شیرینم میدونم اکنون رقم بگیریم. اکنون میدونم رقم بگیریم شیرینم. اکنون میدونم رقم بگیریم شیرینم. اکنون میدونم رقم بگیریم شیرینم هم اکثر شما سلام علیکم فسیم. او اکای سماعت خلق شما اکنون صدیق خود اکنون اکای سماعت سه و چهار بگی. اکای سماعت صدیق خود اکنون سلام علیکم. شما دکا. او میگم هم اکثر شما شیر پلنگون میدونم رقم بگیریم شیرینم. او میگم شیر پلنگون هم اکثر شما اکنون. اکای بیلان شما اکنون سلام بگی. اکای سماجون دو رقم شیر پلنگون دو رقم بگیریم شیرینم. ستای قطعی وارد هم خانم ادامه فایل افیا سالگی ادامه میدونم شیرینم. اکای بیلانجون شما شیرینم. اکای بیلان دو هفت شش پنج افیا نام سالگی شیرینم دو هفت شش پنج. این اکای بیلانجون شما اکنون رقم ده. اکای بیلان چند روز نبود شیرینم. دکی جو بیدار که جمعه دالشی. او میگیم هم اکثر شما شیرینم. میریم اکنون میدونم رقم بگیریم. گامز اکنون رقم بگیریم شیرینم. نه اکا برای میگم خود جد تصمیم گیش سه رقم که برای خولی میشه بودم یتاشه. اصلا که برای سنی پرکتیم بچنگیم. او هم اکثر شما شیرینم میدونم رقم بگیریم اکنون ما. میجنگیم شیرینم میجنگیم. او زینده باشین شیر پلنگو هم اکثر شما اکنون هم اکثر شما دین. شیر پلنگو میدونم رقم بگیریم اکنون میدونم رقم بگیریم. افیرا بود میکنیم میجنگیم میرین دالش شیرینم. اکای روما سلام علیکم شما اکنون صدیق با که روما سلامتی و سوست اینجا منازه که میریم هفت شش پنج خوله شیرینم. اکای روما چند روز بنابودی شیر پلنگ دکی جو بودی اکنون میدونم رقم بگیریم شیرینم. اکای روما تا هفت شش پنج.
Devam et. Akademi rakete kadar bugün bozda sağ kim var? Sırkla parı mı? Ne defter ne yapıyorum kayın şöyle ne? Maço da sırkla parı işte budur ya. O yüzden Akay bilacı, akay samacı, akay ramacı rakete bozda sağ şöyle ne? Ama kısa şuma akademi, ama kısa şuma da zinde o sar balandı. Sonra o buluş. Au mekin bir şöyle ne? Zinde o şey falan goz zinde o ama kısa şuma da akay ama kısa şuma değil. Çıkarttı. Ben au megan kisum şansı parça falan au megan. Tamam akay ramacı şaşsan aga şey ne? Neydi? هم اکثر شما در کجانی ما هم اکثر شما زنده و سربلند و خانه آباد باشه او مگه میشه یا کارتون کارت دستمش یا کارت نکنیم ای زنده و شما در شدید هم اکثر شما دین او ای هم اکثر دیگه سودن خونه کجان دیگه نبودیم گفت دیگه پوزی خزارده و نشتین اخی به موزیک نشتین شده نه اونا شاید این هم روز وازیمون بوده او میگه چرا هم اکثر شما هم اکثر شما دین زنده و سربلند باشه او میگه بریم میره وقتا حالت زوال که شی پلانگو باید همین چند تو رو هم رقم نکشیم شده نه هم اکثر شما که او میگه میری شی پلانگو زنده و سربلند اون آباد باشه او میگه میری شی پلانگو او میگه حد کرده چند خلاش دیار روزش بید داداست نمیچسبه بار داداش حالت هیچ چیز نکرده کی میره وقتا حالت تو زوال که شده نه یا تو زوال که تو در کدومی برو هم رقم نکشیم شده نه رقم سه شی پلانگو او میگه هم آدم بود دوری شده نه هم آدم بود دوری هم آدم پیش شوی رفتین دال شده نه میره دال زنده و سربلند اون آبا بشه هم اکای تو جینجا و فکر میشو شما شده نه اکای میان شد رقم خورده شده میشه فقط نمیشه شده نه اکای تو جینجا شما شده نه خودی که بکن اول دمارا باقی خولی اومده برای پرش شده نه هم اکثر شده کردیم هم اکثر شده زنده و سربلند و شکو او میگه میریم رقمی سه رفتیم هم آدم بود دوری شده نه اکای تو جینجا رقم خورده صبر میکنه شده میشه اکای ما اوشکت هم میره اکای میره شو اختی هر شما کارو مگه خالی شما تو بریم اکای انا اکای سماد اکای سماد سه رقم گیتی یک سه چور یک سه چور اکای سماد یک سه چور گیتا شی پلان شانس پارت اکای جون اکای سماد هزار پارتی 700 دیگه دونا میره دالشی اکای بیلاین اکای دو 600 پارت 500 دیگه دونا میریم اکای روما رقمی آنها سه چهار شش پنج شش هفت پنج گفتن که شش هفت پنج اکای روما شیپلا 600 پاول 300 گرم اکای سه رقم درو یاسو
Vale ama. Raqam kazara xəmsə pasın bütün var çox atma muzika şerini. Verin dağılış kadınızdan o şey falan var. Raqam isə verin. Raqam isə 20. Raqam 4. 24. Raqam 5. بسیار هم اقصاب شروع رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 رقم 2 10 شیپالانگو bu رقمی 4 اکر اوش همگش تمام اکر میرانشو همینجا اکر میرانشو Verin de au ham aksasyon şey falan go. Akşam miran şu amca ka. Tamam akşam Roma şaşırdı. Ne boşu da akşam o. Akşam miran şu akşam panca giri. Akşam to nijo akşam miran şu ne şey ne. Ol ilo mavat kısagitum kamera yakasa. Akşam to nijo akşam giri şey ne. Akşam to nijo akşam giri ata. Ham aksas şu anda ne var? Çoğu diyor ham aksas olacak mı? Verin de au. Zindar sarbalan boşverin. Verin. Tamam. Tamam. Akşam tozcu akşam gir akşam ayıdır. Akşam miranşo akşam panca ayıdır. Ve kiremi akşam şey falan go buzda sarıtayım. Hep arkadaşlar artık da nasıl başlayacak? Gabet akşam çoğuza akşam parverin. Hamada bul bulu şerine. Hamada bul bulu peşreyi. Yani arkadaşlar sadece kapas ka hapsa düşene hazır olsa benim dersi. Akar bilan çorsa, akar Roma panca paska sesa doşsa, merim. Akar miran şohra, akar panc, akar aketeme keşernar. Akar tücü akar aketeme keşer palango, aketeme ke buza sar keşer palango. Ham aksak şu akoyma, ham aksak şu zinda sarbalandı. Xana aboluş. Au mege me şey palango, au. Ey nar tominim ey. Ey dina şehirler çi روز دوشن چی گپ خبر بود اکای توجیدی هزار پارتی نه ساعت دیگر دون شهرنار اکای میرانشو پارتی او اکای میرانشو هزار پارتی نه ساعت دیگر دون شهرنار نریم اکای توجیدی نجدان کمی پارتا میکفونه شهرنار اکای توجیدی هزار پارتا اکای توجیدی هزار پارتا شهرنار نه ساعت شهرنار بله میریم اکای میرانشو 500 پارتا 400 دیگر شهرنار Merin dağılışı. Hamada buraya hamada peşleri şerina. Aum mege merin şey falan kadımıza o şevap. Merin rakami panç. Rakami pan rakami yanşo. 20. Rakami şaş şerina. 20. Rakami haf. 12. Rakami yak şey falan go au. Bisyak. Rakami 2. 20. Rakami 3. 11. Rakami 4 şerina. 11. Au megen bur rakami çizi bur rakami siyak. Pravila ka siyak za pravila. O şamega akşam ben aşağı rakami 2. Hamada bur şey falan hamada peş tabi. Au megen. Ya ve akşam majo ben daha sakon. Akşam majo hard rakam pafra şeyna. Ama kısa şöyle şey falan yok. Ama kısa şöyle rakam o şamega. Şey sahra سلام علیکم شما علیکم هم اکثر شما شی پلنگو او مگه شی پلنگو هم اکثر شما دیم میدونیم به جنگیم شیرین هم میدونیم به جنگیم او شی پلنگو علیکیدن التموز علیکی و زیت میتون شیرین هم میدونیم رقم یازده رقم دومین شیرین هم Tamam arkadaşlar sarı mesela yakın odan şeyler vereyim. Arkadaşlar sadece o şey falan neyse diğer o şeyler vereyim.
اکر بیلان شیرپلان 300 دیگر اون اکجان ما اکر روما شیرپلان 100 پاک او ماشین اکر میران شو 300 دیگر اون اکر تجینجون 1400 روبل دیگر اون 940 برین دار شیرپلان گو رقمی 2 همه بود برای شیرنا رقمی 2 سیویاک رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 32 رقمی 6 10 رقمی 7 21 1 11 شیرپلنگو بو رقمی 5 او شاکانگه من دارش رقمی 5 نار تو میشه نار ما با شما هون به فاخر من دارشی تاسو تا اکر ماجون بودار میگه شنا به سراله او میگن هم اکثر شما ده گل دا بوله تراکتور شیرپلنگو تراکتور تو میگه دارشی او میگن شنا او میگن هم اکثر شما کردن او جمعش فکر دارم پاشول نمود جمعه نکشات و رید که نمود اوناش کردی نمود دارید خالدی من نمود آفیس پیشه دارید خالدی ادمین داوده همون جنیه دارد داوده همون همون مگه من رقم 6 برین دارشی اکر سایجون شیرپلان 700 اکر بیلاین 200 اکر روما او اکر میرانشو 200 اکر توجیدی اکر میرانشو بخشیش 800 نشینه اکر توجیدی اکر میرانشو 800 اکر توجیدی 1200 برین دارشی بله برین رقمی 6 هم اکثر شرینا رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 شرینا که باشین 20 اکادون 22 برای کشه پلنگو میگیریم رقمی 6 رقمی 3 برای کشه شرینا میرین دارشی هم اکثر شما اکادون رقمی 6 رقمی 3 برای کشه پلنگو بدونه برام بدونه ولی اکای میرانشو خود شده دوری 800 روشه بچه بریم اکای بیلاین اکای توجیدین بریم شیرپلنگو 6 دو برای که اکای بیلاین رقمی درو اکای توجیدین رقمی یک درو بریم اکای ما 7 پاس کار بریم رقمی 7 5 4 سویبوش میرانشو 5 ایوتای اکای میرانشو رقمی 5 بریم شیرپلنگو رقمی 7 4 برای خولی مدسای اکو برای سویب 4 پاس میکنه کجوم او اکای قربانجون خشان شینا ای 4 ای 7 تویز اکای سماد 4 شگیفتار میریم اکای قربان رقمی 7 گیفتار میریم اکای قربان رقمی 7 اکای قربان بود دیگه یک کانال قدر رو اومدم موضوع داشتیم من در خودان چی ما گفتی همون روز موضوع کانال چی گفتی بریم او میگه هم اکثر شما دیم او میگه شیرنا او میگه شیرپلنگو من دارچی هم اکثر شما دیم نشناخته بود خانم احمد رو رقم 6 برای اکر ماجو خود رقم 6 شینا با کلیچه احمد اومد از دیدم بگم برای 600 گام تو یاد اومدم نه دالش او پرو طرف یاد اومدم هم اکثر شما رقم دو رقم اکر قربانجو رقم شینا تمام اکر تو دیجو رقم اکثر شینا یک اکثر کنم نه دالش رقمی ها فش شینا نه اکر ماجون زنده و شکر بیلانجون 400 پارس شینا میمونه 300 روبل دیگه شیرپلان میریم دارشی رقم نه اکای توجیدینجو شیرپلان رو 900 روبل دیگه میریم رقم 5 اکای میرشو شیرپلان 500 روبل دیگه رقم 4 اکای سعید شیرپلان رو 400 روبل دیگه رقم 7 اکای قربان آوشن شیرنا میریم
Akay Qurban olmadı yak şaş pansada okuyan şeyler. Akay Qurban olmadı şeyler mekafurmuş. Zinda و شام اکثر شما ده او میریم همه در بود گوری همه در پیش دوی رقمی هفت میون شیرینه گلا داو تا کریم رقمی هفت شدن تا کریم همه در بود گوری شیرینه رقمی هفت 21 بعد نیست رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 هم اکثر شما کدونی ما 12 رقمی 4 30 رقمی 5 21 رقمی 6 10 şey falan bu rakam çok akara o şamage basi zat akademi akizan şerona iltimo şey falan verim au o şaka roma pas kadar akara majon şon şey na akademi ma zinda o sarbalan bu konu obol bu şaka verim akay şehir hamici akay şehir rakami haf gavnes akay kurban rakami şamage şey na ham aksak şu akademi ham aksak şu değil verim me jangem dalış falan Tamam arkadaşlar futbolcu rakam işi şaka yapayım. Kutlayın. Evet. Zinde o şaka. Dönüm aha vakti şu an ko sen dobro pajallo. Daha komun şey palango au megen şeyler rakam par merin. O şanga akay samada. Merin. Akay samajo şey falan 2000 numara şeyler merin. Akay bilajo nar bir makacın mak şu an çan da kanala bir zik savun ve saat digad ona. Akay ro majun mak şu an da kacon merin. Akay şey nar rakam ha fraketa. Akay mirşo şey falan 400 digad. Akay tedijo şey falan 800 rubl digad. Bana akatına kalkması lazım. Akay tedijo sta 1000 digad şey nar. Baxshima tera ya khota da rakam misagim. Akay tedijo sta ana 1900 rubl digad ona. 900 rubl digad ona kajun ma baxshi jo da kajun. Ey ne. 900 to есть 1000 doshli 900 digad ona kajun. Правильно. Мен дальше. Benim rakam keşena. Fakat rakam tecrübe badı rakam ki bozmayı muhtaç konta rakam müfada 1400 شد تا 1200 insan. Ana önce 1300 mekin da bana dur vardım 1000 bundaki badı varan 900 gelmiş şeyler benim. Akor rakam keşena. 400 parçası. Tamam oğlum mebinin şeyler mebinin. Ya 400 tu ya ki ki hoş bakma parçası. Akay şehir pulu da ya şeyler 300 ruble geldi ona vereyim. Akay kurbanca o pijoşya akay kurbana 300 parça 200 ruble gelsin ona verin dalşi. Akay kurban rakam şaşırdım tamam. Akay kurban rakam şaşırdı 200 ruble geldi ona. Verin dalşi ham o 3000 parça 300 ruble geldi. Verin dalşi ham da abur boyu şey falan raftim. Akay 5. O akay mi çok son şenasızlık var kacım akay 5. Akay 5 بسیار رقمی 6 رقمی 6 بسیار ای رقمی 5 11 رقمی 6 بسیار بخشش رقمی 7 شیرین او میگیم انا تو بسیار گمان رقمی 1 رقمی 1 22 هم اکثر شون شیفنگو رقمی 2 20 رقمی 3 شیرین 20 رقمی 4 شیفنگو 10 هم اکثر شون شیرین بو رقمی اکثر تو جنجان او شانگی رقمی 2 ona şova akam milyon dinar به روزی بعد من بوده با خدای رو داستانی شنایا دینا داره گاردین داره دی آمونو گاردین دادی ماکی بوده قبلا او شما انا قبلا حافظ پیشله ابین تو اون بچوها دارن رجیستر کرده بوی ایدا در رجیستر شدن باز اونا برماده انا ها کالید هم ماشی دادرنی او یا کایس مو او ما خواسته که من نکام باشه نکنه حالا چی پاتنتو پاسنس کولگی مثلا 5000 کردم و 5000 که دری با اخواتیا چیم به سوی مون مخلو دینا من داشی ofis تغییرم اوندا da biraz خرید نه داشی اکه سماع şey falanjon 1800 şeyde اکه bilajon
Akadyon ma 100 rubl digar. Akay Şer 200. Akay Miranşov 300. Akay Tocilîncan 1400 şena. Akay Qurbon Şerpalan 100 rubl digar. Hama tu da burd hama da pêşavî zinda û sarbalan boşe aû megên bu Akay Qurbon digar kana bozî mekem medrum qasma çayê Akay Qurbon ey. Rakamî 2 rakamî 2 siya kana ha. Rakamî 3 rakamî 3 20 4 rakamî 4 10 5 rakamî 5 10 6 rakamî 6 Akay Qurbonê mo 21 7 rakamî 7 21 1 rakamî 1 11 Şerpalango bu rakamî da Akay oşa geleme rakamî Akay bilancı oşa şerina Hama kısak şu Akoya laikim eden şerina Akadyonun mu ya laikim eden bozan bir bana zinda o sarbalandı sonu bol şerina ne yapmış şerina Hama kısak şu an değil hama kısak şu an değil Yalla böyle trezler kas haymun olsa koş mu coş böyle Ali gemeyin Ne yaptım akıllı ha Guftam baba kandım megan ki همین زن مردم مگه همین ناخونی پاش تا موی فرش بلسی ممکنه اگه پاس هم زدن که زن مردم بلسا ممکنه بریم اکای سماجو گاز اگه که ازو 600 اونا اکای بیلاجون کارتا da kadar uzak 600 سال داشتی اکای شهر 100 دیگر اکای میر شهر falan 200 دیگر اکای توجیدین شهر falan اکای توجیدین 1300 روبل دیگر Akay Qurboncu o verin au la krab o da kadın zinda boşu şey palango narenda rakam ise iu megemeri 12 rakam 4 20 5 20 6 22 7 20 yak 20 2 Yılma dakika bir şey yoksa aynı ha. Şey palango bu rakam şaş o şarkı mı bistiza pravina. Akay Qurboncu o şaşena. Ben daha şey rakam ha. Ama bu böyle akay Qurbon rakam şunu ne mesela akay Qurbon hele daha şey. Zinda o şey palango ha baksa şu an koyma. Megin. Tamam karşılığında bunu trezler. Kas haymun olsa hoş mu coşun buraya zinda boşe vali Benim şey palango خلاص akşam önce خلاص şeyler خلاص بشن yakım o şarkı şeyler beşe bakacağım Tuğran şeyler Benim daha aşağı baksam şu bakacağım Akay Samal şey falan 1600 bakacağım 1400 Akay Bilan şey falan 500 Akay Şer Akay Mir 100 دیگر Miranşov Akay Tocilîn 1200 دیگر Akay Qurbon şey falan 500 دیگر obli karta zat Benim daha aşağı rakami hav Akay Şer Bakın can Türkiye'si maddak Rakam ya Bizde o da akla yok benim Rakam yak 21 rakam 2 20 Şerpalango rakam ise au 22 rakam 4 20 Şerpalango ma bu beze fahmesam rakam 5 22 bu var abda rakam 6 rakam 6 20 Şera 22 ama gelme akvadyonu ma rakam 3 rakam 5 varaka sefavli marhamat varam müdürüm akay sobotla akvana temizleyen tarsi varam müdürüm Şerpalango rakam 3 rakam 5 Akay bilajo da dro gabe akademi akay bilay rakam 2 Merin Şaş vara akay Qurbon rakam 6 merin dalşi akay Tocilîn rakam 1 Şerpalango merin dalşi rakam 7 4 boş akay Samad rakam 4 akay Samad rakam 4
اکای شیر نمیده رقم دوباره رقمی ها سوی بوش او اکای همینجا گاو اکای همین دو داخل تو شینا سن شما فهمی اکای شیر رقمی ها شیر نه دوباره نمیده رقم جون هم اکثر شما رقم هم اکثر شما زنده و سربلند و خانواده باشین هم اکثر شما کجانو بسیم هم باشی او کای سورو شما شیر نه اکای سورو سولی اینجا کجان سلام اکای سورو شده ما با صادون پاپ بدکا من داشتی من داشتی من ما کمی چون اکای شیر هفت ندارد اکای اینجا میتونم من داشتی اکای اینجا اکثر که شیر نه اکای اینجا اکثر که نه تو میلیونری قربان سابو نمیتونی اکای بیلاجون شیر پلان دست دیگر نون شیر نه بریم اکای میشه اکای قربان شیر پلان دست دیگر نون اکای یک اکای تجدیدجون شیر پلان 100 روبل دیگر نون شیر نه اکای چور اکای سمار شیر پلان 1000 سال دیگر نون اکای اینجون رقم 6 300 رقمی 7 بخشش رقمی 7 300 روبل دیگر نون بریم داشتی اکادونو همه دا برد بوری همه دا پیش همه رقمی 4 شونکا بریم همه دا برد بوری تو میلیونری قربان پروسس شما اونا سرکپ میخری همین خوب بودم نفهم کسی جون رقمی 4 شرینا 20 شما ده هم اکثر شیپالانگو رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 شرینا 20 شرینا 22 شیرپلنگو وارشتن سربلو سویبو رقمو کمی درویا میرین شیرپلنگو وارشتن رقم 5 رقم 6 900 روبلی 5 6 ورقه رقم 6 میرین هست یاگو وارا درو هست دن سال شرینا سویبو رقم 7 اکا میجون 7 بود ای بلا خی 7 بخشش توید 5 7 ورقه 900 روبلی شیرپلنگو میرین 5 7 شرینا رقم 5 7 رقم 5 7 شرینا میرین 5 ورقه کجون 900 روبلی یاگو کسا سویبو رقمو پس بگو پس میرسه شرینا پافتو بگو پافتو شیرپلنگو میرین دارچی او سویبو رقمو جواب میتونه که کدومی که پس اکای سما رقم 3 میگه دو بوی بریم دورم اکای سما رقم 3 میرین شیرپلنگو 1 2 6 4 چانسم دورم اکای توجیدینجون 100 روبل دور شیرنا اکای توجیدین 100 دور شیرپلنگ هم اکساق شما اکو هم اکساق شما میرین اکو میدوریم شیرپلنگو میدوریم برا اکای توجیدین رقم 1 اکای توجیدین رقم 1 میرین دارشی دو پاس اکای بیلین دو پاس رقم 6 داشت پاس شیرپلنگو 2 6 4 خوله برا درو مرحمت برا میدو شرینا 2 6 4 خوله اکادونو 2 6 4 خوله هیچ کنیسا جلاتینو نیسا شرینا نبوشه خیلی میکشه میریم اگر شیرپلنگو دمو باین می دو دمگنی درومات برا درو تا 900 2 6 4 خوله شرینا 2 6 4 خوله او هم اکساق شرینا شیرپلنگو دواره 900 2 6 4 خوله یکم کس مردم بیرون بوشه مرحمت ده اکساق شما دیده 3200 میرین دارشه او میگیم هم اکساق شما شیرپلنگو برا آب شو داشت 3200 اگر شما در اگر بودو کسان گرد میرین شیرپلنگو میدونیم رقم 2 6 4 دواره 900 روبله خولی مون میرین اکادونو میرین دارشه زنده و سربلند
خونه آباد بشیم بریم تقسیم که شیپلنگو من اکجون ما رقم شهر 5 چون 6 خوله 7 یک دو خوله 3 4 خوله 5 بریم 1 2 3 4 5 6 7 8 9 همه بود بوی شیپلنگو بریم اکای سمت دستادر بیگردون شینا اکای تجینجون او بشیم کس مثلا اوشا 3200 اکا هیچ که قطیش که گمسمی داره شیرو نه اکجونو هیچ که قطیش که گمسمی داره شیپلنگو اکا هیچ که قطیش که گمسمی داره توجه میکفون شیرو نه میکفونمش یک کفون که شیرو میکفونش اوشا کدوم میزنه اکا گمسمی بریم شیرو نه کفون میریم کفون رقمی 7 همه کسان شما کدونو 10 1 11 دو 3 22 5 22 بو برای شیپلنگو با 20 رقمی 3 و رقمی 6 برای رقمی 3 و رقمی 5 بریم اکو کس برای درو هست شیرینان 3 و 5 برای شیپلنگو رقمی 3 و رقمی 5 برای اکو رقمی 3 و رقمی 5 برای اکو کس برای بوشا میدونه مرحمت نه بوشا میکفه 1600 میشه شیرینان 1600 او هستا جلاتینیو یگون کسا نه پاس بوشه پاس 7 پاس چانس میبره 1600 اکای سما اکای توجیدین 5 تقسیم کن روز کو اکای انا ممشه اکای توجیدین ندوره گاونس تقسیم تو میکشه نه 1600 اکای توجیدین دو تقسیم تو میکشه پلنگو اکای توجیدین پاس کشه پلنگو پاس کاکادون بکشون بانشو مثلا بوزی داوم بتشه نه بو من وارو اپشای اکای توجیدین تما وارا میدرون تمام سه از سوی بوش انا تمام اکا گاب نیست اکا جونو تقسیم نمیشه اکای انا توجین دو وقت تومه دارشی سه نشون دار پامینی تمام اکای توجین دو گاب نیست ولی 1600 اکا اکای برادر دوا اکای همینجا 7 هم درو وردن بین دارشی اکای برادر جو 7 تا سوی بیزو باشه نه اکای برادر شما شیپلنگو هم اکثر شما دی اوش چانس شی اوز اکا جونو میگم تو شه نه اول میگی رقمی 2 6 4 خولد رو وردن ممکن است اکای برادر جو یک سوی بیش دواره اکای برادر جو برای شه 1600 برای 2 6 4 خولی بود تو قیاک 7 میدونه یک هم درو 7 هم درو 2 6 تا شه یعنی در شو اکای برادر جو در بازی پرسو شده نمیتونه نقطه 4 کی 4 به سوی باز اکای نقطه صحت شده هم اکثر شه پلنگو من در شه زنده و شه پرسو تمام پرانه در بوزدوارا و در پراتو همه رقمات خوله شده نه اپراتوری صبر میکنیم میشه اکای همینجا رکتن کشه نه اکشه درازو پراتو اکای توجینا در پولش اومد اکای توجینا شیپلنگ پولش اومد اکای همینجا مونده اکای همینجا جون رکت میکنیم شه نه رکت میکنیم میریم دالشی اکای جونو اینا شیپلنگو سه نشون دو 4 خوله 5 5 7 1 3 5 7 1 3 5 7 1 3 1 2 3 4 5 6 7 8 9 10 اولا اکای توجینجو میگه شیدن به شیپلنگو 3200 جمعی 1600 جمعی نه 5700 شیرینار 5700 رو شیپلنگو بیگشه بریم اکای همینجا جون که جوشی شیرینار اکای همینجا پلش اومد شیرینار بریم اکای همینجا پلش اومد اکای همینجا خیلی بود کسی اکای علی جون بود کسی بانی که خدود بریم اکای همینجا 1600 اومد اکای توجیدین
2000 شیپلان 400 روبل دیگر دونه شیپلان میریم 5700 بره نوخی اگه اونسوی شیپلانگو اگه اون تر اگه اونسوی بره نوخی اکای توجینی خطر به 1000 سومی برا اکای میرانشو هم کسی بود کن توس هستای آخه او توس اکاجونو اکای میرانشو رقم 5 خطر اگه برا اکای همینجون هزاری بره شیپلانگو خطر نیم پلوی خطر پاکیلاتو که اگر نزنین اکای توجینی خطر که هزاری بره اکای همینجون برا خشینا اکای سماجون ختم برا شیپلانجو اهی چه چخو پونسا که او مادا پا مادا نباشه میکنم شروع نباشه میکنم مگنی نسا که او هیچ که قطعی چند رفتی او تو قطعی کی میره اکا رقم تجربه قطعی که دیدم پیسا که ایستادگی میشه اکا تیتر شیپلانگو التیموس انا اکای سماد میگه 1,5,000 میرین اکای همینجا خطی رقم 3000 روزی اکای توجینی خطی رقم 3000 روزی اکای رقم 5 خطی رقم 3000 روزی همه اکا بزنه ده همتون 1000 میتا اکای همینجا بزنید ده 7 یک اسمی اوکی 7 یک اسمی اوکی شروع اکای رقم 5 خطی رقم 3 اسمی اوکی رقم 5 خطی رقم 3 اسمی اوکی اکای همینجا خطی رقم 1 اوکی جواب نیست اوکی اکا همینجا هم خطی اوکی گفته هم خطی رقمی میکفونیم هم در برد بوری هم در پیشوی اکا کورد نباش شما اکا جون میریم رقم 5 21 رقم 1 3 قبول کنگه تا شروع رقم 1 3 قبول کنگه رقم 7 20 رقم 1 10 رقم 3 12 شیپلانگو بو رقم 5 اکا اوشنگه و 21 زد بریم داوشی از تانی کارتون میگم که برین شروع بریم داوشی با 21 زد پراوی نبود پراوی نبود او شواکه 1000 تومت در رقم 3 اکای توجینجو کفون نوشینا افرا پیش شینا اکاجونو هم اکاجونسا اکای کورنامو شد رقم خورد نبودی کارتون شیپلانجو نه اکاجون صبر میکنه میشه شینا صبر میکنه میشه واکو صبر میکنه میشه او میگه میره شیپلانجو او میگه اکاجونو ما شیپلانجو هم اکسا شد اکو ای بلا دوتون شاشو زنخوریه اکای میرانشو شیر ندارم جوابش میگم اکای میرانشو دیسونتون 100 دوش اکاجون انا 5700 وی 4700 میشه 4800 اکاجون بریم درسی اکای میرانشو 4800 اول اکای سمیشون اکای سرور اگه اون رقم شیر خوری اکاجون ما صبر میکنم اکاجون خوری شما میتشمانی هم اکسخ شما دکو سیم دوبرو پجال آمری اکای سماد 1000 اول نماد 100 دوشتی اکای بیلان 100 دیگر دونا اکای شیر رقمی 7 پافتوری اکا بریم رقمی 7 اکای شیر پافتوری اکاجون بریم اکای میرانشو 100 دوشتی 5700 داده میشه 4600 4700 4700 کارت 12 اکا 1000 دوباره اکای توجینجو شیپالان 300 روبل دیگر اکای قربون 100 روبل دیگر بریم اکای شیر نستا شیپالانگو اکای همینجون همجا اکای همینجون اکای همین رقم اما هفتمگی شینا هفتی بعد وقت کسون بعد اکای همین اکای سورو بریم اکای گفته 3500 رو این اکای میرانشو 3500 را شینا اکای توجینجو اکای همینجون اگر قبل شینا کام اکای وقت دوش شد نگیرد اخیر میتونش با اکای همینجون رقمی هفتمگی بریم اکای میرانشو ختممون اکاجون 4700 میشه 3500 1200 دیگر میره اکای همینجون هفتمگی اکای همینجون اکای همینجا متشه نه
Hama kısa şu an akı hama kısa. Akam milyon cevabı rakam hafta şeyden mi gidi? O şu akam yani şu. Akam milyon rakam haf. Merin darşı. Akam mi rakam haf. Akam baro darcı akam mi doğuş o şeyden akacağım. O koleji soyu ama haf katı bozuk kesem akacağım. Merin. Akam baro darcı mi ya akam suru bagar nagire akacağım ama ne sakın akacağım ama ne bu. Akam suru sap hafta ke duruşu. Akam baro darcı akacağım ne sakın şeyden mesin mi şu merin. Merin var akam şaş akam milyon akta kadar geçene akam şaş. 20 شما شی پلنگو رقمی ها 20 زنده و شکرون ما رقم 1 21 رقم 2 شیرنا 21 رقم 3 او میگه من 10 رقم 4 22 رقم 5 بوش شی پلنگو 22 شی پلنگو بو واش رقم 4 رقم 5 اکوی و ادرو مرحمت سدی رقم 4 رقم 5 ورکا میری ورکا رقم 4 رقم 5 او هم اکساخشون شیر پلنگو هم اکساخشون دمیریم اکای توجیدین اکای قربون دوم اکای قربون رقم 6 اکای توجیدین رقم 1 میری شیرینار رقم 7 2 3 سویبوش 7 2 3 سویبوش اکای ورادرو مرحمت سویبو رقمو اکای سماد رقم 3 اکای سماد رقم 3 میریم 7 2 سویبوش اکای میجون اکای میجون عجیمی رقم شیرینار اکای مین اکای مین رقم 7 میریم 2 akay bilayn hamica akay bilayn şey falan hamica kacon نباشه قبل akay برادر داخل متشه نه نباشه akay bilayn hamica بدای میریم الو نبا کجون ها akay میجون ولی akay o akay قربونجو سویس ما کام میریم شنوس ما کجون داتم ممکنه şey نه یاگه ممکنه نمیشه بگم شما که نمیخوره من نمیخورم این چیزا Bu teatro do Sal Parco não resta lá. Tamam. Tıp para milyoneri ey. Bu te bugün önce fatfodiyan. Ey. Bu te bugün kim o da önce fatfodiyanda durun famidi. Ve daha şey. Dergün ki ama kroçu bugün ki cevap fatfodiyanda durun tamam. Ey ay dasti patinka zayıfat çekeresi. Nereye? Ha glab da polis dekta. Gave zakatı da. Tamam. خب اما اکثر شو شریدار اکادون زنده و شیشه نشونه رقم 4 بریم بله اکم جو 600 پاسگیر دوباره درآمده بیه برای 300 دلار بخش کنیم بریم اکای قربون رقم 6 اکای قربون شپلان کو میگم جلوی که او اکای قربون 200 پاسه او شده میره درسی رقم اکای تو جینجو او شده رقم 20 سماد شپلان 700 دیگه بون میره رقم 7 اکای میجو 500 پاسه که بلان شپلان 200 گرم پارتی شده اکای بلانجو 200 300 پاسه 100 رو دیگه میمونه برین درسی همه برد وری او اکای رومیک شما شینا هم اکثر شما برین شی پلنگو رقم 4 میکنیم او همه برد وری 1800 رقم 4 11 5 12 6 10 7 20 1 10 دو اکای بیلاین 11 3 22 او میگن شیر پلنگ اوش تاگم برادر اوش چاشه نه رقم بو چوربین سه ورقه 3 کلیزا اوش چاشه نه اوش تاگم اکای رومی جونز رقم خوری شه نه تو اوش تاکای انا
یا اکای سورو هم رقمت مکای برادر وقتی شینا نه درچی پاپو تمام اکای تو جیجو bez گفتی گپو вопрос او مگه میشه فلان او مگه بیل دا بوله ترزا اکای تو جیجو وقتی خود شینا رقم کنی من درچی خاکی نمیگم او ve اکای قربانجان شینا پاپو را کنیم اکای میگم پاپو را کنیم یا نه یا که بود خوش بریم او اکا اوج سوم خشون اکادون رقم خوله صبر میکنه شیرین بریم اکا سامان 782 500 300 دیگه دونم بریم اکا بلاین او اکا میجون شیپان رکتا اکا میناشو شیپان 1100 بریم دارشی اکا توجیجون شیپان او بوده 1500 دیگه بریم اکا قربون شیپان پاستور اکا قربون تا اکا قربون اکا میجون رکتا که شیرین بوزا میکنه شیپانگو تو پنج پاسور کنم دو پنج که خوب خوشش نفهمیدم بریم اکرام اینجا اکای خوب اونجا اصلا رقم چور شلونار خاکی خنگ 11 5 رقم 5 شی پلنگو 21 6 رقم 6 10 7 ها رقم 7 12 1 رقم 1 22 رقم 2 21 3 رقم 3 و 21 شی پلنگو 21 اینم میگیریم شیرین رقم 3 شو رقم 2 3 5 برای 21 خط میریم شی پلنگو برای 5 2 3 اکو راکت هم که شی پلنگو برای میدونیم شی پلنگو برای 200 روبلی اکوی ما برای میدونیم 200 روبلی شیرین اکای سما چور میریم اکای قربون از این راکت اکای سما رقم چور اکای قربون 6 رقم 1 7 سوی بوش اکای تجدین آنجا اکای تجدین اکای تجدین یک میریم اکای همینجا اکای رقم 7 شیرین اکای همینجا یکا میریم دارشی وارد صدی شی پلنگو وارد صدی 5 شون رقم 6 میریم اکو وارد صدی شیرین آخه اکای قربان تو اوی اکای قربان تو میدونی صدی مثلا نفهمید چیه آخه اکای قربان خود اکای میدونی صدی من چیه تر با پافتو میکنم با دواره اکای 300 رو میشه شیرین راکت هم میکنیم میریم دارشی 200 پافتی اوکی پافتی تمام سوره می دارشی وارداست رقم میهاف اکای امیجان آموشه خوله اکای رو میگی رقم میهاف تمگیری اکا دو سهروی اکای رو میگی رقم میهاف تمگیری اکای حجی صوبون ها حوز اکای رو میگی چی میگه اکا جون اکای رو میگی رقم میهاف تمگیری دارش یک اکای حجی جون رقم اوشه اکای رو میشه شیپاران جون نه سفتی نخوندو اکای رقم اوشه اکای برادار رو میگه اول اکای سورو اکای برادار اکای رو میگه وقتی شینا میریم هم اکای سخت شما دید جواب نیست اکای حجی خود باید اکای رو میگه شیپاران جون او دروغگویش تاش بخدو رقم 6 میریم همه نبود بولی شیرین اکادون ما زنده و سربلند و خانه آباد باشه توی در این خانه امورات اکای قربان دروغگویش بستیم بچه میریم رقم 4 اکای سماجون شیپاران 200 میمه شیرین رقم 6 اکای قربان او میشه که قربان اگر رقم رقم که پاس میکنه او اکای علی جان نوها فشون دو دوره فقط رقم 7
رقم یک اکای تاجینجون شیپلان 700 دیگر دونه میریم دارشی اکای رومیگ رقم 7 اکتا میکنیم ملین اکای جوز کشیم دودون شوفکا مرد ما فورده او زمان اکا نمیگه ما نمیکشیم اون اکا پول اوجه پولش اومد اکا جون خواه اکای جون اکای بودی پلاستو میگه اکای جون اوجه دودگیم پولش اومد اگر نمیگفتم من کارتر نمیکشیم اوجه دودگیم چخه میگیم شکا پولش اومد اومدگی اکا جون 200 دیگر نونا میریم اکای علی جون اکای امین جون بگو شیرنا مینوس اکا جون بگو رکتا کن شیرنا بگو محصا رکتا کن موزه ببریم اکا جون میریم همه دا بود گوه همه دا پیش اکای علی جون اکای امین جون اوکی اگر همه اکا نمیگیر ما کارتر نمیکشیدیم محصا گیر ما کشیدیم اکا زن نزن اکای رو میکنه او شاش میگیم محصا جوانا دو کشیدیم شما میریم شاش 20 7 12 1 1200 21 اکای امین جون اکتا کن شیرنا دوباره بودی پاسو رقم 2 اکای علی جون خشونیت کن شیرنا 10 رقم 3 10 رقم 4 اکای علی جون خوبی سود اکا 21 5 چند توز برومد 1 توز 2 توز 5 22 بو رقم 5 او شما وای شش بریم اکای علی جون اکای امین جون بو پاسورا اکای امین جون پاسور شیرنا پاسور بود مینوس دیتالی اکای جون پارت شیرنا اکای امین جون اکتا که موزه دوام بتیم اکای قربون پاسوری شش پاسور تمام اکای قربون اکتا که شیرنا میریم همه دا بود بوی تمام اکای رو میجود او شد چخه میتون شیرنا اکا پاس نکن چخه میتون شیرنا میریم درش اکای رو میجود خوره میشه شیرنا پلا میتون چند خمه خواهد بودی که اکا جون میریم درش خمی شش شیرپلنگو صبر میکنیم اکا جون ما صبر میکنیم او اکا او شد میتونیم اکساس ساکتا تمام میبینیم اکا میریم درشی اکای قربون اومدن میریم اکای سماع شیرپلنگ 1900 اکای بیلنگ رقم میده اکا جون پافتور شیرنا میریم درشی اکای امین جون اکتا که شیرنا اکای امین جون 1500 200 مینوس به شیرنا میمونم 700 روبل دیگهش میریم درشی اکای میرشو رقم 5100 2200 روبل دیگر میریم درشی اکای تجیدین شیرپلنگ میموند اکا 600 دیگر اکای قربون 200 شیرنا 100 روبل دیگر میریم درشی اکای بیلاین همینجا اکای بیلاین همینجا اکا جون دو پاس گاز اکای بیلاین جون خشون شیرنا اکای سهروب همینجا اکای سهروب نباشه اکای برادر همینجا اکا جون اکای برادر اکای سهروب همینجا شیرنا او اکای سهروب رقم 2 میریم درشی اکا جون او چهار شیرپلنگو اکای سهروب رقم 2 اکای سهروب اکای برادر جون اکای سهروب بوده در اینجا بعد اکای سهروب شناختم اکای سهروب 100 روبل داشت دست ما کوچیمش همیشه اکای برادر او چه خسته اکای رومی که اکای سوربون اکای سهروب 100 پارتی بودی او میشیم اکای امین جون 1000 دیگه پارتی 700 200 مینوس بودی بریم دارشی او میگم رقم 6 هم در برد بوری شیرپلنگا هم در اومد رقم 6 میریم اکای علی جون با رقم 7 بود کسی اکای امین جون رقم 6 11 رقم 7 اکای امین جون رقم 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 4 رقم 4 21 5 رقم 5 شیرپلنگو 12 شیرنا بو رقم 2 او شاکم رقم 3 او میگه اکای علی اکای امین جون همینجا میشه او بو شیرنا او میگه من شیرپلنگو او میگه هم اکثر شما اکوی ما هم اکثر شما زنده و سربلند و خاناباده توی در این خانه و بورک شیست
اکای امینجان همینجا باشه اکای علی جان همینجا باشه آقا بگین شروع نه میرم هم اکثر شاید کجا من زنده و سربلند و خانوابا باشه کوی ما زنده و سربلند و خانوابا باشه تو دایی خانه اون مبارک شد میرم دالچی رقم دیزه رقم سه میریم بریم اکای سمت شیرپلنگ 1700 اکای سوروب شیرپلنگ 500 اکای امینجان رقمی 7 اکای امینجان رقمی 7 شیر نرک میمانت 600 دیگر بریم دالچی اکای میر شیرپلنگ اکای میر شیرپلنگ 200 اکای توجیدین 500 اکجون اکای قربون شیرپلنگ او بریم دالچی رقمی 3 همه در برد گوی شیرپلنگ عمرگه اکجون رقمی 3 10 اکای حجیجون پول دما رقمی 4 10 رقم 5 شیرینار 20 رقم 6 اکجون ما 10 رقم 7 شیرپلنگ او 11 رقم 1 شیرینار 12 رقم 2 با 22 آشا رقم 2 اکای سورو مگه میرم رقم 3 اکای سورو با تغییر دادا بعد اکای میجون هیچ دفتر شما بعد اکای بیلان کارتر بغیر سرای فزا میره دالچی اومد اکای ویدیو پول مگه شیرینار 400 بود مگه میره دالچی هم اکثر شما او مگه شیرپلنگ او مگه اکای قربون 6 شک اجون 6 پاسو شک رقم که من دالچی زنده و سربلند و شیرینار زنده و سربلند اونو آباد باشه تو دایی خانه مبارک شود او نار تومی مکور رو میمه رقمی 3 اکای سمت 1500 اکای قربون اکای بیلان شیرپلنگ اکای سوروب 1000 اکای امینجان 500 اکای میرشو 2000 اکای تاجیدین 400 اکای قربون 100 میره دالچی رقمی بوسی رقمی 3 هم اکثر شما کجون ما 20 زنده و سربلند و شکل ما رقمی 4 11 نیویره های خندون رقم 5 20 رقمی 6 نمجون سردلی لبگدی و 21 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 شیرپلنگ بو رقمی 1 اکل اوشنگه با 22 میره ما رقمی 2 نمجون سردلی با پیش اونا شبرن پونی کور برون لبگدی او دیگه دا آن پاک کردیم کفان هم پاک کردیم ویل دا بوله تریزه کس سایمون نوشتن خوش می جوش برده او مگه شیرپلنگ او مگه زنده و سربلند و شکوی ما زنده و سربلند خانه آباد باشین تمام اکا علی جان 3 بار میبینید شیدن سوخن رکه تاکا اکا علی جان با رقم 7 بود که تو اکا می جان ببین دالچی این اکو نشا شیرینه رقم 11 رقم 2 میریم جنون ایلا daha دردن نبینا اکای سماجون شیرپلنگ 1300 دیگر اکای سورو شیرپلنگ 900 دیگر اکای امینجان شیرپلنگ 400 دیگر اکای میرانشو شیرپلنگ 1900 دیگر اکای توجینجان 900 دیگر اکای قربون 00000 میره دالچی رقمی 2 20 اکای میرانشو تا اکای 1000 دیگر پارتون اکای مینا اکای قربون میلیون آوش پول بگی یک شنبه بگی میره این اکای میرانشو یکنیم 1000 طلای کم اکای میرانشو میمونه 400 دیگر میره دالچی شمون رقمی 3 20 4 شیرپلنگ رقمی 4 21 5 رقم 5 10 6
رقمی 6 31 7 رقمی 7 10 1 رقمی 1 شیرینه 21 بو رقمی 7 اکر اوشنگی میبره رقمی بو رقمی 6 اکر اوشنگی بو رقمی 6 رقمی 7 می شیرینه بخشی 6 و 31 زد می داشت او میگه شیرینه او میگیم بو میگن که رقمی 6 اکر قربان نمیداشت 6 می داشت 6 و 31 زد میبره رقمی 7 تمام اکر سماجون چی خیلی فاط بگین اکم اون که الله میگه شیرینه چی خیلی فاط که فرانگو این اکو این اکا جنو توگره اکو اینا سه تای گفتگیوتون میره در رقمی 7 همه در بولگوری میریم اکای سماجون 1100 اکای سوروب شیپلان 800 اکای امیجون شیپلان 300 اکای میرانشو شیپلان 300 اکای توجیدین شیپلان 800 اکای قربون ایو 500 میریم در رقمی 7 رقمی 7 12 رقمی 1 شیر هم اکثر شما کجانوی ما 10 رقمی 2 31 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 او 3 دما رقمی 6 21 شیپلانگو بو رقمی 5 اکا باسه پیسه دنگرازه 5 شاکه میرانشا اوشنگی میرم رقمی 6 او میگم همه در بول میلیون 20 رقمی در شکستم میلیون 31 شکستم شیرینه میلیون 31 شکستم میریم درش اکو پلتفرم نام چخیلا شیرینه همی پلاکت نام محفوظ شده شیرینه میریم درشی او میگیم او شمالی میریم درشی اکای توجیه شیپلان نریده اکا میریم درشی زنده اکوی علیکی زنی شیپلانگو شیرینه علیکی میزنیم اکای خورد نبوش شیپلانگو رقم خورد شیرینه صبر میکنه کجا صبر میکنه اکو دا اوش شد شیپلانگو اوش شد اکای برادر اکای رومی که اکای سوربون است با کجا خیلی شیرینه میریم درشی اگر اکو باشن بوزی میکنه باشن من تیسته بودیش کردم. اکای سماجون 900 دیگر شیرینه اکای سورو شیپلان 700 روبل دیگر شیرینه اکای امیجون شیپلان 200 دیگر اکای میرانشو شیپلان 800 دیگر اکای توجیدین شیپلان 700 دیگر اکای قربون شیپلان 400 دیگر من داشت رقمی 6 همه در بود بوری رقمی 6 11 قربون 6 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 شیپلانگو بو رقمی 2 اکر اوشنگی می داشتی برای رقمی 2 یک برده تا دانی اکر بیلای نگذار مینه مگذار مینه مگذار توی که اگذار هم اکسب شاکر مگذار شمالی که اینا هم اکسب شمالی می داشتی او شیپلانگو شما در کویما حسین دوبرو پجال آواز حسین دوبرو پجال آواز در کانال عزیزترین کاتیجی رادر اشتویتا کانال وام بودید 15 ویدیو او میگه میریم جنگی دارچی تمام میریم جنگی دارچی یه زنده و شکومه و رقمی 3 میریم هرگه زود که هرگه زود نکو که هرگه زود اکای سماجون 700 دیگر نشه نه میریم میریم هرگه زود اکای سوروجون شیپلان 600 دیگر اکای سوروجون شیپلان توی 1000 انا 200 دیگر اکای سوروب 1200 اکای میلیون 100 روبل دیگر اکای میرانشو 700 روبل دیگر اکای توجیجو 600 روبل دیگر اکای قربون 300 روبل دیگر بریم درش رقمی 3 رقمی 3 20 4 رقمی 4 رقمی 4 گاو نسکا 31 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 اکای توجیجو دونیش شده رقمی 6
22 رقمی 7 رقمی 7 شیپالانگو 20 رقمی 1 رقمی 1 شیپالانگو 20 رقمی 2 رقمی 2 شیرونر 20 bu رقمی 4 akar basivi ya zat ben darshi au yakar yakar lichun gamle akar tojinjo rakam yakar lichun keshena zinde boşen şey falan go gılda buraya traktör tır ben darshi gılda da o parkada kafon canına sarkadı ben darshi tamam bez bazar şey falan go bez yagon problema ben darshi au ne şöyle ya koy alakası ne ben çoğu zaman sen pamuk şöyle karta balagzen tartun karta yakın çoğu zaman evet pardon sen abi akay sana şey falan hazır sad rubli diga dumuna merin akay surop şey falan hazır sad rubli diga dumuna akay amin şey falan o akay miran şo 600 akay tujidin 500 va gol ay du akay qurbon du sa gol gustan ba çok fromuş kalmış merin akay 5 12 akay 6 20 akay 7 11 رقم 1 akay tujidin 11 رقم 2 20 3 20 4 10 şerpalango 20 20 20 megirem ya megirem şerpalango du sadbli vara akademima şeronar du sadbli vara ka rakami 6 rakami 2 rakami 3 vara mudun du sadbli vara ka şerpalango 6 2 3 au megem ham akasa şomada akay tujidin ka yakın tadış zor merin akay tujidin rakami 1 gabnis mere soygu rakamu şerpalango 7 5 akay miranşo 600 دیگه akay merin akon pas man var da pas olsa mekaşo خود dur akay miranşo 5 7 4 akay sama 4 akay sama 4 akay milyon 7 megi şeyler akay milyon rakami 7 pas devam et akay milyon 7 pas da akay romik metemeni darsi akay romik rakami 7 farklı şeyler mi rakami 7 tamam akay romik 7 farklıdır akay tojidin ama akay dışarı bulduğu şarkı maçta dışarıya konu bolikina verin akay tojidin rakam خورش rakam yak تعلیش میکنی akadyon yani darş au megan şefalango bana hafın şöyle aşağı şuna hafın şey o tamam gamles yani darş au megan bize maga zavuti be kar zavuti megan هم اکثر شما کجا ما هم اکثر شما دیم منچی akay hojijon hoz yakın ocha va dabudi plaso akay barodar akay romikay vaqt takajon mere darshi ne hafta pas var da var hafta pas var şöyle hafta var pas var mere darshi hol pas fakat da bodama bozigarı beren maydana to şöyle şarj vakay haf verin bale bana da saldırmış şöyle ve ilgi şazor da saldırmaya darshi زنده و شمریم رقم 1 akay tujidin rakami yani rakami 7 rakam 1 akay tujidin akadyon 300 akay akay miranşo akay miranşo 400 akay samad 900 akay romik ocean şeylerin darsi au megeme şey parango hamad abul go rakami 7 20 yak rakam yak 11 2 rakami 2 22 3 rakami 3 21 4 rakami 4 10 5 rakami 5
26 رقم 6 11 bu raqami da akar oşaga merim akar alijon raqam ya fafrada iltimos biyo خرید هم خود دادیم هم شاید زد بگو همین وقت داولنیون برام با کارت هم شاید زد عربی کرده جا اکا همینجا رقمی هم فاصله شده بله داشتی دیگه مینه من اگه زد تو به کار زد فاصله اکا تو یی خولیش ها قبل باز تو پاس کرد اکا میگی اکا پاس کنه میشه اکا تو یی بله داشتی اکا همینجا شپالانجا فاصله رقمی هم بله داشتی اکای سورو همین خیلی درجه شیطانان اکای سورو بله من اصلا میسه او میگه اکای سما شیطانان من تا 700 روبل دیگر من در شو انا اکای سورو 1100 شکایون 2200 روبل دیگر من در شی اکای میگه شیطانان پافتورا کجون بریم او اکای برادرجو پاس کجون 7 اکای همو توجید اول یعنی اکای با 7 فقط بودن اما 7 زاین بود زنش نشه رقم کمی تکمل راجون اگر نگیره میوز رخ خود بینشه کو اکل میرانشو 300 دیگر اکل توجیدین 200 دیگر اکل خوربون خاک طرف فاصله 100 میمونه بریم رقمی 3 رقمی 3 شیرینار 30 4 رقمی 4 22 5 رقمی 5 10 6 رقمی 6 شیرینار 20 7 رقمی 7 10 1 رقمی 1 23 رقمی 2 رقمی 2 21 نکنی bu رقمی 3 رقم بسی 11 رقمی 4 میری اکر امین جون همینجا کجون اکر امین شیطان همینجا کجون هم اکتاق شما اکوی ما زنده و سربلند و خانه آباد باشه شیطان زنده و سربلند و خانه آباد باشه توی دارین خانه و بورک شا برین دارشی لوچ جاب نیست نیست اکر امین جون نباشد اکای توجیهی متمون رقم یکی اکر برادر برین دارشی اکر برادر رقم یک همه گیره کجون هم اکثر شما تو هم اکثر شما دیم بریم اکر میرانشو داود چطای اکر میرانشو شیپالانگو داود داوش تشریدون هم اگر رقم شما میتونی تو بریم اکر توجیهین همینجا اکر توجیهین برین دارشی هم اکثر شما کجونو اکر سماعت شیپالان میمونن تا کجون مکموش 1100 روبل دیگر برین دارشی اکر توجیهین هفت اکثر یک اکر برادر دودیم برین دارشی انا اکر سوروف شیپالان 200 میمونن اکر همینجا جواب ندادن کجون وقت شما وقتی همونجا پاس گرفتم خب میریم اکر میرانشو شیپالان انا 200 دیگر میمونن اکر توجیهین شیپالان 100 دیگر اکر قربون شیپالان آقاد میمونن اکر برادر رقم یک رقم میکنیم برین دارشی اکر رقم خورده شده صبر میکنه میشه اکر اکر داوش تا بگذارونه میشه شیپالانگو چون میشه بریم هم اکثر شما شیرین هم اکثر شما دی اکر رقم میکنیم میریم من اگه اون دونو سیکه پالوش اگه درمودن گیرن اون دمونه پاسیده بریم اکر هم اکثر شما شیرین هم اکثر شما دی زنده و سربالا موشه اکر رقم میکنیم شیرین رقم میکنیم او میگیم میریم شیپالانگو او میگیم گل دا بولو تراکتور بریم او زنده و شکرجونی ما هم اکثر شما اکر برادرجون 600 رو پافشینا بریم اکر فایزی شما دی اکر برادر 500 دیگر دونا بریم در شهر رقمی 4 همه دا بوری رفتیم رقمی 4 21 5 رقمی 5 10 6 رقمی 6 21 7 رقمی 7 22 1 رقمی 1 10 2 رقمی 2 20 3 رقمی 3
22 شیرپلنگو رقمی 7 رقمی 3 برکه با 20 تایی شیرپلنگو رقمی اگر 7 3 برکه مرحمت برای سلید 7 3 برکه شیرپلنگو میریم دالشی اکوی بردون مرحمت 7 3 برکه اکوی ما هم اکثر شما اکوی بردون مرحمت برای میدونیم شیرپلنگو 7 3 برکه او اکای فروجون خوش اومدی اکای 6 برکه بردار یک درو بردار اکای فروخ ندارن گپ نیست اکای قربون رقم 6 اکای برادر رقم 1 میری 5 4 سوی بوش ما وارد اکای میرانشو رقم 5 اکای میرانشو رقم 5 2 4 سوی بوش اکای سوروب 2 اکای سوروب 2 رقم 4 سوی بوش اکای فروجون کی کدو میشه رقم متمرین رقم 4 اکای سماعت میدور اکای سماعت اگر اکای سماعت نگید اکای فروجون اگر نگیره میریم او میگن شیرپلنگو هم اکثر شون شده نه اکای سماعت رقم 4 میگی شیرپلنگ 7 نشون رقم 1 میمون او گل دا بوره ترزا شخص اون رو چه خوش میگوش بوره دا ای زنده باشه که او اکای سماعت جواب تشه نه بره درشی یو میگی ای زنده و سربالا و شده نه هم اکثر شما نکو هم اکثر شما دید بریم جنگل درشی اکای خوربون اخته میکنیم اکای سماعت نیست اکای سماعت نباشه دا میتونیم اکای سماعت جواب میتونیم پس که اکای اون نباشه میتونیم برای میریم اکای سماعت در می نویسیم اکای خوربون بچه بریم اکای فروجون رقم 4 میگیر اکای فروخ اکای فروجون رقم 4 میگیر اکای میریم دارچی رقم 6 اکای قربون میریم اومده رقم 1 اکای برادر دسته دیگه دونا میریم او اکای فروجون رقم 4 اخیر رقم میکنیم رقم 5 اکای انا میرانشو اکای میرانشو ساعت دیگه پارتوشه نه رقم 5 ساعت پارتو میریم رقم 2 اکای سوروب 1800 گرد اونا میریم رقم 4 اکای فاروق اکای میلانشو اکای سوروب اکای فروجو اکای میکشه نه تمام گام نیست اکای سماجون چهار دو دیم رفت شه نه بچه کجا ده کجونی ما میریم اکای میلانشو پرود اومد اکای سما فاروقیت چیزی میشه نه اما اکای چهار نمیکشیدیم این دالشی اکای سما کجا بودی کوله آبا ما نمیگو که تو دارجون فراش درو واردا میگی نه بود تو دمشرا بخدا کجون ها تقدیر میبینی یه سر زک سر میزنه اخی بریم سلام علیکم وجود خوبه خوبه سمت صوص یا مناس هیچ شما کنگه اونجا داشته کوپلا شما صوص خوبه اکه فاروق جوش اکه فاروق جون من دارسی همه دا بود بولش پلایم کاس بده او شما 1800 بود او میگه من دارسی گل دا بوله افتمان میپرن تاک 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 گل دا او تاک کنه کفا سر کنه اکه فاروق جون اجدار کنه من دارسی یک کجام یک لایک نزدین یک لایک چی گناه دوست که شما لایک نزدین یکو این اکه فاروق پروژمات دار آی اولی اکه جوی که پانش اکه پاتری اینجا اکه فاروق ماد اکه فاروق اکه فایده تو او میگه میریم بریم رقم میاد اکه فاروق ماد اکه خب اکه فاروق اکه انا فاروق جون انا ساعت کم پاپر یک جون میریم رقم یک بار سادی بود رقم یک 11 2
21 3 10 4 11 5 20 6 رقمی 6 11 7 رقمی 7 10 bu raqamidir. Pravil aka 21 10 bale 11 20 o şami raqami من raqami 3 اون مگه میریم هم اکساق شون شپرانگو بریم دارشیم تمام انا اکایی رومیک همینجا اکای رومیک گرم اکای میرانشوق شون شینار زنده و سربالان و شکر میریم از او رمک کنه بودی که اکای میریم اکای رومیک همینجا اکای رومیک نبوش اکای سوربون همینجا اکا همینجا اکای رقم هم میگید اکای 50 اون میگه شپرانگو 5 6 خوله اکای رومیک میگید شکر یا اکای امجوق شون شینار زنده و سربالان و شکر میریم اکای رومیک گر رقم بیود دو رقم میریم دارش رقم 3 5 6 تمام میریم دارشی او میگیم اکای تو جینجو ختم بدل رقم باز میکشه دار میریم دارش اکای تو جینجو بدل رقم بگو داوش شبنه اسمون خولی شاب بتم شیرین ارجون میریم سوخان کاکا اکای سما شیپلان رقم 3 و رقم 4 اکای سما شیپلان 900 دیگر گاب نه اکای رقم که باید خوشم میریم دارشی انا اکای بیلاین اکای سورو رقم 2 1800 3600 3500 روبل دیگر دونا میریم دارشی اکای میرانشو رقم 5 برو مدکن میریم اکای رومیک رقم 5 رقم 6 راکتا میریم دارشی اکای توجدین رقمی 7 اکای توجدین رقم 7 اوم شیده میریم دارشی چند رقم شد 1 2 3 4 5 6 اکای برادر رقم 1 شیپلان منات 100 روبل دیگر میریم دارشی اکای رومیک رقم که شیپلان جون بعدش میریم همه بوری حال میبینیم شیپلانگو میبینیم او زنده باشین شیپلانگو زنده باشین آمد 400 ماشینر 200 روبل دیگر میمونم میریم دارش اکای رومیک 200 دیگر همه بوری شیپلانگو رقم 3 او میگه میریم رقم 3 21 رقم 4 شیرنا رقم 4 10 هم اکثر شما که جمع رقم 5 12 6 رقم 6 او 20 7 رقم 7 10 1 رقم 1 21 رقم 2 20 21 اینم میگیم شیپلانگو بارم بدونیم صدرولی شیپلانگو بارم بدونیم 300 روبل شیرین رقم 3 و رقم 1 برکن رقم 3 و رقم 1 و 21 تایی برادرو مرحمت اکای رومیک 5 اکای رومیک 100 پرتوی میریم دارشی اکای توجینی رقم 7 اکای توجینی رقم 7 میریم دارشی رقم 2 6 4 سوی بوش 2 6 خوله اکجونو اکای برادرو مرحمت اکای سوروب 2 6 4 سوی رقمو اکای رقمو 6 4 چند یک وارا 300 روبل شیرونار وارا 300 روبل رقمی 6 اکای سما نمیگیری اکای سما رقم 4 تا اکای سما 4 درو وارده 6 خولیمون شیرونار رقمی 6 خولیمون او اکادون رقم 6 زواره 300 روبل خولی اکادون ما رقم 6 زواره 300 روبل خولی اکای فایزی رقم 6 اکادون رقم شیرونار 300 روبل میرین دارشی اکای فایزون 300 روبل شیرونار راکت میکنیم اکای فایزلک اکای توجینجو 1000 روبل اکای شیرونار اکای توجینجو 1000 روبل شیپلان بو بریم دیگه او میگیم میرین دارشی نارد اکای توجینجو اکای داکا میرین دارشی شش اگه تا اکای توجینجو
نگیرم پولش نمیاد داخل میشه فیت اکل تاجی پیش که شده کنم تاکی دست کپوی بریم دارشی سه بارا نشون دو رقم چهارم شه فلانگو زینده و شش زمین تا اگر نگیرم داخل میشه گام نیست دابوزی پراسو زد تا که دابوزی پراسو بودی که سکجو بریم دارشی دوباره خولش دکجو نگیره داخل میشه اما اکل فایزی میریم اکای رومی شیرپالان 100 پارتوشینا میره دارشی اکای تجدید شیرپالان 700 اون اکجون میره دارشی رقمی ده اکای سورو 3200 اون میره دارشی رقمی چور اکای سماعت شیرپالان 600 دیگه اون میره دارشی اکای فایزی نکسا اکای فایزی نکتا کشینا او میگه میریم اکای فایزیدین چند تا پاس اکجون میره 100 دیگه اون 400 پاس پراوینا میره دارشی айтинко омад айкия каҷум омад акай тоҷи акай файзи хатихта омад агар акай файзи надодем рақами 400 мага мекафонем ҳамада бурд борӣ тамом омад агар 100 рубл дига дора мери кас мезан оша шепаланго 1800 рубл рафта рақами 4 рақами 4 да 5 рақами 5 20 6 рақами 6 22 7 рақами 7 31 рақами 1 21 рақами 2 11 рақами 3 да шепаланго бу рақами 7 рақами 1 мерим дарши ау мерим шепаланго ҳам аксах шумо академия всем добро пожаловать шепаланго всем добро пожаловать зинда ва сарбаланду хонобод бошед боше оша академия мерим дарши зинда бошака ана акай رومی رقم پافتور که رومی 56 سال بود من درش رقم 56 سال بود پافتور که جون من درشی اکای توجی پول که بردار پول دور اکای سهرو پول دور اکای سعید پول دور من درشی 56 اکای رومی پافتور که تمام نباشه 6 اکای فایزی میتونیم تایم و خولی موشه پلنگو اکای سهرو همجا اکای سهرو من رقمی 7 رقم 1 اکای فایزی جون 5-6 سال بود پافتور بود اکای فایزی جون 5-6 سال بود پافتور بودن اما اکای فایزی جون 5-6 سال بود پافتور بود تخیل رقم 100 رو داری اکای سماعت شیرپالان 400 دیگر اکای سهرو شیرپالان 3100 روبل دیگر اکای رومیک شیرپالان 200 روبل دیگر اکای تجدید شیرپالان 2500 میشه 2400 دیگر اکای برادر شیرپالان او من دارشی بریم اوکی گاز اکای فایزی جون بریم رقم 1 رقم 1 شیرپالانگو 11 رقم 2 رقم 2 21 3 رقم 3 24 رقم 4 25 رقم 5 21 6 رقم 6 10 7 رقم 7 21 شیرپالانگو 21 یا میگیم 200 روبلی برای شیرپالانگو رقم 2 رقم 5 رقم 7 برای کشوره تمام شیرپالانگو برای رقم 2 رقم 5 رقم 7 برای میدون شیرپالانگو با میریم دارشی اکای رومیک 6 اکای مادر 1 میریم 3-4 سوی بوش اکای سماعت 3 اکای سماعت رقمی 3 4 خولیمون شیرپالانگو رقمی 4 دواره 300 روبل خولیمون میریم دارشی رقمی 4 دواره 200 روبل خولیمون میریم چی میگه شیرینا او میگه شیرپالانگو هم اکساخ شما دیم بنده نشون دا عکسی میریم پوزیشن اگه تمام اکای توجیه رقمی 4 میریم دارشی всем добро пожаловать шейпаланго всем добро пожаловать زنده و سربلند
خانه آباد باشه شیرین هر زنده و سربلند خانه آباد باشین این ما با شما فخرمگه من درشید هم اقصاف شما در تو هم اقصاف شما دیم گل در بوله رزا کس حیمان اکن اکن حاجی فرمانجو برسو خولیش نعبات اختار شیرین این خولیش هم نعبات اختار بریم اندده نشان از سه شیپالنگو زنده باشه کوی ما زنده و سربلند خانه آباد باشه کوی بریم درشید اون میگه بریم رقم 6 اکای رومیک او میشیم رقم 1 اکای برادر 605 400 اکای اونا رقم 3 اکای سعید شیرپنان 100 دیگه اونا اکای تجدید شیرپنان 2000 انا 200 دیگه اونا من دارش بله اکای پروش مادر ولی کس رزا اوشا شیرپنانگو 1200 روبل اکای جون همجا اکای برادر بله شیدر نه اکای برادر بله میکنیم رقم 3 نه اکای سماجون اختار شیدر 200 روبل اکای جون من دارش رقم 3 رقم 3 400 200 دیگه 10 4 رقم 4 21 بله اکای سماجون 200 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 10 رقم 1 اکای برادر رقم 1 20 رقم 2 باشه 2 تو رقم 2 22 اکای او شامگه با رقم 2 رقم 3 میریم همون میگه میشه پلاگو هم آدم برد بوله شیره هم آدم برد بوله هم آدم پیش داری من دارچی او میگه شیره دا اکو هم اکتاب شما کارتا رزانی ها بکنه بکنه بیتن شما بوله شما من دارچی او زنده و شیره او شانگه که سورو باراتی دارچی گل دا بوله تراکتر مو گام نیست ها میگه گل دا بوله تراکتر ای برای پدر داره من دارچی او شما در کوه هم اکتاب شما دیم زنده و سربلند و خانه آباد باشین من دارچی اما اکای رومیک 200 رو باقی پارتی 200 رو مگر هم اکسر شما کجانو این نار تومی شیرپلنگو دیش میشه مگر نیست شیرپلنگو او میگین شیرو نار شیرپلنگو او میگین ای بلین بریم اکای سرمجون شیرپلنگ او اکای سورو 4200 بریم اکای رومیک شیرپلنگ او اکای تجدین 200 اکای برادر 300 بریم درش رقم 3 رقم 3 اکای سمر 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 یعنی بکشیم رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 او شانگه رقم 2 رقم 3 او میگم یه دست دومده از 100 روبلم فریکن میگه نمیش همه اصلا او رو 100 روبل پاسار بود دینه بودیم پاره دینه مکنم پاره رو 100 پارتایی اون 100 قطعه اومد نه خود شد مرد 4600 او شاکا بریم دارچی سه 4 پاسور دارو زکت سماجون عدیمی رقم همیشه بریم دارچی همه دا بود گوره که دینا هم اکسا شوی شیپلنگو زنده و سربلند خانوابا باشین ای در تومی و خجونی من جانو میلا میگیم با پیش ده در با تو میفخریم پس پورنسی اگه خونه زد تمام اکجون شما اکای انارومی جون زنده و سربلند خانوابا و سکر هزار اول که اومده بوزی کشینه میریم اکای سعید شیپلنگ اکای سورو 6 5 حجا اکل میریم
اکل سروب شینا 4700 نمونه تا اکل رومیک شما اکل سوربون 5-6 اکل 200 دیگر نمونه میره درشی اکل تجینجون 2000 دیگر نمونه اکل برادر 200 رو دیگر نمونه اکل سمت 1500 رو دیگر شما میره درشی همون مگه میشه پلنگو هم اکثر شما شروع زنده و سربلند و خون آباد باشه همون مگه میشه رقمی 3 میشه پلنگو میکفم رقمی 3 رقمی 3 که سمت و رقمی سمت رقمی 3 10 4 رقمی 4 23 5 رقمی 5 11 رقمی صوبون رقمی 6 21 7 رقمی 7 20 1 رقمی 1 21 2 رقمی 2 خاک خنک bu رقمی 4 اکل اوشانگه من رقمی 5 همون میگه مکدون اوشانگه شیپلانگا گل دا بوله автомат مودا گاب نیست نه گل دا اوتا کردیم جمون سر کردیم جمون خوشا جمون حادی لردونم میمورم داولا باکو فیاتی ایو ماست فلانکی زنده و شکنی ما زنده و سربلند و خانواده دوشین همون میگه شیرین همون میگه گل دا بوله автомат مودا گاب نیست به درشی ای دوست بیا که هم سفر شویم رقمی 4 زدیم رقمی 5 شده بریم اکل سعید اکل سمان شیپلان 1200 اکل سروب شیپلان 4600 اکل سوربون شیپلان اکل تجیدون 1900 اکل برادر 100 روبل دیگر بریم دال شیپلانگاه رقمی 5 رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 bu رقمی 7 اکر اوشانگه من رقمی 1 همون میگه اکر اوشان شیپلانگا گب تمام ازدرگو سلامت گب تمام دالشی او کارتا دا من گب نیست که جون اینجا میمونستم این دکتر علیشکی با میمون کارتا رو قطعا میشونم پیش ای اشکیده سردامی کن بده دالشی بله که جون 800 باشه 1200 مخی که سما جون یا نه که سما جون بده دالشی 800 باشه کارتا رقمی 4 زد 1200 شیدن Ili yani praf ili ما دروم همه گون بده دالشی زنده باشه که سما جون شیدن مدینه حق نظر رو با پیش میگی اکر تمام مدینه حق نظر رو با پیش میشه چیکارش میکنی 1 2 3 4 5 6 7 8 9 10 20 20 او شما داشته پلاگو هم اکثر شما نخجونی ما پسیم دوبرو پجالوات پسیم دوبرو پجالوات بریم دالشی بولش میشه جنگی نه اکر سما هم مدینه حق نظر رو کرد تا پیش میشه چیکارش میکنی بریم رقمی 17 رقمی 1 بریم شرط هم پفتون کارتا رو ناو آمه اومد میکنم بریم اکر هجوم اکتر کشیده هم اکثر شما نخجونی ما پسیم دوبرو پجالوات اکر مدونه شپلانگو میدونیم بودی زنده و سربلند و خانواده شروع زنده و سربلند خانواده باشه میره دالشی ای جون
جانم از سرش بروا نه اینجا هرچی میگه میریم اکای سماع شیپالان انا 1900 کجا اکای سورو شیپالان 4500 اکای سوربون شیپالان اکای توجیدی شیپالان 2400 نمونه کجا ما اکای برادر او دنیا کجا سخن اکای برادر سخن رکته میریم اکای سوربون شیپالان میمونه تا کجا ما که باشیم انا 200 بیلگر اکای فایجو هم او شخصیت شینا اکای سوربون بود کجا اکای دخولش هم عوض کتا کجا ما میریم دارشی میریم رقم یک رقم یک دوزن چیستا بقانوش بینده رقم دو 20 رقم سه 20 چور رقم چور 11 5 رقم 5 31 6 رقم 6 رقم 6 31 7 رقم 7 خب کنه 31 هر رقمو ورق کردم شیپالنگو 5 6 ورق کش شیرون هم بدونیم رقم 6 ورق 300 روبلی اکو ورق 100 روبلی شیرون رقم 5 رقم 6 ورق کرد بریم ورق 300 5 6 و 31 تای ورق کش شیپالنگو بدونیم ورق اکای توجیدی رقم 7 بریم اکای توجیدی رقم 7 بریم دارشی 1 2 3 4 سویبو شیرون جواب میتیم اکای سورو با اونجا اکای سورو اکای برادر اکای سماد اکای سماد 3 اکای سماد رقم 3 اکای سورو 2 اکای سورو 2 چور خولیمون رقم 1 از اکای برادر افرید ادوسر رقم 4 پاس کردن میره اکای برادر میگیر اکای برادر رقم شینا میریم رقم 6 اکای فایزین رقم 4 گاب نیست اکای فایزین رقم 4 اکای فایزین 4 اگه اکای فایزین جون 200 روبل دیگه میپاسن شینا 100 روبل میره دالکی اکای برادر رقم 1 میگی شینا اونجا 4 اکای تو فایزین و اکای تو جون اکای نری دادیم تمام اکای برادر رقم 1 میگی شینا یک خولی مونده تا شیرون رقم 1 مون خولی مونده تا میره دالشی او رقم 1 خولی مون دواره 500 دواره 300 روبل شیرون او اکادون رقم 1 خولی مون شیرون میره دالشی یک کنه گیرم میخوای ای 5 6 6 کنه فرق میرفتیم 1500 اوشا کدوم دا شیرون 1 2 3 حالا که شیپالنگو اکای توجیدی جون که باشه 2200 دیگر اونا میریم رقم 3 اکای سماجون که باشه 700 دیگر اونا شیرون میریم رقم 2 اکای سورو شیپالنگ 4200 دیگر اونا میریم اکای فایزی جون یک اکای برادر یک 4 تا دوباره یک جون ما میریم اکای فایزی جون پولیش تمام دیگه میریم شیپالنگو میکفای کدوم دا 1500 اوشا میریم دالشی رقم 6 رقم 6 شیرون 22 7 او سه برای بخور ده گفته پارسانی بودم پارس رو رقم 2 11 رقم 3 10 4 20 5 21 bu raqam hep akar o şangışıyla asali kartoyla ha böyle daha şey raqam bu yak verin akar baroda acı ifra peş peşe rakta şeyna au
او شبکه تلویزیون شده او شبکه حضور بریم در اکثر برادر حساب کنیم رکشن کنیم زنده باشن کجا ما زنده و کارمند خانواده باشین تو در این خانه مبارک شد تو در این خانه مبارک شد تو در این خانه مبارک شد اوشا بله اوشا با میانشتری میلیون 22 کسان اوشا بریم داشت کجا بریم داشت زنده باشین شروع ما زنده و کارمند خانواده باشین بریم اکثر برادر 400 پاکتر اکثر حافظ اکثر یک میریم اکای سماع شیپران میماند 500 روبل دیگر اکای سورو شیپران 4100 روبل دیگر اکای سوربون شیپران میماند او اکای سوجین شیپران 2100 3500 دیگر دونه بریم اکای برادر 400 پاند 300 روبل دیگر دونه بریم دارشی همه دا بود با شیپرانگو همه دا پیش داریم میگیم او میگیم می دارشی اکای برادر اومد شیرنا اکای برادر بریم خم یک همه دا بود بوری چور خالی باشه گی نه چور تا بوزی پاسا که تجیو بوزی خالی شو گام نیست رقم یک 12 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 شوی پلنگو بور رقم 3 اکر او شاگی میمونه رقم 4 او میگه شوی همه دا بور بوری شوی پلنگو همه دا بور بوری همه دا پشاری یه در گل دا او تانک نمیکنه فوقفون سرکن گل دا بوری پاپور جابه هجوم پاپور سلام میشه شوی او صد پاس بگو پاس نمیکنه او میگه من در شوی پلنگو گل دا بوری تنیزا کاش ترمون که خوش میجوز بوده رفتم که چک زدم من دارم او تمام اکجون دواسته بره اکجون نام دولو با فوز سیلکا پارسمایلا نو گومش اکجون در چت بلوگی بنا از اکجون هودی در دو تا کم شده بیس درادون اکجون من داشته رسمی چور سه زده اکجون چون میره زنده و شکوی من زنده و سربلند خانواده باشیم توی در این خانه و بورا شد بریم اکای سعی شیپران 900 دیگر دونا اکای سورو 4000 دیگر دونا اکای سوربون شیپران چند سپا فکریم ها اکای سوربون 400 پاند 200 دیگر دونا من دارشی اکای توجیدی شیپران 3400 دیگر اکای برادر شیپران 200 روبل دیگر بریم دارش همه دا بور بور شیپرانگو اکام چور میریم اومد اکای سوربون جا اکام چور 22 5 21 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 12 bu raqam 3 raqam bizdən o şamıya şey palangan beri akal tözücü sapşın olagan aydım ayal abi kaşıdan bir kartı aylar tutar uyum şeyden beri au olagan şey palango ham aksan şun şeyuna zinde و سربلند onu obol باشه تو در این خانه اون مبارک شد بریم درسی بولشی میشی ای زنده و شکوی ما زنده و سربلند باشه سلطان دوستان گونتون دوستان مهربان رو گم در جهان بدون شدن مشکلات شده کسان رو گم نکنید او میگه میره دلشی ای نه کمی مکبوی ما گلو لبوره ترکتر هم اکسک شما نکود سین دوبر پجال وقت اصلا چوی دوزه اصلا پهم بریم بریم دلشی چوزه اصلا پهم شده من میریم اکای سمت 1300 اکای سوروب شیپران 3900
اکه سوربون شیپران او اکه توجینی شیپران 2000 طلا میکنه جو 1300 گرم میشه نه او زیروش میکنه اکه برادر شیپران 100 روبل دیگر اینا کجا 2000 تا بخشه نه اکه توجینی تکت میبرم باید اینا اکه 2000 براف او شامی رقمی 5 همه در برد موری رقم 5 20 رقم 6 رقم 6 شدنر 21 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 آنها رقم 3 21 رقم 4 رقم 4 خاک کنه 21 21 مثلا کارا چی 4 تو داره کردم 4 تو da 21 tane var ki bana saldırıyor şaşırıyor ha merhaba duruma gibi duruyor verin aka var o da saldırıyor akademi var o da saldırıyor kime der söylüyorsun var kanıt edin o akay Abu Bakr dobro utra verin ako da sali söylüyor rakamı var aka rakami şaş haf yak se aka bakıyor sonuç bakacağım ako menese کاش میبانشید داره کاش بیمانشی داره نه در دروه میکشم فقط دو سالی بدون هزار وی کشه پلنگو 2 5 4 ندارم ادش پلنگو بریم در شهر آره آخر که وقتی یا آدمش میدونم درواردم یا آدم ندارم چه نه یا آدم ندارم بریم در شی اکای سورو ندارم علی جو رقم بده اکای سورو ندارم علی بریم 5 4 خوریم اکاو 5 4 تاش 5 4 رقم دیگه رو مارکو سویبر 5 4 نم دوره نه دوره دکای ارباک مت میروا اکا دوری 4 درو میریم 5 سویبر تمام گامل اکا ارباک رقم 5 بتون چینا شاش نشون دگن ای هاف بریم اکا ارباک 5 بتون دکا میره دارش اکا سورو گیش پکجون اکا ارباک دستان پارتی میریم انا اکای سورو 3700 اکای توجینجو شیپانا 1100 اکای اباک راکتا شینا 1000 روشا قدم زمین دارچی میریم او مبرم خونیم گانده خنشته شاو او وقت کرده وقتو من شاو شده رو خورم کم اکای اباک راکتا گمه که شینا میریم دارچی رقم هفت میریم شانس شون دو اکای امیر بگیوخ شون شینا اکای جنو هم اکسر شون اکای ما میریم اکای اباک که جوشت اکای سورو بفید پیش شینا میریم او سلام علیکم اکرم بگیوخ شما شینا اما بریم رقمی هفت 20 اکرم بگیوخ رقم خورده شینا رقم یک اما اکرم بکجون رقم یک 21 رقم دو 30 رقم 3 12 4 25 21 6 22
ما میگن سینما در آشا بره دالشی اکا باک در بودی پراتو داو شربنه سشرنر بره دالشی رقم 12 رقم 3 بریم او میگن شیفالانگو هم اکساق شما شیرن هم اکساق شما دیم اوشیار بیتون یکم ادام خید او یکم ادام شیرن بریم اکای سوروبجون پافتوی شیرن اکای سوربون او من دالشی رقم 5 6 پافتو اکا گل در بوله ترکتی ما گم نیست گل در بوله لده ترینکه مو که کنه شیفانگو سول نام کدای بله او نیو اکل نالیگاری شاکتین رقم 12 رقم 3 بریم شکر معقول شد نشده که جنو ایونا هفت هشت نفر پلاکت هایو دخونا هر هفته خریدش دارشی اونی دیگه در سایل گشتیم بریم اکای سعید 1100 دیگر اکای سوروب شیرپرنگ 4600 دیگر بریم اکای سوربون 5 6 پافتو اکا 5 6 پافتو اکا اکای تجیدین 1000 دیگر اکای برادر او بریم اکای اباکر اکای 5 6 خوله کدوم شما که اکای اباکر اکای اباکر اکای 5 6 جوان آدست سویبش کدوم شما که شیرنه هرشا tamam اکای اباکر اکای که من دارشی اکای اباکر اکای 5 اکای 6 شیرنه اکای که موزه سامی که 5 گیریم ای بلا اکای تجیدین دو برا اکای تجیدین یک سال گفتم برا خانه شیرنه شش تمام اکای اباکر اکای 6 اکای تجیدین اکای 5 بره دارشی اکای اباکر اکای که شیرنه اکای تجیدین 900 دیگر دونم بریم اکای اباکر اکای 6 اکای تمام گام تمام رفت دارشی بریم رقمی 3 20 5 اکای تجیدین جون اکای شیرنه رقم 4 10 5 21 گام اکای میخونجو خوری شد اکای تشینه رقم 6 11 7 22 1 10 2 20 bu رقمی ها میرم رقمی همه در بود بوی شیرنه او میگیم گل در بوله افخامات که مقدر پیروز تمام شد چول پاس رقمی چول خور اکای میرخون همینجا اکای میرخون به دارشی اکای امیربک همینجا اکای به دارشی اکای ابوبکر اکای که شیرنه tamam اکای امیربک اکای تو اکای شیرنه اکای ابوبکر اکای امیربک اکای اتنین به دارشی رقم 1 اکای برادر پافتور شیرنه رقم 7 رقم 1 بریم همه اکای برادر یک برادر یک اکای اول از حساب بده میریم اکای سمت شیرپرنگ 1000 اکای سهراب شیرپرنگ 4500 اکای ابوبکر اکای 6 اکای ابوبکر شیرپرنگ 300 اکای جون دیم خود اکای تجیدین 900 1300 دیگر اکای برادر رقم 1 پافتور اکای جون میریم اکای امیربک رقم 4 رقم اکای جون میریم رقم 1 اکای برادر همجا اکای برادر همجا اکای اوز همون شیرنه میریم اکای امیربک 250 100 دیگر شما میریم دارشی اکای امیربک اومد اکای میریم دارشی رقم 1 اکای برادر 11 رقم 2 10 3 رقم 3 21 4 اکای امیربک 20 5
22 6 10 7 20 bu رقم 5 شروع میریم رقم 6 او میگه می اکای برادر پاسو و شینا رقم کردیم من میریم بود دالشی هم اکسخ شون شپالانگو هم دا بود بوری اکای رقم گیرو باشم همه میسود رقم خورم شما میگیریم و شیادا میسود شینا و شیادا میگیریم زن میسود شینا اکای زورو 3700 داشتی 1000 4700 خود تابون 4600 میشه وای خود تابون 4500 کیش تو ریسو پاکجو میریم دالشی کامدی اگه که اسپرالش که شینا اسپرالش میکنم به اگه شاکجان بو کجا شما خطا کردم خطا من حوض میگیرم خطا اسلوش میشه نه من دالشی او رقم 15 رقم 6 بریم اکای برادر رقم که شده من دالشی اکای سما شیپلان 900 اکای سورو 4400 من دالشی اکای انا عبدالله اکای ابوبکر 200 دیگر اکای تجیدی 1700 دیگر اکای انا امیربک او دیگر او اکای عبدالمالی جون شما شینا سوز خوبه که جون سلامتی و سوزین اما ناز او اکای دینا ساعتوی نه بود چند اما اکای برو مالا بود بوار تو نه تا چون دادم بعد دیگه اومدیم نه بود نه دیگه داستان شد در رجیستر سمون ده اوجشی ده وای نموش چای او پشی ده بگیم ده بعد اومدیم تیز دیر زوی تیز سوز خوبه که عبدالمالی جون سلامتی و سوز تین اکای برادر جوشی اکای برادر همه که سخت شو اکای عبدالمالی جون داود شبرنس رقم میگه شیدار میریم اکای برادر همینجا اکای برادر شگیری خدا که عبدالمالی جون شگیری علو خدا که سوزی خوبه که اکای برادر جامعه شیپالان او نه یا زمین اکای برادر نباشه رقم یک خوله میتونیم دخل جون بو خوله شد رقم یک تاکیم درخم بود که خود میریم اکای برادر جامعه مکه جون نیستای اکای برادر یک خود بود که کارتال بون از دمشه نه این خیلی پرزیس هم نیست داشت در کمیته مثل جوان دوست کجون خا کجون آوازو فهمیدش کجون هزار آمد بازی کردی زنده باشه کجون نه چه جوان دوست میریم اکای عبدالمالی کم اکد دیم اکای عبدالمالی رقم یک میگیره کجون هم سخت شو اکای عبدالمالی جون رقم یک بودم دکا بگی تمام اکای عبدالمالی رقم یک میریم دارشی اکای عبدالمالی رقم یک اکای جون بردم بگیریم چیزی نشه مینوس میکنیم میشه اکای جون میریم دارشی اگر از پیروز نظر مینوس شکیم رقم 6 شو اکای جون رقم نگیریم رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 شیپلانگو 22 بالا شد میریم اکوی برادر مرحمت 300 بیل بالا 7 5 بالا کرد میریم دارشی اکادیونو بالا کرد رقم 7 رقم 5 7 نشون رقم 1 میریم او میگه می شیپلانگو اکوی برادر مرحمت 2 3 4 6 سویبوش 2 3 4 6 سویبوش برادر میدونیم وارم دو شیرینار 4 6 3 میریم اکای به رقم 4 اکای سمای رقم 3 سماد اکای باکر رقم 6 میریم رقم 1 2 اکای عبدالمالی جون جوشی شیدار
Tamam Zako. Akay Suro medure Akay Suro. Ama çay keyfi yapıyor şaka. Yoz bir kaçıma geldi bana. Verin. Rakam yak du xolimon. Akay Suro Akay Abdumalik Joshua kaçon var da şeyna. Akay Abdumalik verin. Vara. Tamam Akay Suro duru var verin. Akay Suro rakamı 2 verin. Akay Abdumalik'in amca Akay Abdumalik. Şeyna amca kaçon. Verin daha şau megin akılma au megin. Au. Ham aksan şu hafızın var akıllar benim verin daha şey. Akay Abdumalik tizdet var mı? Duru var Akay Suro duru var bir şey ne? Akay bekam sumuş mu gel. Akay Abdumalik rakam yak tadavara mı duru şey ne? Merin pul dum yak ha. Rakam yak merin. Ha. Akay Abdumalik'in rafta xod taburadun kartana paraş lakadun davara rakam yak duru vardım. Pravina kadın yakacağım. Merin daha şey. Rakam 4 Akay ana. Şimdi Amir Bey. Akay Amir Bey rakam 4. Akay Amir Bey rakam 4 olmayan şey ne? Merin daha şey. Rakam ise Akay Samir. Şaşsa ya bakacağım rakam 6. Rakam 6 Akay Abubakr Saad gel parçayla merin rakam 2 Akay Suro. Çoru Saad bakacağım. Akay Abdumalik rakam yak tadavara duru var baka. Memnun takacağım. Ana Akay Abdumalik'in şaşsa duru diğer. Akay Abdumalik ben fahmde takacağım. Verin. Verin Akay Abdumalik Oğuz ben fahmde Akay Abdumalik. Akay Abdumalik şey falan amca yakacağım. Rakam yak davara duru var baka. Kuzak ben kaçta ne bugün çıkacak şaba. Akay Abdumalik. Kafam ha tamam gavnez. Rakam yak. 20 2 12 3 11 4 10 5 22 6 21 7 10 bu rakam pan o şava. Rakam 6 pan var bisidat. Ne darşi. Au mege o şava Akay توجینا 5 اومدش کار میره دارش گل دادا او تا کردن که کنترل تا کردن میره دارش هم وقت شما کلمه زنده و فاربالاند اون آباد بشین tamam akşam بجو پافتو top پاتی پاسونه کن هم وقت شما کلمه این نهار کنشه falan گل دادا او تا که دادا تا یو میگه میریم akşam aldığımda hediye baxdı azab kaçırdı akşam aldığımda ki baxın dakimena da ufak istizarət telefon burada sabahına kadar ის თუ იაგონში მგენი რუზი სახმედა ბახდა აქა მე მარა ხმე შაშ ბლამეს Yandex.Go kaçarken ki taksi bu gardım var aşağı. Yandex.Go taksi ki mesafalaje eminam Amerika me pursaki avaz dakicoi barui va ona ya azboy keşmekan akay samar şey falan dana 500 دیگه اونا میریم akay سوروف şey falan 4000 دیگه اونا میره دارشی akay Abdumalik akay Abubakr şey falan raktam ki ne میره دارشی
اکای با 500 پاف 300 دیگه اونم بریم. اکای توجیهی 1706 دانه 1700 جمعی 1800 3500 3400 دیگه 3200 دیگه اونم بریم. اکای عبدالملک جان 500 دیگه اونم. اکای امیربک شیپالان 200 پاف 100 دیگه اونم. بریم دالشی. هم اکسان شو رقمی 6 بریم. رقمی 6 12 رقمی 7 رقمی 7 20 گام رقم توجیهی رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 11 5 خب کنید 21 21 میگم شیپالانگو با باش تصادفی رقمی 2 رقمی 3 وارد کرد نشون رقمی 3 بریم تمام اکای توجیهی برای گذاشتن شدن پلی فرمی میکنه وارد رقمی 2 رقمی 3 بریم دالشی اکای وارد رو مرحمت وارد اکای اباک رقمی 6 جور شده رو وارد بریم اکای همین به رقمی 4 گام سکا جون بریم دالشی وارد کردن رقمی 2 رقمی 3 اکای انا ابوبکر رقمی 6 اکای امیر بیگ رقمی 4 بریم سویبو رقمو از سالی سویبو رقمو اکای توجیهی این شیپالان وارد دو شدن بریم دالشی اکای توجیهی 2000 تا روی کنم اکا دیگشا اکای توجیهی میمونه تا شدن که باشه 1200 دیگه سویبو رقمو رقمی 7 وارد بریم دالشی همین دوباره پس گام نیست اکای توجیهی رقمی 7 بریم دالشی اکای ابوبکر عبدالملک امجد جون رقمی رقمی 5 اکای عبدالملک جون رقمی که دوباره دو شدن رقمی 5 خالیمون دوباره او شیپالانگو رقمی 2 رقمی 3 وارد کردن اکای عبدالملک رقمی 1 گام سکا جون بریم رقمی 5 خالیمون شدن یا تمام اکای عبدالملک جون گفت تمام ایزدروگوی سلام نکنیم ایزدروگوی سلام او جانون لا با پیش ما بطون بفخریم من داشت ده ها دار دماغ هم اکسر شد اکای ما زینده و کاربران خونه آباد و شکار زینده و کاربران خونه آباد و چون بریم جنگیم دارشید میریم رقمی 3 5 خالیمون شیپالانگ اکای امیر بیگ جون اکتا میکن شیدن میریم دارشید انا اکای ابوبکر شیپالانگ او میشیم رقمی 4 اکای انا امیر بیگ اکتا میکنیم میریم دارشید اکای امیر بیگ 300 پارتای 300 پارس رقمی 4 olmuş. Yani akami bek sad diga dori toyiz. Sad diga dori meri. Akami ha bakay to jidi. Du hadu toyi kana kajan sad diga dori meri. Akay Abdülmalik Can şeypalan akami ona şey nak boşu 200 ruble diga. Ama mege men şeypalango ham da bur bore ham da peş çay canım ila mu botume fakir ak canım teşekkür ederim. Her şey akami se. Akami se. 20 Çok. Ay bela ama da çok kata kaçan şerina. Ay sami kaçan kartı şerina. As bula 5 خوری بود کاکا میره دالشی بلین 5 خوری بود که باید تاتونا بگین بلین راست رومی سلام میره دالشی خواهر اول رفتیم تو اوخی نگم کتیم با بیستنمی با که همه میشه بلا 5 خوری هست 5 انا ها میره دالشی خواهر کسی باید نصیبش بینه میره دالشی 5 خوری هست بر پدر 5 رحمه یک دو سه اونا شما یک ایسا سیام بگیتی مونده ایشا رقم 3 همون 20 دو مالکه رقم 4 20 همون 20 شما رقم 6 11 رقم 7 22 رقم 1 10 رقم 2
11 بو رقمی ها از خانی کارتون ها من دارچه رقم یک او میگیم همون آدمای اول چیکار همون شما رقم من دارچی او میگه شی پلنگ رقم هزار و چهار رقمی هستا گل دا او تا کردن کفون از تا کردن گل دا بوله تراکتور برن دارچی زنده باشه کدوم ما زنده و سربلند خانه آباد باشیم خیلی حاضر خیلی بی آدم کاریوش خیلی بابای کندم میگه کمی زنه که این موی سرش تا نخون شنبله زی این نخونی پوش میگه تا موی سرش همین زنه که بلس میگه این موکیه میگه آنها ها اکی سایی 400 دیگه اون بابو دمو کار نشوندو میره دارشی اکی سورو شیپلان 3900 دیگه دمونه میره دارشی اکی ابوبکر شیپلان پافترا کجا ما بریم انا اکی تجدید شیپلان 900 دوشی 2400 2200 روبل دیگه دمونه میره دارشی اکی عبدالملی جون 100 روبل دیگه اکی انا امیر بیگ جون او میره دارشی بریم دارشی پافترا گام نی رقم یک 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 همین خیلی مسافرت به اخلانده 20 اوی تاری میگی بچه ها شما میگی رقم 5 10 گشنه تشنه اوکی میرم رقم 6 12 رقم 7 11 بو رقم اکرب دومانی جون اوشا میگه من دارشی او میگه شیپارم هم اکتر شده نر زنده باشین رو سنگ بکو اون دو خیلی تر تری بگوی یه نه کشان دیونا ما میگم که همین پاسپورت داگه همون از تخت بگاهی برین دارشی برین دارشی هم اکتر شده هم اکتر شده زنده و سربلند خانه آباد باشین شما زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شما برین دارشی اوه ای نه تو میشه نه ای جان دلی سلام میگه میریم رقم نظر رقم دومی اکی ابوبکر اکتر کشای نمیره دارشی هم اکتر شما که هم اکتر شما بس تمام و کجا باز میشه با اکتر بنای 3900 رو اکتر میکنیم شیپلنگا رقم 2 خولی هست باکو رقم 2 خولی اکی سورو تمام بنای اکتر میکنیم شیدن میریم اکا جونو بالاش اکی سمد شیپلنگ رقم 3 انا میمون اکا جون 300 روبل دیگر میره دارشی انا اکی عبدالملی رقم 1 اکا جون 600 دیگر میره دارشی یکم دوزا نشه کمی بیک تمام کمی بیک رقم 10 اکتر کشیدن میره دارشی انا اکی ابوبکر رقم 6 شیرنر 300 روبل دیگه دونه میره دارشی اکی تجدید رقم 5 رقم 7 اکی تجدید 5 شیرپلان 2000 دیگه میره دارشی اکی امیر بیگ رقم 42 اکتر کشیدن میریم اکی امیر بیگ 42 اکتر کشید بچه میریم کفونی 42 اکتر کشید میریم همه دا بوره همه دا پیش شوی اکی امیر بیگ اکتر کشیدن او هم اکساق شما شیپلنگو هم اکساق شما دین زنده و سربلند و خانه آباد باشه توی در این خانه مبارک شما میگه میره دارشی همین روز همین ایمو کو 12 آدم زنگ زده شب حفیظ تلفن‌های آدمای سخرین کرده فهمیده شیرینا مقصد کنتاکتو که udalید نشون گفته این بازیگرویا بعد در ایموشون میبره وقتی ما سخرین که میگه که همین نامی اسپولز باید ایمو یا 12 آدم من زنگ زده میگه که زنگ زده یه بچه میگم یا بابا تو زنگ زدی میگه که آخه سب اون میگم من اومده که من همین آدم ایمو دورا اومد تو زنگ زدم میگم ای تو بای
اکه امیر که falan dışarı bir geldim ona. Beni de arş. Rakamidı. Bisyak. Rakami se. Bisyak. Rakami çor. Bis. Rakami pan. Yozda. Rakami şaş. Da. Rakami hav. Bis. Rakami dı şeronar. Rakami hav. Bis. Rakami yak. Bis. Palangocu bu varaş bakın. Bisyak. İlame gireyim. Varaş sadrubli. Rakami du, rakami se varaka. Şöyle rakami du, rakami se varaka. Mere dalşi. Akadunu varaka rakami du, rakami se. Du se varaka varadru marhamat varam dön se sadrubli. Akay. Akay. Bakın şu an. Meri akay ana Abdumalik. Akay Abdumalik rakami yak meri. Pas. Akay tujin rakami haf meri dalşi. Akay tujin rakami haf meri. Rakami şaş pan çor. Akay rakami şaş da var biliyorum akay ana şodmun. Akay Abubakır. Meri dalşi. Akay buradan gibi karar efendim tayi zaten internet tanıdık çıkıp bir barıştan. Şaş pan çor. Ova rakami şaşan duru var meri. Akay Abubakır rakami şaş. Pan çor xolimon. Palango rakam 5 rakam 4 davara خله palango rakam 5 rakam 4 davara خله او میگه palango میره دارشی palango rakam 5 rakam 4 خله شیرنا rakam 5 rakam 4 خلی شد میره دارشی او davara خله rakam 5 rakam 4 میره palango rakam چند ولی نشون داد دو نشون rakam 3 میره من دوست برکا گاب تمام خدمت از حضور تا اوشان میریم 5 4 هیچ کنه دو var همین میگنی هم اکثر شما اکنیم هم اکثر شما دیم از اینجا و سربالند و خانوابا باشه میمه دار شرکمی سه شش هفت یک دو سه شش هفت یک دو سه شش هفت یک دو سه چور پنج شش رقم یک اکی ابوبکر رقم یک اکی عبدالملیک پلنجور سه سال دیگر اون اکی جانی ما بریم رقم یک اکی تجدی حضور همسر دیگر اکی جان رقم 6 اکا ابوبکر او میشی من داشت اکا ابوبکر اومد نه میرم رقمی 3 میرم رقمی 3 هم از برد دوره هم پیش از دو طرف رقمی 3 خاک خنر دا رقمی 6 دا رقمی 7 20 1 21 2 21 میگیم از سالی کارتو آن که 600 بلی برای پلنگو رقم 7 6 3 شوبور 600 بلی برای دو شیرنا میرین 7 6 3 برای 600 بلی رقم 2 برای رقم 2 میره پلنگو 7 6 3 اکات جین رقمی 7 میرین دالشی اکا با کامجا کا با رقمی 7 6 3 خطا 5 6 اکای خطا 5 4 محکمه دروازه شد تو شیرنا میرین دالشی رقم 5 3 فقط اکای سما جواب متوکل جونز اکای سما جون پاس میرسیم اکا عبدالملیک اکای ابوبکر جواب تشرینا تمام اکای خطا لگن داخل تشرینا رقم سوبو 6 3 اکای سما جون اکای جون جواب تشرینا اکای خطا 600 روبل میگی شینا اکای خطا 600 روبل و اکای سماجون شیرپانا نمیرسه اکای چندی برا 300 روبل دو اکای سما 600 اکای خطا 600 روبلی تموم
Akay Samacun, Akay Abubakar o işine de var. Duran kartına da bu varaj yaşarlar. Bir rakam tıkaylamet mera ondan şey. Tamam. Akay Hatab rakam 6 خولمه گیری. 3 افسوده درو var. Tamam. Akay Hatab rakam 6 شمه şeyna mera darshi. Tamam Akay Hatab rakam şeyna mera darshi. Zinda و سربلند خانه آباد بشه. اون میگه من درشه کنم. اون میگه من گلا دا او تا کردن که خون تا کردن. گلا بوله ترزا کس تایمون اصلا خوش میگه خوش برده. اون میگه من شپلنگو. اینا کجانو اینا. رقمی دو میره شپلنگ کی مداد دختر میگه کی نه کجانو. 2 از 3 میرین 3 6 7 1 2 3 6 7 1 2 3 6 7 1 5 6 میرین. راکت هم کنیم اکای سماجون انا اکای تجدید شیپلان اکاجون ما که باشی 1100 دیگر و شیدن اکای انا اکای سماجون رقم 300 دیگر اکتر شیدن اکای خطاب رقم 6 اکتر کنیم بریم اکای انا اکای سماج اکتر شیدن اکای لابا اکاجون گفتی پاس بپا اکاجون نه دادم لابا گفتی پاس شما دیگه ولی durmadım اکاجون دیدی اینترنت شاید پلش نه پارتا داخل میشه اکاجون گفتی پاس ما bulamadım اکاجون هر کلا پارتا داخل میگیم شما devam et. Au gılda böyle traktör tır Aka pulu şoma şey falan aka pulu şoma part almadık. Mam yak çabuk ma درست کشیدیم اونی رقم یک نشون بود برای ما رقم دو کشیدم правильно بده میری اکای تو دیجون şey falan ana 1100 memnun akay ama 300 parto akay خطا پروگرام 2200 o şarkıda mesela من رقمی demek şum hama da bu böyle şey falan hama da peş tabii au mege meri dalşi کاش نبودم مری dalşi رقمی 2 رقمی 2 22 رقمی 3 12 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 21 ده bu رقمی 2 اکر او شانگه اصلی کارتون ها من داشت رقمی 3 او میگیم هم اکثر شما کدوم هم اکثر شما زنده و سربلند اکای خطا رقمی 6 تا بودی پاسو میگیره اکا میره داشت او میگه اکای خطا رقمی 6 تا بودی پاسو میگیره کجون هم اکثر شما کلما میره داشت سادولا که خطا بودی سادولا شیرنا میره داشت هم اکثر شما کو او میگه میری 2400 کمی بگم میره داشت رقمی 3 اکای سمات تافتور اکای سمات میره دالشی تمام اکای انا ختم رقم کنیم بریم اکای ابوبکر شیپلان نور اومد بریم تمام اکای خطاب رقمی 6 اکای رقم کنیم اکای عبدالمالی جون دسال دیگر رو مرکجون من بریم اکای تجدید شیپلان 900 دیگر اونا بریم اکای 42 میومد 2400 دیگر اکجون اکای امیر بیگ میره داشتی راکت هم که بوزا سال میکشه شیرنار اکای انا 300 نمه میرست اکجون
Акай Хатаб 1000 пав шеран 900 дига дона акай Самар шепаран 1000 пав эй пав токти шепаран 600 дига дона мей рақами са акай Самар акай Абдумалик рақами я акай Хатаб рақами 6 акай Тоҷидин 5 ҷав акай Амирбек 4 ҳама да бур бури ҳама да пешравӣ мери дар шакаҷони ман гӯла да о та каре кафона сар каре мери дар шакаҷон зи ҳама да бур бури рақами 3 акай Самар 20 рақами 4 20 о акаҷон гирифтам аввал рақами дизада бӯзи пластуду мушаф шеда мери рақами 5 20 алло алло акаҷон рақами 6 20 акай Сӯроб акаҷон рақами 7 20 тамом акаҷон дар ҳамин номаро парафтагӣ номаро карта рақами 1 22 рақами 2 тамом пул тайпа акаҷон 21 шепаланго бу рақами акал ош шамаги мени дарчи гавнес акаҷон хоб акаҷон мепарҳон шеда мерем рақами 2 ау мегем шепаланго ҳама аксар шумо накӯма мени дарчи чимайда бӯзи пасар бикун акаҷон канали сабдургулай шеё на канали сабдургулай ҳози вара мешам вара хами медурмадан меги шеё на ҳамон вара бӯзи сабдургулай шеё акай хатарҷон канали сабдургулай шеё на мери дарчи ҳама аксар шумо накӯма ҳама аксар шумо де зиндаву сарбаланду хонаобод бошу шеё на мерем дарчи шепаланго мерем дарчи мерем рақами 2 акай Абдумалика ош шава мегем шепаланга мерем дарчи акай Самар шепалан 500 дига дона акай Абдумалиҷон шепалан 700 дига дона акай Хатаб 800 дига дона акай Тоҷидин шепалан 700 рубли дига дона акай Амирбек 2200 дига дона мерем дарчи акай Абакаҷон хушомад шепаланҷон зиндаву саломат бош 1000 рамак омади бозӣ кашеда мерем хай шери наро акаҷон чӣ ка нафаҳмем акаҷон гапта мерем рақами 2 рақами 2 шери на 20 рақами 3 20 рақами 4 12 рақами 5 11 рақами 6 21 рақами 7 20 рақами 1 21 шепаланго 21 мегирем 11 мегирем 12 мегирем 20 мегирем 20 мегирем шепаланго бара медонем 300 рубли шерина рақами 6 рақами 1 варака ау мегирем мери дарс варака шепаланго 6 1 варадуро марҳамат бара медонем шерина мерем акай Тоҷидин рақами 7 шепаланг дуро варда мерем дарс акаҷон акай Самар рақами 3 дуро варда мерем дарс акай Самар рақами 3 мерем дарс шепаланго рақами 2 4 5 акай Амирбек 2 4 дуро варда мерем дарс акай Амирбек рақами 2 рақами 4 5 холимон шерина акай рақами 5 холимон оҳ акай Хатаб 5 гирифтад акай Абубакрҷон хушомадӣ акай Хатаб рақами 5 мерем дарчи а бача ҳамин ки медумад мегуфтим аз ду комбозиса бурдан мегуфтим охо акай Абубакр мерем дарчи шепаланго 6 нишона рақами 7 мерем ҳамин акай пул сегизон шерина 3900 акай Сӯроб пул тагизон шерина мерем дарчи ау мегем шепаланго ҳама аксар шумадем акай Абубакрҷон меги акай Абдумалик акай Тоҷидин акай Хатаб мега варас бозият карда акай бозият истана ки бесая ҷарастой барои брони шепаланго ҷарастой барои меброни шерина ау мегем бараш дурмадан мегирем ай наки меҷанги ау 1800 каза мезан ошава дила дао та кадем кафона сар кадем тамом ҷавед акай Абубакр ҷавед ту гуфтма пол ма пас ма бишота бурдан меша дурмадан мерем рақами 6 нишон дода рақами 7 мерем ау мегем акай Абдумалиҷон ҳамҷои шерина акай Хатаб шепаланг ау мегем шерина ау мегем мерем акай Тоҷидин шепаланг 400 дига дона акай Тоҷидин варадурои сахта рақами 3 акай Самарам варадурои сахта 200 дига шуна
رقم 2 چون اکای ابوبکر اکای امیربک درو آورده 1600 دیگه شما میره داشی. رقم 5 اکای خطاب شیرپران 500 رو دیگه دونا 1800 او شما کدام میذارم رقمی 7 همه بود بوری رقمی 7 بسیار رقم 1 20 2 22 3 آمادگی کجون رقم 3 20 4 20 5 20 6 20 شیرپرانگو بو رقم 2 اکر او شما بسیار میره داشت رقم 3 او میگه او شواکا میره داشت گل دابولی تراکتور گل از او پاک کردن کفون از پاک کردن گل دابولی میرسده سموتا گاب نیست این زنده و شکو زنده و سربران او شواکای امیربک هم میگیم هزار و 800 امیربک 1800 میریم رقم 3 همه دا برد بوری او میگیم رفت داشتی اکا 1800 بشینه 1800 رو بود میریم اکای سمال شیرپران 100 دیگر دونا اکای عبدالمجید 600 دیگر اکای خطاب شیرپران 400 دیگر اکای تجدید شیرپران 200 دیگر اکای ابوبکر شیرپران اکای امیربک 1600 3400 3200 رو دیگر دونا میریم داشتی میریم رقم 5 اکای ابوبکر شما شین اکای امیربک 3200 کارت بازی رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 خب کنه 11 22 21 میگیم شیرپرانگو جنون لا با پیش میگیم رقم 5 رقم 1 برکه میرین داشت رقم 5 رقم 1 برکه شیرین 5 رقم 1 برکه اکای خطاب او میگه شیری نه میریم برا درو شیرپرانگو بارا میدونیم اکای خطاب رقم 6 اکای خطاب او میگه شیرپران میرین دالشی رقم 7 2 3 4 سوی boş برا 2 4 جفت درو میریم اکای امیربک رقم 2 رقم 4 درو میرین دالشی اکای توجیجو شیرپرانجو ما که باشی 200 دیگه پارتوی روز بولتا میبرم اکای نازا با پخش شینا میریم رقم 2 رقم 3 اکای سماد بدو شینا میریم اکای سماد رقم 3 اکای سماد رقم 3 میریم دالش اکای سماجو خود 200 دیگه پارتوی او میگه هم اکثر شما دیم 5 دابولی پراسو سویب دور اکاجون اکای توجیدی شینا میریم دالش او وای داورا پاسکار بشینا تو خود داورا خولی بود ادابولی پراسوی تک بودم میرین دالش هم اکثر شما او اکاد رقم دارد داورا درو میدورد چون میدورم میرین دالش هم اکثر شما دید او میگیم گل دابولی میرسدید موتا گاب نیست گل دابولی لده ترینکه مو کک ندا گل دابولی تراکتور برای پدر دارم میگه میرین دالش من اکی شیرپرانگو رقم 5 رقم 1 برا کرده اکای پیچ بازی bu kanal saldırılar kaçıncı mecangi yagım bir şey de var ben uzun kameri dای kanal برای به شبکه kaçıncı میشه می boş میدونه şeyler kanal رقم 5 شده şeyler 5 شده رقم 6 میره دالش او میگن شیرپرانگو او میگه kanal saldırılar şeyler ama نمیشه saldırılar بریم رقم 6 اکای خطاب شیرپران 100 روبل دیگر دونها رقم 4 2 4 اکاجون 2 4 باشه 1600 اده 1600 دیگر دونها شیرنا رقم 2 اکای توجیدی شیرپران 900 روبل دیگر دونها اکای سماد رقم 200 دیگر پارت شیرنا میکفونیمش میره دارش بریم شیرپرانگو هم اکثر شما شیرنا هم اکثر شما زنده و سربلند باشین اول اکای خطابجون بارا میشه اینجا
میبینیم میدونیم شیپلنگو توره کجانو اکل سماجو همینجا بوش میکفونو رقم 6 شما در بود بوری کدو مثلا 1800 رو شرافت رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 22 22 میره شیپلنگو برام نسرگو کسیلنکا دارم میره شیپلنگو رقمی انا هفت اکو برام نسرگو سویبو رقمی اون کسمه داره شیرنان برش رقم 5 رقمی رقمی 6 رقمی 7 میره اکو در نسرگو کمه داره شیپلنگو میره اکو برام میدونه شیپلنگو اکو کس باشم باشه نباشه بین هر شو میکنه اکا عبدالمالی جو همینجا میدونه شیرنان میریم اکا عبدالمالی اکای امیر بیگ 900 ورند صدربلی شیرونان ورند صدربلی اکا عبدالمالی جو 600 رو بنا اسم ایسا در جا کجا میریم اکا عبدالمالی رقمی اینا اکا جون داگی میریم اکا عبدالمالی جو 600 تمام اسم ایسا رو پارتون بود میریم 900 اکا امیر بیگ رقمی دیرا درو وارده میریم دالشی اکا عبدالمالی کدام دور ایستا گاوز اکا عبدالمالی جون گاوز نخ شما اکا جون زنده باشی هیچ کنه اکو بیرون امایدون رقم 1 3 4 5 دوایت نصرالله خوله شیرونان اکا با که اگه رقم نمیگی شیرونان نصرالله نه تموم بریم اکا جون بعد باید نمیشه سه کس اگر میکشیم تموم هیچ کنه درو دیگه شیرونان میریم تمام اکا با که یک دبوزو ساعته اکتا شیرونان من دار دو سه تا او شاک کدوم میزن شیرونان دو سه تا رفتیم دارشی گل دبوله تراکتور ویدیوش میشه کدوم دو سه تا یه اکا با امیده یوز کادرو ما بگن تو ریسکوی شامپانز کیو یک هیچ نیپیو باید خویا گفتی این چکا بود باید سه کس بکشن شیپلنگو بیگ دادو سه کدوم بزن اف شد بریم اما این چکا خطاجون رقم بدید باید نستربا کو کدوم ما انا کدوم بزن اف شد دادو سه دارش به شیپلنگو شش شد و هفت میریم هفت هیچ کدوم ندارم شیپلنگو نشته 2 6 7 2 6 7 2 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم دالشی اکایی انا امیر بیگ جون 2600 1700 دیگه دو شینا کدو بده 2300 او شامل رقم 7 رقم 7 دا رقم 2 2 12 رقم 3 رقم 3 20 رقم 6 20 او شامل رقم 6 میره دالش اصلی کارتو what is this میره او شاکا 2300 اکای خطا او شاد 2300 میره دالش رقم رقم دکای ابو بکر او مگه میره شیرون او اکاجون یک لایکی بزن که شیپلنگو قبل از اکاجون یک لایکی بزن که شیپلنگو لایک داره ما داره شیرون یک لایک چی بود که شاید میمونه اومد کامرا بزنه میریم گل در بوره تراکتوری بوده قبل نیست او بگیم اکای خطا او شاشه فلان اکای خطا همینجا اکای خطا بریم رقمی ها بچه های کم گازنی مدرسی اکای سماجون همینجا اکای سماج تافتوی شیرنار اکای سماج شیرپلنجون میریم انا اکای عبدالمالی شیرپلنج برو مدرم میریم یک تزنالی که شیرنار وضعیت خوزالا گازون شده میریم دارشی هم مکسا خوش آمده ایو میگه میریم
اکای میبه رقم 4 رقم 2 شیران تو 1500 روبل دیگه انا ها اکای توجیدین شیپا رقم 5 رقم 7 اکاجون 700 روبل دیگه انا ها بریم دارچی اکای خطاب رقم 6 اکای مثلا 12300 میشه ای 123 12300 اون اکاجون بریم دارچی اکای سمات هفتور اکای سمات جوابت مکاجون رقم 3 اکای سمات جوابت شینا اکای ابوبکر رقم 1 500 پار 400 دیگه اکاجون بریم دارچی نباشه گام اکای خطا نباشه داخل شینا اکای سمات شیپالان جوابت مکاجون ما مدرو شینا یونی بریم کپونه اسم شاوا شتو میاکم اوزینگارونه نه کم جا بریم اکای سمات نباشه دا اکای خطا میتیم اگر نباشه اوزی نستا اکای اکاجون جوابت اکای سمات نستا اکای خطا رقم 6 شیپالان 2200 دیگه دونه من رقم 6 رقم 3 بریم دارشی اکای خطا 6 3 اختر بریم دارشی رقم 7 رقم 7 سی رقم 1 20 رقم 2 12 رقم 3 3 دما رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 bu رقم 3 oşa رقم 4 اکای خطا شیپالان oşa او میگه من گل دبور تراکتوری ما قبل نیستم من داشتی زنده و سربلند خونه آبا بشه شویدار زنده و سربلند پاسپورتگار اکای میگم پاسپورت کلا میگه چینا گل دبور مرسدس رکوب بیت مرسدس یانگا میگه دادرش قوی من ها یو میره شیپالانو اکای خطا او میگه چینا یا باشه او بو یک بخیل شا میره دارشی رقم 3 رقم 4 بریم بریم اکای امیربگ 1300 دیگه شینا اکای توجیدین شیپالان اکاجون ما کوش 500 روبل اکاجون اکای خطاب 2600 اکای عبدالملک جون شیپالان 300 اکای ابوبکر جون 300 دیگه اکای عبدالملک 600 داده مردورا بریم دارش رقم 4 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 بالا اکاجون 3 اختار 6 3 اختار رقم 7 12 رقم 1 20 رقم 2 شیپالان او جنون لا 20 دیگه با پیش رقم 3 20 بخواد که برای به تبشیده 20 20 20 20 اینم بگیریم 11 بگیریم شیپالانگو برای تصاویر رقم 3 رقم 1 2 3 4 برای تصاویر سویبو رقم مرحمت برای بدون رقم 1 رقم 2 رقم 3 رقم 4 اکوی برادرو مرحمت دصدی اکای توجیدین رقم 7 5 درو وارده میریم اکای خطاب 6 درو اکای خطاب او چون شده رفتن میریم 6 5 ها نه اکای خطاب جون سوی بوش گیرتا رقم 6 هم تشینا 6 هم تشینا نه دارش او دل دبولو تراکتوری اون نگاه نیست تمام اکای خطاب 6 اختار گلا دعوت ها کردیم کفوتون سال کردیم همین اکای خطاب در گاوزانیوت که دیگر این خیلی نرسید تو حالاشون این نرسید میدونه دکتون دا اکای یوسف هم اکای یوسف که نیستی من دارشی با اکای یوسف با اکای الهام بگ دا اکای اونارو بینم دا انا بودم دا منالی داستانو رقم 7 5 اکای انا توجیدین جو سال دیگر اون اکای خطاب شیپالان 2400 دیگر من دارشی تمام کردم تمام توگرا من داودا کانالمو بوز کردم رقم 5 22 hazır o şakalı رقم 6 20 رقم 7 21
رقم 1 30 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 بو رقم 1 اکا با 30 زمین داشت رقم 2 او میگم هم اکسف شونه هوا سوز اکا شما لگه اکا شما دی میره دارش اگر او میگم شیپانه کانال او های اینجا میدونم فقط او وقت ما می کانال نی اینجا میدونم فقط او میگم میره دارشی هم اکسف شما دی رقم 2 هزار اون شاکا با کجون ها باشه تبریک کردن کو جامعه که اینجا توگرا شینا گفتن که اباکجو او شاشینا گفتن تبریک توی مبارک شرکت کارتا داده است اکل حجی جامعه که سلام علیکم شما نخجون بریم رقم 2 هی اکای امیبک 1100 دیگه دونا اکل توجین شیپان 100 دیگه پاراگراما اکای خطاب شیپان 200 دیگه دونا اکای ابوبکر شیپان 1200 روپیه دیگه دونا داشت هم اول کانال بله کافوندان میگه اکل توجین خالی پارتیا اون میگه همه در مود بوری همه در پیشوی اینا در کافوندان پارتو اکای توجین جو شیپان ما کی بوش اکای میتون 900 روپیه دیگه بله داشت رقم 2 رقم 2 شروع 20 رقم 3 20 رقم 4 21 آمادگی کجا آمادگی رقم 5 11 رقم 6 20 آنها رقم 7 21 رقم 1 شروع 20 شیپالانگو 21 21 میام بگیریم ورق شروع رقم 4 رقم 7 اکوی برادرم مرحمت 4 ها ورق شیپالانگو میدونید داشت اکوی برادرم مرحمت اکوی برادر رقم 4 رقم 7 ورق میدونید داشت اکا اباکر رقم 1 میریم 2 3 5 6 سویبو رقم 6 3 2 5 اکای خطا ورانه دو شینا اکای امیر بگجون جواب شینا پاس بکنم به موزه کسی شینا او 5 ورا اکای توجین 5 اکای امیر بگ 2 میریم اکای توجین 5 اکای امیر بگ رقم 2 همه درو مالا که خود موندگی شینا میریم داشتی اکای خطا رقم 6 3 میریم اکای خطا رقم 6 3 اکای توجین درو وارد شینا 5 درو وارد مکان میریم داشتی همه در مورد بوری همه در پیش شوی او قدم از 1800 رو شما زنده و شکوی ما زنده و سربلند خونه آباد باشیم گرم خیلی خطر گرم نیست بریم درسی گل در آتا که یک خونه سر کنیم گل در بوله خوی بو اصلا 5 جا تگیر تمشیر نه 6 3 بادی مرا جاب نز اکای سوربون سخان لکتمیر دارشی او 1800 او شک قدم زنه رفتن دارشه فلانگو یعنی دارشی شروع اصلا یک زنه من اکی شروع نه که باشین اکجونی ما اکوی ما رقمی 4 7 ورق کردن 4 نشون دو ای 7 بریم او ای 5 توی میریم دارش 20 تا که 4 نشون دو بریم اکای ختم هر دومه بروزن شروع بریم رقمی 7 رقم اکای ابوبکر اکای ابوبکر شیپان 900 دیگر بریم دارشی رقم 5 اکای توجیدین اکای توجیدین رقم 5 600 روپیه دیگر بریم دارشی رقم 2 اکای انا امیر بیگ اکای امیر بیگ 800 روپیه دیگر بریم دارشی رقم 6 اکای خطاب اکای چوا اکای خطاب میمونه 1600 روپیه دیگر بریم دارشی قدم از اوشو 1800 روپیه بریم
رقم 5 رقم 5 شیر پلنگو 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 22 bu رقم 4 که روشن میگیم من درسی اون میگه من رقم 5 همه دا بود ولی شده همه دا بود ولی همه دا پیش دوید اون میگه من شی پلاگو همه کسان شما دید اکای خطا پافتور و پاس شیرنه اون tamam arkadaşlar tabii orada vasıf var böyle takacağım su para bir şeyler. Böyle de arkadaş sorgun ama arkadaş sorguncu olmayan da her şey. Tamam oraya arkadaş sorgun olmayan da her şey. Arkadaş hatacı okuduğunu gabo hazır olarak olay buluşlar şey falan. Acı olsun da olsun ama o şey. Arkadaş ben de şey rakit bakın. Böyle de aşağı sen punch. Fazla tutuyor. Arkadaş bir bek daha hazır çoğusal gelme arkadaş. Arkadaş daha tocinin şey falan çoğusal geldi ona. Akay hata hazır şartlar örneğin Akay Abu Bakr şey falan haşlar geldi ona Akay sorbo şey falan rakam şaşırsa Afın şansı tavşak ha. Oğlum eşim beni dersi. Benim rakami 5 rakam 5 şerina da rakami 6 11 rakami 7 20 rakami 1 nasıl bu 21 rakami 2 11 rakami 3 10 rakami 4 12 bu rakam ya pravila o şangı var rakam şey pravila bu nereye akay sorbon pahtı şeyde akay sorbon böyle de alışam aksak şuna koha aksak şuna de zinda ve Karbala do khon pasaka gavre şey palago rakam 6 se khole o şeyler akay rakamı marhama rakam 6 se khole adamı böyle aymay don au mege mere şey palago au mege Gel da o takare kafon asarsan gel da böyle traktör bu tır. Evet au megim kablet akadonu ma jak sam khmes rozumium au megim baza tur bishiti shash se khoda shiroda
او خشان شیرون علی زنده باشد کو آردا گوی کاملا اشکی کو اکادمی ما هم اینجا شیرون بریم رقم چند هزار دکو رقم یکم اکای امیربک شیر falan 2200 شیرنا اکای تجینجون 200 گل شیرنا اکای سوربون شیر falan پاس کارگر اکای اباک شیر falan 800 1300 روز گل رقم 6 خو اکای ادیجون خشان شیرنا اکای اینجا کجا رقم 6 خولا بتون تا کجون بریم دارشی اکای ادی باوجا شیرنا سلام علیکم کجون tamam من میگیم tamam اکای ادیجون رقم 6 اکدا کجون ما بریم دارشی اکای ادی خشان شیرنا شاید اکادون اکتا بکنیم اونا شما مزه اشکام بزه بیفته اوفه جان مروت هست مناف اوه دا اون اومده اوه اکا جان اومده 800 گل نه نره من دارشی کنم جا بودم دا پلش پارتون دارنی ایالامه بله خمه کفون شوی پلنگو کش دیمون است که طرفی امزومونی رفتون امزو خمه پتین بله شوی پلنگو رقمی دو رقمی دو دا رقمی سه 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 بابا شوی پلنگو 300 روبلی برا او اکاجانو رقم 3 و رقم 1 براش اکا ادیجون دیگه سوزی خوبه اکاجون دیرم به موز یک نشی شیر نه بره دالشی tamam اکاجون میدونم شما بریم رقم 7 درو برا شیر نه بره دالشی یا توبه اکای تاجین جون بره براش رقم 4 رقم 1 اکای تاجین رقم 7 اکای بره رقم 2 رقم 4 بره رقم 6 5 سویبوش اکای برادر هم 6 5 خلا شیر نه اکو رقم 6 رقم 5 خلا شیر پلنگو رقم 6 رقم 5 بریم اکای ادیجون رقم 6 سنه دو شیر نه 6 5 خلی منفوش شیر نه او اکاجونو نمر 6 نمر 5 برا خلیمون بریم سه نشانه سه نشانه اکو منون 6 5 خلیمون اکو رقم 6 5 دواره 300 روبلا خلیمون اینا اکای تاجین هزار روز اومد بریم دارشی 6 5 خلی مردم چشم بودن وایفی او شیر پلنگو رقم 6 5 خلیمون اکاجونو با بریم پنجگی 6 خلیمون اکای ادیبیون 5 6 تنه بیشتر بریم دارشی کی tamam هم آدم 1800 اوشا زنده و سربلند باشه که بریم دارشی این اکاس تقسیمش میکنیم رقم 4 سه نشون دادن اکای ادیب اکای نشون داد کارتاش 1800 که اوشا شده 1800 که تو اوشا شامل دارشی رقم 7 اکای تجیلی 75 تویست اکاجون ما که باشی 200 اکاجون ما تا 600 روبلی دیگر رقم 2 4 اکای رقم 2 4 اکای امیربک اکای به 1600 دیگر ما اکای ادیب 500 روبلی دیگر رقم 6 بله در شکست مثل اوشا 1800 رو اکود مردم در همینجا افی در یک قدام داشته نه رقم 4 شیر پلنگو 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 12 همه رقم توجیه دست گرفت رقم 1 21 رقم 2 21 رقم 3 خاک کنه بو رقم 5 رقم 6 او شانگی رقم 7 صاحبو رقم ها افی در هفته شیرون او پاو که شیرون افی در چه یک دانشون است کجانو
او یا خیختی Astalin Ludwig دی او اکا تجین او بودای همینجا بوشن شد میریم اکا سورمونجا خود خورد شیرم بشه اکا میبک همینجا بودای یه بچه با چو افتیره یک ادام نشون دی سار چه ادام دمیجای اکا اباک همینجا اکا اباک او میگه شیطان اکا هجوم دمیجای هجی سورمونجا خورد شیرم داول سابنه شیرم اکا اباک همینجا بریم دارشی کافوندیم اکا جنو نکنم بعد کافوندیم رقم 6 زد او ای خدا چی شد با من نگر شدم دیوانه یکو بریم رقم 4 شدیم بریم اکای امیربیک 1400 اکای تاجیدین 400 اکای ابوبکر 1200 اکای ادیب جون 2100 بریم درش بریم اتاکا همه دا برد و رفتیم رقم 4 20 او 5 22 6 21 7 20 1 22 2 31 3 20 bu رقم 2 اوشا ayse بریم من میمونم که اکا تجیدین بزنم بریم درشی هر تو اکا تجیدین شب گیرسن او بگه بریم اوشا اکا تجیدین اوشا بله کس از اوشا بگو اکا تجیدین حوض نزی با اندکتر میشن بریم هم اکسر شما اکو هم اکسر شما بریم بریم زنده اوشا کوی من زنده و سربلند اوشی او ای جان دل سان تو بر جانی من مزان او شما شیرون رقم 12 رقم 3 میاریم زنده و شکوی من زنده و سربلند خانه آباد باشه توی مبارک شود من درشی اکای امیربک 1800 اکای تاجیدین 200 اکای ابوبکر 1100 اکای ادیب جون 1900 من درشی من درشی 3 21 4 او خاک کنک 20 5 10 6 10 7 12 1 11 2 bu 22 bırakıyorum 22 o şahsen ve derşi او میگه هم اکسر شو اکو هم اکسر شو شپلنگو ای زنده و سربلند و شکر من زنده و سربلند خانه آباد و شمین درشی ای خدا چی شد با من مگر شدم دیوانه ای خدا چی شد که من دیدم چونین پروانه از دور تا نظارت چشم کنم چشم و دیدم تا نیابد مرا هم سفر همسایه تو مگر پولی که نمیری تو درد رویم او زنده و شکر من هم اکثر شما شید پلنگو بده درشی رقم 12 بوای رقم 3 شده او بابای خندم زنه که میگم نخونی پشت همون تاش بلسی رو ممکنه در جوانو کار یادو کرد باید این کنه خیلی من پس گرد از اکادی جون بریم با چوب اکادی جون اکای امین جون اکای امیربک 2200 اکای تاجیدین شیپلان او اکای ادیب شیپلان 1700 اکای ابوبکر 1000 من درشی با چی گپ شد در بیش مدگی او کردم گپ است تو گرد جون من رقم 3
اکای درویش شما شنیدن رقم 3 11 4 20 توی چه چیزا دوست رقم 5 10 6 21 7 21 1 20 2 12 21 اینم بگیریم اکادون رو براش 300 روبلی چند رقم خولیا چند تا رقم خولیا اول وقتی دو تا خولیا به حوض نامعلوم اکادون بریم عضو با معلوم شیدن براش رقم پاشش رقمی هفت اکوش شها برای کار 300 روبلی برای مدیر شیدن اکای میبک 2 4 جور شده رو بریم اکای میبک رقم 2 رقم 4 رقم 1 5 3 اکا بکر رقم 1 جور شده رو اکا بکر رقم 1 3 و 5 پاس بسا کدوم پاس بسا شیرون هم عدیب جون 3 اکا عدیب جون رقم 3 بریم اکای تولیدی جون جواب متشینن اکا دوی ما پاس بسا شیر پنجون پاس بسا شیرون منی دارشی با خود اکای تولیدی مو چی میگم منی دارشی انا رقمی شانش رقمی هفت و اکای شانش رقمی هفت بریم تمام اکای درویش رقمی 5 میگی شیرون اکای درویش 5 دوائی 300 روبلا میگی اکا همون میگیم هم اکساب شده هم اکساب شده به دارشی تمام اکا درویجون 300 پرتون شیرون اما اکادونو کدوم دادن 1800 رو او شما رقمی هفت بریم پراویدن گپ تموم چه دادن؟ ای تاریخ چود که بخدو اوه با چطور هم خواهر شدن شیرون بریم دارشی بخدو میدون کم خواهر میدون بارش شدن دوی فیلاستی بریم دارشی همون میگیم اکادونو هم او برای اکو او اکه راسته سلام علیکم اکو زهمی انا نه سوز شو پشتیان سوز بیدوزم توریکا خوب بیدور شما به من رقمی ها او شما عدین باسه 000 از اون 800 رو بود 18 رو بسون شده تو نره دارشی آن اکه رقمی 2 4 اکه امیر بیک شیپان 1600 دیگر دونا برین دارشی رقم 1 اکه ابوبکر شیپان 700 دیگر دونا برین دارشی رقم 3 اکه ادیب 1400 دیگر دونا برین دارشی اکه درویش رقمی 5 اکه میکنی قبل زکات توجینجو قبل شینا چخیلی که کدوم داخل مخولا شیپانجون چخیلی که داخل مخولا شینا اکای درویش کجوشی اکای درویش قبل زکات توجینجو قبل شینا قبل اکای درویجو پرتو میکنم شینا اکای راسته سوزو خوبه کجون خوشم اکا ای خدا چی شد که من مگر دیدم دیوانه ای خدا چی شد که من دیدم چونین پروانه از دوری ها نظارتش میکنم چشم و دلم اکای قربان بچه کشی شینا اکای قربان بچه کشی اکو رقم میرم 5 برای دیگه درویش دیگه و دامدکی قربانم داره میریم اکای درویش پول شما بریم درشی بخون اکای قربانم برای همون خانم این تریزر و خوی به وقت اون خانم چون خیلی کار بریم او مگه شی پلنگو
Ya tamam konum ya hem ülküyüzde mahkam. Akal darbe oldu şeyden. Gıla da o takadi akal darbe jda kadi meri. Akam bir hafta beş akal darbe oldu şey falan. Nar tomu şey falan. Go au megen gıl da böyle treza. Kas sayımın olsa hoş mu coş buraya. O. Kas şerö ne mesela 1800 o şu. Bir xaroş çilavek. Au akam درافته. 20 یک 22 22 3 22 4 25 10 6 انا که شیر پلنگو 6 او او شاشه نه 31 من گفتم که برای نظرت این اگه گیر با 31 داده او شواکه ادیب جون او شاشه نه برین در شاکه تو اینجا شیر نه اکجون من چطوری که شیر پلنجون او نه تو کیروی شیر پلنگا پاس انا ها من میگم پاسا گادو فیلم پاسازی بود میگم گاوز اکادی جون شش خولی شیر نه دارشی اساسا تمام اکاد تو اینجا هست پنج خولی کن گاوز اکادی جون تو تارو میکنه زواتال اکاد تو اینجا شون شیر زنده و سلام و شکجون هزار رحمت کنید به شیر شیر پلنگا رقمی ها 5 6 خولی شیر شیر پلنگا رقم 7 5 6 خولی بود ای خدا چی شد با من اکادون شون اکاد تو اینجا شون شیر اکاد دیگه شون شیر پلنگا من دارشی اما تو خیلی واسیار زد برای جزی کرد انا ها برین شیر پلنگو برین اکادون رقمو خوله شیر نه 7 5 6 خولی مون شیر پلنگو برین 7 5 6 خولی مون برین انا اکای امیر بیگ اکای امیر رقم 4 رقم 2 اکاجون مکوش 1400 روبل دیگه دونه کارتو da buzun دوره میرین دارشی اکای ابوبکر رقم 1 اکای ابوبکر 600 روبل دیگه دونه میرین دارشی شیر نه رقمو خولش نک جوشته مردمی همه دیفین رو دامون او رقمی 7 5 6 3 اکای ادیجون خود چند نوشی اکای ادیب 1400 400 بریم او 3200 دیگه دوری میرین دارشی اکاجون رقمو خولیمون شیر نه رقمو خولیمون شیر پلنگو او اکاجون ما دوبرو پاجالواتو رقمی 7 5 6 3 خوله شیر نه بریم اکاجون رقمو خوله شیر نه رقمو خوله شیر پلنگو اکا 7 5 6 3 خوله شیر نه اکاجون 7 5 6 3 خوله شیر نه وی خروش چلاویگ نده کارتا زبرات کو بگین تو دی خطا بزنیم با پیش کنیم بریم نوز کنیم بگین یکم کاس او اکا اباک رقم 5 نویسای اکا اباک رقم 5 نویسای میریم اکا اباک 500 دیگه دونه میریم دارشی حاجی رقمی 6 7 3 بگیریم تا حاجی 6 7 3 بگیریم چه نه حاجی سربون 6 7 3 بگیریم دکا حاجی سربون رقمی 6 7 3 بگیریم دکا او حاجی سربون 6 7 3 بگیریم دکا جون او میره شیر پلنگو 6 7 3 خولی ما که حاجی سربون جوته گلا داو تا کنیم کفون سا کنیم
او اکل حاجی جان همجا حاجی سوربون نار تونشو هم اکسخ شما که جنویم او مگیم گلا دا او تا کردین کفان سار کردین تا تاون دوستان رو گم کنید دوستان مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید حاجی سوربون اومد شیر نار حاجی جون اکل میگم 5 گیر تگه 6 7 3 بتون شیر نار یک ساعت شد 6 7 3 بتون حاجی tamam arkadaşlar şaş hapse arkadaşlar. şaş hapse arkadaşlar çok çansı hapse arkadaşlar. Oğlum müdürün şeyler ببینیم. tamam hap şaş sayısı çorsa hapse saat dur bir geldi ona. Bu benim dersi. Tamam da burada böyle şey falan gör rakam şaş rakam hap meşhur. Hap akay hoca sorbu rakam hap. Si. rakam ya. Da. rakam 2 20. rakam 3 سه توز rakam 4 20 rakam 5 21 rakam 6 20 bu rakam 20 rakam با 3 توز اوش چواکه اودن با تغییر ادا وقتو کلیکین صاحب جوش زورا دوشین کنای رقم رو گیرید او شواکه من داوکی او میگن شپالانگو او میگن هم اکساف شما کو هم اکساف شما دی برین داوش شپالانگو می جنگیم داوش بولش میشی گلا دا او کار کردن که فوتبال تا کنه هم اکساف شما کو او رقم شده رقم شما برین خیلی دور کجا دو سال رو پیدا گفتم 8 سال روزا من داوشی دو سال رو پیدا شدم دو سال رو او اکای هونجون سلام علیکم اکایون سوزی خوبی شیپالان سلامتی رو اکایون هم خوب تینجا کنم شما در اکایون ما شما شیدم اکایون شما دی این دارشی اکای میبک 1200 اکای اباکر 300 100 شکل 900 600 گرم شیدم اکای اوجی 600 گرم است که دا بوزی من دارشی 4 11 5 20 6 10 7 10 1 22 2 2 22 3 22 22 شکلی خدا کنید هونجون خدا با شکل شیران یک کار بود دینا نبودیم دینا نبودیم دکی جو بودیم شما شیران دار مون نبودیم شما دکی جو بودیم شیران دار حکو والا شد یک دو اکاجون یک دو وارا کشه پلانگو یکون کس بودو را کجا مرحمت اکاجونو یک دو وارا کار صاحبو رقم مرحمت اکا میبک چور اکا میبک چور حاجی شاش اکا الهونجا کن رقم نگی شیران 7 3 5 خولای 7 3 5 خولای شیران 7 3 5 شیر پلنگو 7 3 5 جا اوزان خوش خرسی رقم دو بگیمون یادش دروار 7 3 5 شیر پلنگو 7 3 5 ول دارش او هم اکساف شون شیران هم اکساف شون اکو رقمی 7 3 5 خولیمون او هم اکساف شما دی 7 3 5 خولیمون همین دارش اگریم گلا دا او کار کردن که فون کار کردن گل دا بولای تریزا کن سایمون رو کن سوجوش بزا او بریم رقم یک شونه رقم دوین دو چور
شش یک دو چهار شش یک دو چهار شش یک شروع یک دو سه چهار پنج شش هفت هشت نه اکا میلیون 900 اکای حاجی جان 300 بریم رقم دو 1000 آن شکل رقم دو 20 4 22 5 6 تویست 10 1 22 با منش من درشی 500 روی برای حاجی بده شینا حاجی رقم تمدو اکا میبر رقم تمدو شینا حاجی رقم تمدو اکا جون 500 برای او حاجی جان اتنا باید هر شما که شو نشونه تو پس برا گاب نیست شش برا گاب نیست ندارو این رقم باید هر تو میکشون بریم حاجی در 500 روی رقم شما دو کجون او ندارو رقم باید هر تو میکشون گری هر کدوم میده 1000 اوشتون شما برید درشی اگر تقسیم کنید رو 500 روی تقسیم کنید شیرنار اکا ابوبکر اکا میبه 500 روی تقسیم کنید باید هر تو میکشون شیرنار حاجی جواب تنه زود اکای چیشی او اکای سماجو که اکا کجاست کارتا پاس کنه شیرنار با کجا شبو یا خود دور دارم کارتا زود بریم ای بافکلا burada ای نبودی بودم اکا جون نبودی خفای کن بود نایست در کامنتایا نستا خبر هر میگن کادو شده هزار تا اوش نشونه نه ایش جواب داد نه ایش بریم دارش اکای سما کجا شیرنار با چور نشونه ای کوله یک چور یک چور یک چور یک دو سه چور پنج شش هفت هشت نه ده 11 12 13 14 های یک دو سه چور پنج شش هفت هشت نه ده 11 12 13 14 15 بریم رقم یک 12 چور 21 بو رقم چور اوشا بریم رقمی 5 او بگه بریم همه در بود گوره کجونو شیل پلاگا میخواد بکشیم هول بکن شینا پریز و کجون بریم کشین خونی قدامان نموزخون میکردم از این نموزخون میشه شیل پلاگا با دمی خود هم اکستا بگم بوده دوام بتیم او بگه بریم گلا دا آو تار کردن کفون کفون تار کردن گل دا بلوی تریزه کسی همونو که خوش میجون تریزه بریم 14 5 رقمی 14 اکا 1700 نشیدم 900 داشتی اکا ابوبکر سال دیگر اونا رقمی 6 7 3 اول نمونه بریم دلشی 5 20 6 اکا حاجی سربون او 10 7 حاجی سربون 21 یک اکای ابوبکر 20 2 اکای 10 3 21 4 22 او شما میگه رقم 4 من دارشی او اکجانو پیری بکنیم اکای حاجی پافتوی حاجی سربون پافتو باشه اکای پافتو میشه بعد پیری بوده دام میشه رقم خو اکای ابوبکر هر رقم پافتو اکجان صد رو بود شینا من دارشی او شما میگه اکو او شما میگه من دارشی گلا دا او تا کردن کفون تا کردن گلا بوله افتان تا هر کمو رو یاد کرد اون با خدا بود حاجی همجه حاجی
14 رقم بریم. 3 رقم خوله اکر باک 3 رقم خوله شینا. 3 رقم اکر میبیک 200 میلیون کارتو دابوزی اکر باک 100 پارتکا جون. شش هفته خوله اکر 6 هفته خوله اکر باک 100 بودو شینا. شش سه دی 6 هفته خوله کجون 6 هفته 3 رقم خوله اکر باک جون 3 رقم یا oddan 3 رقم گیتم شینا. اوخه 3 رقم خوله شینا. 3 رقم خوله پیشین قزون شاکجون بود که زمین بخونیم 100 رو اکر باک جون دور خیلی بیام دارم اینجا باشی بازی تایی با نباشه طرفای بگم که درآمدی با 100 رو تا بوم پارتون بازی میکنه جون میشه جون اکر می بگم شی پلان در واتساپ نیست که اکر می بگم شینا زنگ بزن بازی ساعت بازی میکنیم من دارشی شما در جون
اینو خب او هم اقصاق شما شروع هم اقصاق شما دید این خطابات اکا میزا برین شیر پلنگو اوه اکا عبدالمالی جون شما اکا جون سازی خوبی اکا جون اکا عبدالمالی کدوم رقم بتون چشینه اکای عبدالمالی جون کدوم رقم بتون اکای ایلهام اکای ایلهام رقم شیر پلنگتون 100,000 پارتای میرین دارشی شاشه گیرسگه اکا عبدالمالی جون شاشه گیرسگه اکا جون رقمی 2-5 بتون اکا عبدالمالی جون 2-5-3-4 همش خوله اکا جون میری تمام اکا عبدالمالی جون رقمی 2 رقمی 5 میرین دارشی انا که روز اینجا بچه ها فرار میکنه جون میریم می جنگیم در شکل می جنگیم اکا عبدالمالی جون دیگه کاراکتا بود که دو خکا جون او ای گلاون انا می اکا جون گلاون کورو تنبول شده باشه دوستونش بخیره انا که میریم اکادمی پیریف کردیم اکا بچه ها فرار میکنه کارتون خولش دیگه بودم برای این پیریف سر دیم برامد انا که بودم از فرار میکنه که بیام بی جنگن او هم اکا سخت شما اکا جون کدوم رقم خوله کرده 6-2-5 زین تای 1-7-3-4 اکا جون میدونیم رقم میگه شیر پلنگو اکا شیرون هم میدونیم رقم میگیریم اکا میدونیم رقم میگه شیرون هم میدونیم رقم میگیریم او هم اکا سخت شما اکا میدونیم رقم اکا رسا او سلام علیکم سوز خوب اکا جون سلامتی و سوز تینجا من است شما در اکا جون میدونیم شیر پلنگو رقم میگیریم رقم یک روما پوما رقم خوله است هست اکا پوما جون رقم 1-7-3-4 خوله بعد پیریف اکا جون رقم خوله هم میدونیم دالش اکا میدونیم دالشی 1-7-4 خوله 1-7-3-4 میدونیم اکا جون رقم میگه بوزا سر بکن شیرون راستی رقم یک چهار گیریم میریم دالشی راستی رقم یک رقم 4 7-3 اکا روما پوما گیریم میریم اکا پوما رقم 7 رقم 3 اکا جون رقم میکنیم بوزا سر میکنیم اکا راستی اکا پوما جون او اکا اباک سوی بی رقم یک اومده اکا راستی چوکا 4 اخید اکا اباک رقم 4 اومده شیر نه میریم دالشی اکا راست 7-3 اکا پوما میریم رقم یک اکا اباک میریم دالشی اکا جونوی ما رکتا میکنیم شیر پلنگو رکتا میکنیم بوزا سر میکنیم او همه کسخ شما اکا جونو همه کسخ شما شیر پلنگو زنده و سربلند خونه آباد باشین اکا رکتا میکنیم شیر نه میگیم که کی رکتا کسا شیر نه میگیم کی رکتا کسا شیر پلنگو کی چانسی می رکتا کسا شیر نه اکا ماجون رقم 4 سوی رقم یک سوی بوش اومد اکا جون رقم 4 اکا جون اکا راسیا اکا راسیا تو رقم 4 اکا جون سوی رقم یک اومد شیر نه بریم اکا جونو میدونیم اکا رو پوما جون اکا شیر نه
بوزه سر میکنی شیرینه بوزه سر میکنی اکو بوزه سر میکنی اکای پوماماد شیرینه şey palangomad şirine soybu rakamı akay pomamad akacım au merim şey palangom akay pomamad bacha şirine akay poma rakami haft siyomad akacım gıl da bolu traktör traktör tır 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 akay nıkta sakak akay pomamad akacım nıkta sakak şun şirine akay pomamad ki coş yaka alo a tamam akay yazıyorum ya salom bunayız akacım davin numru yine akacım akay romu gibi de silka parto ya salam aleyküm parto Merin sar mekin. Akadonu. Aka ilhom rakam 6 900. Aka Abdulmalik rakam 2556 400. Aka Rasiya rakam 4 900 500 akadonu 1500 merin. Aka Poma rakam 7 600 500 400 merin. Aka Abubakr rakam 1 Minota o. Merin daha şey parango sar mekin hamad abul bole hamad peş ravi. O hojo can kalata şoma şeyna hama kısa şona ko merin. Tarta جمع میکنیم ایسان میشه شروع نه رقم پیش روان 14 رقم 5 میدیم شروع نه رقم 5 میکنیم که پلانگو کس میدن اوشا شروع نه کس میدن اوشا گل بولای تراکتور میگیم لیاوسی اکر اصلا سوی بیاک دامن جب اکر اصلا جون سوی بیاک دامن جب شروع نه سوی بیاک دامن جب اکر اصلا نه دارشی زنده و ترپلان باشه هم اکسا شدیم Nice. Tamam hocam ben de şey falan. Benim ayaklarımı hiç hoşuma. Punch. Ya bulgar akhawton. Akay lombe rakam 6 900. Akay Akay Abdulmalik 2 5 400. Akay Rasul rakam 4 900. Akay Rasul ana Poma rakam 7 Akay Poma rakam 7 400. Akay Abubakr rakam o. Men şey palango hamad abul bu rakam 5. Rakam 5 20. رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 şey parango 20 akadyoga 22 varam بدون şey parango رقم 6 رقم 22 varaka akoy varadro marhamat varam بدون şey parango soybu rakamo soybu rakamo varam بدون rakam 6 rakam 2 merin darş aka Abubakr rakam 1 merin darşi 2 3 4 5 soybu rakamo 4 pas gavnil
میری دالچی رقمی 3 7 5 3 اکای پوما رقمی 3 اکای پوما رقمی 3 میری دالچی اکادیون وارا میدون رقمی 7 5 4 خوله شیرونار اکوی ورادرو مرحمت اکو رقمو میدونی شیپالانگو وارا میدونی اکادیونو اکوی ورادرو مرحمت شیرونار اکوی ورادرو مرحمت هیچ خردون شیرونار شیپالانگو رقمی 7 5 4 خولی مودامو ببین ای مردم رقمی 7 5 4 خوله شیرونار رقمی 7 5 4 خوله اکای عبدالمالک رقمی 5 دواره اکادیون اشاشید رقم 5 اگر عبدالمالک درو میرین دالچی او هم اکساف شون شیرونار هم اکساف شماده میرین دالچی شیپالانگو میرین دالچی میرین اکای عبدالمالک رقمی 5 اکای عبدالمالک رقمی 5 میرین دالچی گل دبوله افتامان شیپالانگو میکنن تک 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 شیپالانگو 7 4 دواره خوله شیرونار رقمی 7 4 خولی مون رقمی 6 4 7 7 خوله رقمی 1 میلیون 1 2 3 خوی ورادرو که جوشن شیپالانگو 1 2 3 4 5 6 میرین دالچی رقم 1 اکای اباک میپارت شیرونار رقمی 3 اکای پوما شیپالان 100 دیگر اونا اکای عبدالمالک جون شیپالان 100 روبل دیگر اونا جون میرین دالچی همه دا بول شیرونار همه دا بول پیشروی اون میگه میریم کسی زد او شیرونار رقم 1 22 رقم 2 22 رقم 3 11 رقم 4 رقم 5 11 رقم 6 20 اصلی کارتو من شیپالانگو اکادیون بو وراش رقم 1 رقم 2 اکادیون هم اکساخ شده رقم 1 رقم 2 وراش شیپالانگو اکادیون وراش رقم 1 رقم 2 600 روبلی 600 روبلی وراش رقم 7 4 خوله 6 3 5 boş میدونی اکادیونو میرین دالچی اکای پوما رقم 3 میگم میدونم اکای پوما رقم 3 600 روبلی شیپالانگو 600 روبلی میریم 6 5 خوله دواره اکای عبدالمالک نمیدونی شیپالانگو نداری پاس میکنه شیرونار جون میریم اکو 6 5 7 4 خوش محکم اینا میشه دروارده شون اکای عبدالمالک 5 همه دروارده 6 دواره 600 روبلی خولی مون ششگی اکای سمات 6 همه دروارده ششکی بود شش اکای الهام نمیدونم دواره کنم اکای الهام رقم 6 نداره میشه مایده داره نمیشه شکر می اکای ادیگون رقمی 7 4 خوله شیرونار رقمی 7 4 خوله میرین دالچی 2400 او شاید قدم از اکای سماجون اکای ادیگون رقمی 7 4 خوله شیرونار هم اختصاص شما اکای ادیگون شما شیرونار میرین دالچی او زنده و شیرونار زنده و سربالا مشین هم اختصاص شما شیپالانگو هم اختصاص شما دین این نار تومین می او میگیم میریم او میگیم اکای عبدالمالک جون شیپالانگو 500 دیگر پاتور اکای ادیگون 7 4 محکم شیرونار میریم یک دیشون رو رقم دو میریم 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 4 5 6 اکای رو ماجون پول دومگه میریم اکای رو رقم 3 شیپالان
100 900 پاولی 400 دیگر نونا میریم دالشی. رقم 5 اکای عبدالمجید جان 500 دیگر پارتور میریم دالشی. رقم 6 اکای انا ساماد اکتا میکنیم. میریم اکا جان اکای ساماد جان اکای انا عبدالمجید جان اکتا میکنیم. شیر پلنگا میکفونیشون 1400 کدام شو. هم اکساق شما دکو هم اکساق شما زنده و سربالان و شکو. ای نرف کنی شیر نار. او میگه میپرتن شیر پلنگو. اکای ساماد جان 600 پارتون اکای عبدالمجید جان 500. او میگه شیر نار او میگیم. اکادونو که جوشن شیر نار اکادونو ما. اکادونو که جوش اکای ساماد که جوشی شیر نار. اکای ساماد که جوشی شیر نار اکای ساماد. اکای ساماد که جوشی اکادون. او اکای ساماد جان که جوشی شیر نار. اکای ساماد شما شیر نار. اکای ساماد نیسته. اکای ادیب رقمیش انا شاشا میگیر اکای ادیب. اکای ساماد جان 10 میلیون شیر نار اکای جان که جوشی اکای. میریم شیر پلنگو میریم اکای جان تست تراک اکای جان التیموس. میریم سندیه 600 اکای جان هم اکساق شما شیر نار هم اکساق شما دیم میریم. او میگین شیر پلنگو او میگیم. ای بخدود منی باد کردن شیر پلنگو منی بادش کردن شیر نار. تمام هم اکای پارت اکای جان یک میتونی دیگه چند داخل میتونم اکای جان. اکای جان پارت داخل میتونم. اکای ساماد پولش اومد حضور میمونه 400 میلیارد. میریم دالشی. او میگیم هم اکساق شما شیر نار. رقم دو میکفونیم اکای ساماد اومد اکای ساماد. اکای ساماد جان اومد شیر نار. میریم دالشی. ای زنده و سربلند و شیر نار زنده و سربلند خونه آباد باشین. اکای ساماد جان اومد شیر نار. اکا ما دوش کفونیم شیر نار. اکا جانی ما نکفون شیر پلنگو 5 بده شیر نار 5 3 5 اوکی. میریم رقمی دو. رقمی دو 20. رقمی 3 21. رقمی 5 20. 6 اکای ساماد اومد اکای ساماد.
акай Самат ҷӯшина рақами 6 22 рақами 1 20 бу рақами 6 акай Самат ошамагӣ мерим пули акамада хиш намеомада ки мерим дарша рақами 7 ауна шид акай рақами 10 шена 2400 ошашена обшена 2800 70 пам акай бакҷон рақами кешерона пам акай шон акай абдумалиҷон рақами кинем сампули оли шепаланго акажон рақами холе сабр мекунем оч шада мерисем мешав шерона пам акай сах шомадем зинда бош акай 7 пафто пам акай ромаҷон пафторай شاش رو خیلی ها فریم شاش توی زد آب شده 2800 اکه سما دوری اینجا میرسیم نه اکه سما 2800 بین درشی اکه الهام جون 800 ماشینا اکه ابوبکر اکه عبدالمجید جون رکتر کشینا اکه رسیه 800 اکه پوما 200 اکه ابوبکر رکتا کشان یما نفر میریم اکه جونو اکه عبدالمجید جون اکه ابوبکر رکتر کشیرونا اکه ابوبکر پول جون شیپلان گمونا 200 روبلی دیگه میریم درشی بریم اول اکای شموجود او شده شینا او اکای ادیبای اکای سماده شینا با هم خمیریم موز بنای سوچتون اکای ادیب باشه اکای ادیبای اکای سماده نه پوکا روما اکای روما اکای ستانس اکای سمشی اکای نقطه سرخه دای اکای سمشی نه درش اکای عبدالمجید جون جوشی شینا اول اکای جونو میسه شپانگا می اکای جا کنار پارتو میگیریم خوش میدیم اکای عبدالمجید جون اکای ادیب همیجا اکای ادیب اکای ادیب همیجا اکای نیستای اکای سماد همیجا اکای سماد اکای ادیب اکای سماد شیپالانگا همیجا اکای جون ما بچه نه همیجا دا همه تو جوشی ها تمام اکای سمشی گب نیست اکای سماد رقم 5 دو خوله میگیری اکای سماد او چه تختر نباشه بتیم بروا او بریم بس اکای جون اکای عبدالمجید پلش اپارت شرینا 5 پلش اپارتو اکای عبدالمجید 2 5 شیپالانگا 2 5 پلش اپارت شرینا 2 5 پلش اپارتو میریم اندامه اونا 1700 روبل دیگهش میریم درشی اکای عبدالمجید دیر کرده اکای سماجا صبر میکن شرینا پلش اکای پارتو بجنگی اکای عبدالمجید گفیره پیش بریم وقتی اکای قلب رقمو تا بتون برا واشی را دیر کردی گفتون اکای قلبش تلفونشون چی رقمی 7 20 اکای 2 5 اکای عبدالمجید که صاحب شما در شیپالانگو پل پارتو در رقم 1 12 رقم 2 20 هیچ اکای عبدالمجید جون نه پول دوما 1700 کارتو دا بوزی اوز من به حوز فنی حساب شکل یا او بگوشینا خرید رقمو تا بتون اکای جون رقم 3 21 رقم 4 10 رقم 5 21
رقم 6 22 رقم 6 او شانگیر من رقم 7 او اکه ادومالی جان افرا پیش باکو کپایی هم اکساق شما بریم جنگیم دارچی هم اکساق شما هم اکساق شما 5 ده اکه ادومالی کشیده نه سوی بیت هم جدا اکه ادومالی جو خانش او میشه نه ay مرا فقط او کام بشه پیش شینا بریم دارچی او هم اکساق شما کجونی ما هم اکساق شما دی من پیشاندم تمام پیشاندم شاید با رقم 7 می او شوا زنده و سربلند و خوناباد و شیران این هر پول میریم اکا الهام شیرپران 1300 ماشینا اکا ادومالی جان 1500 اناتویست اکا ادومالی جان خود 2000 پارس تکا جان 2000 پارس 700 انا 500 میز 2500 مو انا خود تبور دادم 1300 گل ماشینا 1300 میمون میریم اکا راسیا شیرپران انا اکا راسیا شیرپران که باشی 700 روبل دیگه دونا اکا پوما شیرپران 200 اکای روما 200 گلونا اکای ابوبکر شیرپران 100 روبل گلونا بله داش همه بود بریم به جنگ شیرپران رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 22 شعر 22 22 اکو برام بدون 300 روبل شیرپران رقمی انا رقم 6 رقم 5 برای شیرپرانگو رقم 5 رقم 6 برای مدل شیرپرانگو 300 روبلی اکا ابوبکر رقم 1 اکا ابوبکر رقم 1 3 و 7 پاس اکا روما دواره پاس و پولی پاس اکا جون بین شیرپرانگو 3 و 7 دواره خودش 2 و 4 سوی بوش بین شیرپرانگو سوی 2 و 4 2 و 4 اکا ادیب جون دواره اکا ادیب 2 و 4 بین دالشی چورا گیری تای سوی بود اکا ادیب 2 خولی چورا سوی بود گیری تای راسیا رقمی 4 میریم 3 و 7 ای دو اکا ادومالی که 3 و 7 خوی 3 و 7 اکا ادیب میریم دارچی پولی پاس گاب نیست اکا ادیب جون شیران 3 و 7 خود دو اکا ادومالی دو دارم گیری اکا ادومالی 2 میریم دارچی اکا ادیب رقمی 3 و 7 شیران اکا راسیا رقمی 4 اکا ادومالی جون رقمی 2 میریم دارچی اکا ادیب جون 600 رو رقم که شیران 4 بارا اکا سماجون 4 دو بارا شیران میریم ده اکایون 3 و 7 اکای انا ادیب جون شیران او اکای اکون حساب شیران چورا گیری تا اکایون افرا پیش میکنیم این اکای ادیب جون پول شما شیرپرانگو صبر میکنیم میشه اکای ما صبر میکنیم رقمو خودش حساب میکنیم او میگم شیران او میگم هم اکثر شما شیرپرانگو زنده و سربلند باشه زنده و سربلند خانواده‌ات باشه میریم بریم در بوله تریزر کس همون رو خوش میدوش بوله شیرپرانگو 15 رقم 6 میریم 5 شده رقم 6 میریم 1800 او شاکه ادیب اومد اکه ادیب 3 و 7 شیرپرانگ اختار اکه ادیب جون 3 و 7 پاسکال 3 و 7 گرفت میریم اکه ادیب پول اوشن اکه رو انا راسیا شیرپرانگ 400 دیگه دونا رقم میده اکه عبدالملک جون شیرپرانگ 1000 او میمونه میره دار 3 4 5 6 او اکا ادیب جون 3 و 7 دوازی پلاسان میگیره اکا جون اوچات خطا اکا سماد اکا جون ما داشته اکا ادیب اکا سماد او باشه اکا جون اختار سماد گیت ده اکا جون ما دام بولون است که ما میگه اکا جون ما تخنا شینا من خیلی 3 و 7 نشه اکا جون میری اکا اکا جون صبر میکنه میشه اکا جون میرم اکا میشم میدیم پاس تمام بعدی برای اکا سماد از نشه میرم اکا میشاش اکا میشاش 21 اکا می 7
دا. رقم یک اکای سماعت همینجا شیر نه. رقم یک دا. رقم دو. رقم دو 11. رقم سه. رقم سه 22. رقم چهار. رقم چهار 20. 5. رقم 5 10. Bu rakam ise hadi boş var. Ben dersi. Rakam çok. Akay samat hamice şeyler. Ham aksak şuma rakam, ham aksak şuma de. Zinde و سربلند و خانه آباد باشیم. بریم درس. او میگیم شیرین او میگیم. پس بریم. دابه زکات جو 1800 دوری. akay rakam sabır mekakacağım o zaman o çatabron akay samat hamice akay samat. Rakam ise o haf. Oluyor akay samat bir girmek bundan boşa akay nokta sarkan hamice akay nokta sarkan da bitem bu. Bazı akay nakak sunuyor akay sansiye bak şeyler akay rakam sabır mekan meşa bakacağım. Ya abla akay bakacağım şu an şeyler zinde boşa bakacağım. Ruhti kapı begaj du. Merin dalış bakacağım ama merin dalış şey falan. Merin dalış şey. Ya rakam jo mekan merin bakacağım ama şey falan ben merin. Akay bakar rakam şaş. Ya akay ilhom oxi akay ilhom. Akay ilhom rakam şaş akacağım 1200 دیگه دونه شیردار میریم دالشی. akay abdumalijon rakam 2 rakam 5 şey falan 800 دیگه دونه akacağım میریم دالشی. akay راسه rakam 4 şey falan منو 300 روبل دیگه میریم دالشی. akay پو پاسکا akay abak پاسکا میریم. akay bakacağım سلام علیکم خوش اومد akacağım. تصفحه خولا. akay نقطه سرخط انا rakam 7 یک کدومش میگه akacağım. akay bakacağım şu an şeyler. akay samat rakam نمیگیره akay samat. بچه ادامه اوچه برین واتساپ نمیدونید نخونده برین رقمتون بودم میرین شیر پلانگو نقطه سرخط 7 3 خلیه کدام شما میگه کجون اکر بخجون او چه خطرسه شیر پلانگو میشه شیرون میشه کجون ما تمام اکر اسجون یا رقم دو به ادامه بس اکر راکت رقم 3 میرین اکر راکت اکر راکت رقم 3 میریم 7 1 خلیمون 7 1 akay samsa akay nokta sarkan rakam میگیری یکا بچه جواب تن شیرون نه akay baka چی شد akay samat بچه رقمی 7 یک خوله کدام شما بتونم akay samat جواب تا کجون افرا پیش که شیرون نه تمام akay بخجوز یا akay samat منطق کورو akay نقطه sarkan بچه افرا پیش بگم 7 یک خوله akay بخا رقمی چند نمیگیره akay 7 یک akay بخا 7 یک کدام میگه شیر پلنجون سه دو دیم رفت شیرون akay بخا 7 یک akay بخجون یا رقم میشه نه akay بخجون یا رقم میگی یا رقم میگه کجون تو akay samat بته akod او akay بخجون یا رقمی شیرون نه افرا پیش او چش او برا کجون اف akay بخا 7 راکت میکنیم akay samat رقم 1 بریم دارش akay samat 700 akay بخا akay راکت میکنیم شیرون نه هیچ akay samat akay راکت 1000 دومن شی پلان 900 روبل دیگه دونه کجون بریم akay بخا او میگه akay samat 700 گرم نه او
Akay Faizdin buraya şoma şey ne? Akay Faizdon şoma akajon. Nokta sarxa siyado nokta açça efira peş ki akajon. Bu demiş Rafaka merin. Akay bakajon akta kalan ve şey ne boza buradan mı gireyim? Ham aksa şoma benim rakami çok. Ham da bul bu raftim. Rakami çok. 34. Rakami par. 24. Rakami şaş. 21. Rakami haf. 21. Rakami yak. 20. Rakami 4. 20. Rakami 3. 10. Akajon omad nefsal gad ona şeyler mi darşi. Bu rakami 4 o şanlı mı rakami 5. Akay Faizdon çe çansın do şeyler ne 5 rakam. Ve darşi. Aka o rutan badi peri digan mi bozmak digan ama akajon o bu diku utu akar akar peri badi peri mi digan ama şeyler. Ve darşi rakami 4 da rakami 5. Akay nokta sarxanı akay başı efira peş şey ne? Ay gustan çim ta. Ne sagi taraf şöyle ha ma kısa şuma yakalaনো. Au megen şey falango au megen. Ha ma kısa şuma şöyle ha ma kısa şuma yakami 4 da rakami 5 merim. Zinda و سربلند باشه شعر زنده و سربلند و تنابو باشه میریم نبوده نخیجمون یا کاما یا ادامه کارش میخوایی خیلی سرش میتبره و اکای هونجو 1000 دیگر نونه اکای عبدالملیک شیپران 600 دیگر نونه اکای رسیه شیپران 800 دیگر نونه اکای رکت شیپران 800 دیگر نونه اکای بخا شیپران 800 دیگر نونه اکای سمار شیپران 600 دیگر نونه اومد اکیدم بوزه 500 بکنه تکنید ایخی چی میگه شوخی همین دهان دو اکای 5 ده رقمی 6 شیرینه او شیپرانگو 11 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 20 شیپرانگو 22 22 ورق میدونی رقمی 1 رقمی 3 ورق شیرینه اباچه اکو رقم یک رقم سه ورق ورق میدونیم اکر بخجون هفت درو قبل شیرونه رقم یک رقم سه ورق اکر بخجون خوش اومده 4 روز قبل شیرونه هفت درو وارد بود میره درشی رقم 2 6 5 4 3 boş اکر عبدالملیک جون اکر جون ما 2 6 میره درشی 5 4 2 5 تو 6 دقیقه 6 دقیقه من میتونم میشه الهام اکر الهام رقم 6 بود چه پشو بر میریم 4 خالی مراسیا 4 هم دو راسیا نقطه دست رقم خالی رقم خالی اکر ادیبیو هم از رو ماشه نه صبر میکنم اکر جون ما صبر میکنم میشه یعنی نشون دادن رقم میده میدیم هم اکثر شما دید او میگن شیطان لامو بیبرم خالی نیست رو که نستجون چه گرفته شیطان او زنده و شکرجون ما دل لبوله ترکته تو میریم هم اکثر شما در کجا این نار تو میشه نار زنده و عباد باشون شیطانگو زنده و سربلند و خانه عباد باشه توی در این معرکه مبارک شدید سعی نه میریم دالش رقم شیطانگو یک نشون رقم دو میریم 1800 او شما کدوم زنه هم دست اکر عبدالملیک مو گرفت خیلی میریم دالش بول اکر عبدالملیک پیری میکنیم میگه دست میگه زحمت دگی اکر بخا شیطان 500 دیگر شیطان رقم 2 5 اکر عبدالملیک او رقم 6 اکر الهام 800 رقم 4 اکر راسیا 500 میریم دالش هم اکثر شما در کجا کدوم بزن 1800 روبل چیستا اوش شواشا اوش بدن شما میریم دالشی زدگیر اوش شما میگیم نه زدگیر میگه که صبر میکنه وروای پیشه با همین گپ تموم میریم دالشی
رقم 2 12 3 21 4 20 5 21 6 10 7 20 1 21 21 21 21 میگیم اکادون ما 600 روبلی برای رقم 3 5 1 برکا 3 5 1 برکا 600 روبلی 600 روبلی برای شیرین مرحمت 600 روبلی برای مدن شیرین کوی برادرو 7 6 4 2 اکای بخار تا 7 جوش ده گام از اکای بخار جون اکای بخار رقمی ها میره شی پلنگو 2 6 4 اکای الهام میگه اکای الهام دا وارث سالمت و خضر وارث اشتسا بولش میگم ندر وارث تنا بوشا جون برای کی خودتی پل تا جون اکای الهام رقمی 6 2 4 سوی بوش 2 4 سوی بوش اکای ادیب دو درگه اومده راکت 4 میریم راکت رقمی 4 دوباره پاس گام نیست درم بتید اکای ادیب جون اکای ادیب رقمی 2 میریم او خدا چی شد کنم که دید آمد اکای بخار جون آمد زنده و شکوی ما هم مکسب شده نقطه تاقه هم اگه تنواره 600 روبل اکای جون هم درم شیرین است اکای جون ما هم درم شیپلان او ای زنده و شکوی ما زنده و سربلند باشه هم مکسب شما دیم ما با شما میفهمیم اکای ادیب جون رقم 10 اختار 4 اکای رقم گفت هم بابای خند نگه کو همین زن میگه همین نخونی پست بلزی تو میوساشم جایی ممکن است او حیوان هم دادی در بچه ها یاش کار یاد داده است قیده این بچه ها یاش حوزه خیلی خیلی که من چی بگم چی نگم بریم رقمی 3 5 3 نشونه رقمی 4 میریم انا که ما مگرم همین نخون ترک نمیگه شی پلنگو درشی اکر بخیر رقمی 7 شی پلنگ 1500 که بخیر اکای بخار 1500 شیرین میمونتان 100 روبلی دیگر بریم اکای الهام رقم 6 شیر پلنگ 100 روبلی دیگر رقم 4 اکای رکید اکای رکید 200 دیگر دو شیرین اکای ادیب 1200 و شیرین اکای ادیب 1200 روبلی دیگر دونه من دالشی او اکای معروف یولدوش او اکای معروف جون شما اکای معروف بخدا اتخافاین من دالشی هم اکساخ شما شیرین تو برای یک خطاگی ما بین چقدر تو مرا کردی گاب نیست میریم چلی بگی نه چلی که من تار درصد زور تا بگو مولا فتفو دیانده و بگو بابای خنده میریم اکای آدمالیجو خطی اگم کسا کنسون نرفتی اکای ادیجو خطیش کنه نرفتی 5 جواب یاسمی اوکی ای یک خوبش که بود اکای رکید یاسمی ای اکای سماد یاسمی اوکی اکای جو خطی رقمی 7 خواب باشه و نباشه میکنم رقمی 4 رقمی 4 اکای سماجو 4 بیسم شیر پرانجون 3 و 7 یاسمی گفت اگر ای 5 7 گفت ای 5 7 5 7 یاسمی اوکی ای که اکای آدمالی جوانا دو دای اکای سماجو 4 بیسم شیر نه اکای جون بجم اکای جون 5 7 یاسمی اوکی ای تمام 5 7 یاسمی اوکی اکای بخاب 5 اوکی گفت اگر کفون میا با ای همه میکفون می اکای 4 اکای راکتا 11 5 اکای عبدالملیک 20 6 اکای الهام 11
هفت من ویک تو 3600 ویک خدمت داشته پناهگاه رقمی هفت ده یک 20 دو 20 سه 21 او او شما رقمی سه که اکر رکید او شما اکر رکید میره دارشی او شما اکر میره دارشی او میگم اکر عبدالمالی جان پافتور شیرنر هم اکر شو پافتور هم اکر ما بوداش میگه شیرنر خیلی عجیبی کوربوری زبیربان میشه شیرنر خیلی خالیگه فقط نرفت زینده و شکوه بابای قند ما بطونه فخریم حتی جانون اگه گناه وزمین است که دیگه من ترا چی بگم علاقه شما بریم سکره که بدون او بریم اکه ایلهام جان 100 دیگه دونا اکه عبدالمجان اکیتا اکه رسیه 400 دیگه دونا اکه رکید 3700 دیگه دونا شینا 200 رو داشتی اکه بخجان 800 دیگه دونا اکه سمال شیپران 500 رو دیگه دونا میره درشی او شامگین جانون ایلا با پیش رقمی 3000 اکه سمال جون وارای 3600 میری رقمی 4 اکه رسیه 30 رقم 5 22 رقم 6 22 رقم 7 30 نمبر بومده 20 برای جزیر کرد رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 bu رقم 4 اکه اوش میگه با 13 او میگه میری 4 اوش میگه رسیه او بیل بوله تراکتوری ما دیگه ابر هم اکثر شما دید اکه رکید همینجا اکه رکید شیر پلاک همینجا کجا هم اکثر شما توی ما هم اکثر شما دید زنده و سربلند باشه حاجیبو میگه با پیش او بچه او گفت شیدن اکه رکید او میگیم شیدن اکه عبدالمالی جان اومد اکه جان یک خود طرف کارتا نداد رقمی 2 5 رقمی 4 داد با 30 5 رقم 22 کرده بوده اکه عبدالمالی همه احمد اگی ناره اکه رکید که که بوده بس خیبوری دست میگیزه اکه الهام او اکه عبدالمالی جان 1100 نمکم یکی مزو پافتی اکه رسیه شیپران 300 دیگر اکه رکید 3600 اکه بخش شیپران رقمی 700 اکه سمت شیپران 400 میره درشی هم اکسف شما اکه جانو او میگه میره رقمی 4 رقمی 4 شیرین 20 ای بلی من یک خطو کشیدم یک میتونم باید رقمی 5 میرفتم 5 میرفتم رقمی یکی مزو پافتی اجا اومد اکه جان یک خود طرف کارتا نداد رقمی 2 5 رقمی 4 داد ای بلی توره توره کشگه نیست شیرین بیا کو ای سال کشمشون باید رقمی 5 میرفتم هواتون بخشه اکه جانو شتا بازی کارتا هم کسی دیگه میزن میگه که باید من میزدم این بازی چیست نشود شتا بی پرابلم نشود که جون در موبایل بازی دارشی او هجوم شما استفاده خودت برای که جون سلامتی و صحت اینج هم اونا اکادون در رقم فوری صبر میکنید میشود باید در رقم 5 میرفت شیرین در رقم 5 4 دیگه رقم 5 بعد همین تنگه در اون جمعه دیگه نگیر که مرپشی عریض نون برموده میریم رقم 5 میکشویم میریم این شتا بیت بازی چیست نشواده شیپانانگو رقم 5 22 رقم 6 20 رقم 7 31 او رقم 1 20 میلیون هم 23 چند باش میشه رقم 2 12 رقم 3 20 رقم 4 bu همون 20 شما bu رقمی 7 اکه بخاط چاش نمیشه کارتا زد کارتا زدم کارتا که بود مال نزدیتا او میگه او شاکه بخاط او شاه هم وقتا اکوم یا لایکه به شی فلانگو 10 لایک شاش شیرینا یا لایکه 10 لایک پابرات که ها تو خوبی
همتون خوش لایک بزنید لایک ها 10 12 تا کشیدن 8 آدم اینو بچا آدمای سالگرد کنید 5 6 تقریبا اکای رو دوچت کرد نقطه سرخط اکای هجوم وجود هجوم دیگه کنه شناختی یعنی داشت او همین سیلا گیما بود اکای میگن سیلا گیما بود میرم رقم 7 رقم 1 ای در تومین 12 لایک ازش زنده و شیشه گپ خونه دارم گپ تمام گفتی نه که نبود میگن بگه اکای الهام شد اکای الهام رقم 6 پافتور کا اکای الهام رقم 6 پافتور کا جون میرین دارچی انا اکای عبدالمالک 2 5 شیپران 900 اکای راسته شیپران 200 اکای رک شیپران 3 و 500 اکای بخجون شیپران انا 1200 اکای سما شیپران 300 میرین دارچی او اما اکای پول ما تمام شد التماس مرا زدم ما زدم چی میگم اکا یا پاس که karşı pas کنه شیرونه اکای انا الهادوس بخواه کجا تمام اکای رکت میگه همین خوب مالی خب اکای رکت در کنه کن خیلی میگه تو اکا پاکستان باشه قبل نیست 3400 گز ماشینان میریم اکای سجون 700 600 500 400 300 خوبی اکا جون اکای تماجون من دارش رقم 1 همه دا بود بوری رقم 1 شرینا 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 22 22 شیرپالانگو رقم 2 رقم 3 والا کرد اکر رکی در پشت بخدم نیک بوز میکردم کانال مو بریم شیرپالانگو واش رقم 2 رقم 3 با گردی که دیگه ترینکا خیلی بوز میکردی پخان ترینکا بوز میکردی همون نیست کجا بریم 2 3 شیرپالانگو والا کرد توی والا درو اکر بخا هفت میرین دارسی سویبو یک 6 5 4 سویبوش ابراهیم 6 والا اکر سامان رقم 1 اکر ساماجو رقم 1 اومده نه نه اول سکجو اکر دی نگیرا گام نیست شیشین جوناش ناش تا کجو 6 پاس اکر عبدالمال 6 خوله 6 داکا ابراهیم تین 4 داکا عبدالمال ادیب جون برین اکر ادیب رقم 4 اکر عبدالمال رقم 5 اکر ابراهیم کارتابوز رقم 6 دواره اکر داکا جون میریم راکت هم که شیرین راکت هم کنیم هم اکساف شما کادو میزنن 1800 شو اوکی تمام اکا جون میرین دارش یکم نمیتیم کادو میکردیم بونه تو شیرپالانگو داوم میتیم میرین دارشی اکای عادی بود اگر راستی پاس کنه رقم 4 داخل میتونه نه پاس نکنه که نمیتونه فکر کنه میرین اکای راستی رقم 4 پاس کنه پاس اکا جون دواره صدرالله نقطه ساعت گیریتم شیر نه دواره گیریتم زنده و شکوی ما زنده و شیر نقطه ساعت صاحب که دوازی پاتو خورده بشه اکا اوچت کتی رقم التماس هم اکتر رقم پیش کلاگش تبع خاطرمونی نبتیم کارتا بود شیرنا میره دارشه زنده و شکوی ما زنده و سربالا و شیر خب اکا جون ما نقطه ساعت خوب شیرپالانگو دو که والا کردن دو نشون دا استه میریم اکای راسته جوان دو چورا میتونیم دا اکای اوخیشه که داو بولو پیش اخیر گیتر اکا جون میره دارش بولو بخون بریم اکای بخجون شیرپالان 900 دیگر شیردن رقم یا اکای سما شیرپالان او رقم 4 اکای رقم 4 اکای ادیب جون اختا شیرپالان جون 900 روبل دیگر میرین دارشی رقم 5 اکای عبدالمالک ما شیرپالان 600 روبل دیگر اکای ابراهیم و کارتابوز اکای سورمونجون پول اومدگی شینا ابراهیموف کارتابوز اکتا میکنیم توغری اکا جون خوب اکا جون جدت میکنیم بازور اکا جون لیکن بازور کارتا سرسمه میشینا بره دارش زنده باشیم زنده باشیم ای خدا چی شد با من مگر شدم دیوانه ای خدا چی شد که دیدم چونین پروانه از دوری ها نزاقتش میکنم
بریم اکجون ابراهیم هجدان بکن شیرینا اکا پلا پارتوش تو بینا یکیش دالون نکردن شیر پلنگو اکا بوزینگا ادامه نگرکی زمانگو نکردن ها اکای هونجون دابوزی پراسوی پافتوز وارای اکجون وارای پاسای اکجون اکای سما دابوزی پراسوی پاسای کن شیرینا اکای ابراهیم شیروشی اکجون شاش نه داوره اکای هون خوش پاس کرد شیر پلنگو شاش داوره پاس کرد این اینجا اکای هون خوش پاس کرد شیرینا شاش پاس اکای هون خوش پاس کرد بود اوخی دو دی مشاف اکجون ها او دابوزی پراسوی پافتور شیرینا دابوزی پراسوی پافتور اکام نیست اکای ابراهیم جوشی شیرینا اکجون لابا اکای ابراهیم جون اکای هون جون دابوزی پراسوی اکجون گابنز خوب گابنز خوب اکای راکت شیرینا جون تاگا اکای راکت هزار ای اکای ابراهیم جون اجداد دور پارتو اکجون نباش کارتر پاس میگی شیرینا اکای ابراهیم جون نه پارتو اکای نقطه سرخط همجا اکای نقطه سرخط اکای نقطه سرخط همجا اکجون ای او اکای ابراهیم جون بخشخل اجداد که شیرینا سومونه ماد ای اکای ابراهیم جون تو دینی خبا خدا نه چه اجداد که نقطه سرخط رقم شش دواره 300 روبل میگیره اکا تو خداواره اکا ابا چرا نمره اکای ابراهیم 10 سو همین اکا جونی ماد اکا پارتی بود دکمنت میشینا اکای نقطه سرخط شیپارا ای شامسی وقتی پول پارتگیم اکای نقطه سرخط چانس پارتگی اکای رک اکای نقطه سرخط مدبی گیری تو چانس پارتگی اکا جون شامسی تست جواب اکا جون اکای رک نه دا برون نسگی در سگی وشاشا بالا می در اکا دسی با دو اکا بریم 500 روبل گم اکای نقطه سرخط 500 روبل گم مونم بریم یک کفر من رقم 3 همه دا برد بوره 1800 روبل اوشا رقم 3 میره شیرینا رقم 3 دا چور اکا دی بیشگن 22 داد 5 11 داد 6 10 داد 7 20 داد 1 20 داد 2 باشم وارا داد 22 شیر پلنگو 22 رقم 4 رقم 2 وارا کرد 900 روبل گفت رقم 4 رقم 2 وارا 900 شیر پلنگو وارا کرد رقم 4 رقم 2 میره دالشی اکوی وارا درم 900 اکای را کرکی اخد 1000 روبل بگیر اکای ابراهیم برایسم اکای الهام اختویست میره شیر پلنگو اکای بخا 7 اکای رکت 3 میری اکای بخا 7 اکای رکت رقم 3 میریم 1 6 5 سوی boş وارا 900 شیرینا وارا 900 یا رقم 1 6 5 سوی boş اکای سماد همینجا اکای سماد اکای رکت خیلی 3400 دوری پس گابز کردم جون 3400 دوری از 900 همینوز بکن 2500 میشه 1000 شد اکای الهام بنویسیم اون اکا جون میره شیر پلنگو رقم 1 رقم 6 رقم 5 خولی مون شیرینا دوباره 900 روبل رقم 1 رقم 6 رقم 5 خولی مون
برید دارچی رقم 1 رقم 6 رقم 5 خونه شیرین اکو گل و سوره که شیرین التماس بنویسین اکاجون نقطه سرخان کنه بشه شیرین اکاجون ممکن است که فرانجون ممکن است شیرین ممکن است اکاجون ما اکای نقطه سرخان جون اصلا تمام اکای کتاب زمین که فایلسون 2400 بگیم فهمیدی 2400 بگیم 3400 و 6000 اکای دیگه هم بنویسیم هزار اکای الهام این 165 165 پولیمون 165 پولیمون شیرین دواید نستاربلا 165 پولیمون اکاجونو اکای بخاطرش کاکاز نستارب دورا 165 دواید نستاربلا خوله شیطانگو رقم 165 اکای ابراهیم بو نگیرین شیطانجو بران دو فاش کنه اکاجون اکاجون سریوز همونجا بگیریم اکا اکای نقطه سرخان صاحب شده ترا ادمنستراتور خونه تشه نه گلاسوی ادمنستراتور میخونه نمیگه شیطانجو خوجی دم نستاربلا رقم 5 میگیری من دارسی 165 دواید نستاربلا خوله کی میگیره شیرین هیچ کنامشو میکشون 4 نشونه از 5 میرم تمام 6 اکای ابراهیم براکت شیرین میری رقم 6 1 7 اکای مثلا 1 خوله 2 3 1 6 5 خوله بدون 6 گرفتم 4 من دارسی 1 2 3 4 5 6 بریم اکای ابراهیم رقم کشیدن اکای ابراهیم رقم 6 رقم که میریم اکای بخجون او اکای راکت شیرپالان 1500 نون اکاجون میریم دارشی اکای ابراهیم رقم کنیم بچه‌ها اکای نقطه سرخط بو میگم که من اینجا هم ثبت شده من خوندم هم ادمنستراتور میخوان شیر نه او اکا من بگم تا گیتا نمیتون شیرپالان جون نیومد اکای ابراهیم نیومد شیر نه رقم کنیم اکای ابراهیم جون رقم کشید نه ویگ 3600 اگر از اکای ابراهیم پول پارتیا بریم اکای ابراهیم چوشی اکا ها بچه می ازدواج سوش اکا نکنین تری اخویا بچه مردم بوزی کیسان شیره نه همه دمه پارتون کم کردیتا اکای ابراهیم چک شده این واسه من روی که مایله عمر اکای عمر جون شما اکا جون بله اکا جون همه را پوش بگوار نکنی اوخه اکای ابراهیم اوخه تینگو چی خواهد هر روز تینگو پول پارتن شیره نه روخی هزار بودم در تینگو پول پارتن اکا جون تمام پول همون اگه داخل میگم خیر اکا تنها گیرن قبل نیست نشد اکای ابراهیم نشد شیر نه چیه یا بچه میگم اکا ممکن نیست شیره نه همه آدمایی که در واتساپ مینویسن کو اکا جونم پیش آمد در اینجا ادمنستراتور در دوی واتساپ 24 ساعت دیگه بخدو او میخونه با اون مرا میگه که اکها یا نه آخه من نو نمیگم من چه داشتم کارتورا میگن شیرین نه منم بفهمین اون اکا اکا ابراهیم جون پول نمیده اکا راکتا شیرپالان انا 600 روبل دیگه دادم اکا رقم ششم اختار میریم دارشی همه در بود بوری همه در پوشایی اکا ابراهیم جون دک خوخی دیگه بچه چی کلام بریم 4 نشون دادم 5 که 6 کشیم پرایوت میریم
رقم 6 کدام مقدار 3600 شود. اون نیومده پول دکا بچه خطا فردگی نمیشه که. اکای ابراهیم سومود نیومده چالی شد. ای بچه هموش خطا بی چک تارو زد بعد تیسوما. اکای راکت رقم 6 اخدا اکای ابراهیم مرا یا و تینکو میرا ای ای اکا موتورا یک سایش دکن چی میرا اصلا تو نفهمی باکا جون میریم رقم 6 رقم 6 10 رقم 7 10 1 رقم 2 20 3 23 4 20 bu raqam ise akay raketa bu oşamaga bir raqam doşaşa məmə raqam bu. Belə dalşi. Akay İbrahim Şerpalan odamı xinamı şaka pul dünya var megzanı akay ای واقعی مودا یکی و سونا نمیذارم خود دونه کدوم وقت میگذره کدوم وقت نمیگذره چرا نه هفت پار گاب بزکه با کدوم شما شده زیدان سربالان و شکرون چی شده او دکه او دیسپور موضوع میسیم اکای سماجون راکت بکشینا او شیر برای دستلاش اگه بده رقم انا داوای دستل ندرو علی شکرون کارتا کس نمیرفت نبود کی بریم اکای ساماد راکت بکشینا اکای ساماد اکای دسته ها فایکتا شیرا رقم این دسته ها فایکتا دسته سرخدا بریم در چند وقت شما دید حاجی جان صبر میکنیم هر حاجی سالمون حاجی جان کلاس اکاو دا هوش کتن شیر پلنگو صبر میکنیم اکای سماجون رقم یک تمگی رقم کشیدن اکای الهونجون 900 دیگر به اونا اکای انا عبدالمالی جان 400 دیگر به اونا رقم 4 اکای رسیه 100 دیگر به اونا میره دارشی استغفر اکای حاجی ما تا کایزان گفتو اکای او چه میمون تا گفتو میریم اکای ره که 600 داشت اکای جان 4000 3600 4100 دیگر کارتا دوزی اکای بخجون ما خشان شینا زیدا و سربالان و شکجون اکای نقطه رقمی ها اکای 500 و 400 دیگر نونا میری اکای سعید شیرپالان رکتا میکنه دارشی لابا اکجون اکای انا رسجون کارتا داورم وانا ندروانی ساموخی با چند سون اکجون مدختا بعد میگم ندارم اومدن یخ میگم اکجون 800 داشته 800 فرما دی رفتی یخ اکجون پارقم رقم 4 با دکیجو دکیجو اکجون اکجون اوه اوه 800 داشتی گوش کاکا گوش کن آخی به گوش و بگم تا آخی 500 شد 500 شد همین خیلی کجون 800 500 شد ای 500 تخی زرگی کجون زد 4 بازی و ساز آمه بینشم حالی میبینیش حاز میبینیش خب مریم اکای سمت 100 رو کیپ 100 اکای سمت پرتشوری نمیریم رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 اکای براگی گوش کاکا جون رقم 1 همین 22 بازی نمیکنی خوش نشکر رقم 2 20 odamı daha önce icraat karşılaştığına rakam ise
Да, бачаи қамарду дар ҷо буд 22 7-1 варака шепалангу. Акаҷон рақами 7-1 варака рақабо мерим дар акай азиз бедори акаҷон. Мерим. Мая ифира хафу қадан гирму шепалангу. Мерим. Варака рақами 7 рақам 1. Мерим шепалангу. Акай Абдумалиҷон 2-5 дуровард. Акай Абдумали рақами 2 рақами 5 дуровард. Мерим дарши. Рақами 3 4 6 соҳибош. Омадагар акай Умарҷон пул домадагар. Ау мерим шепалангу мерим. Акой вараду 3 4 6 соҳибош. Ракета рақами 3 мерим дарши. 6 4 соҳибош. 4 акай раста медоне 4 та. Ау мега мерим шепалангу рақами 4 6 соҳибо рақамо. شش چهار خولیمون شیپلنگو حاجی رقمی 4 میریم حاجی رقمی 4 6 خولیمون اکه ادیب رقمی 6 بود اکه ادیب میریم اکه ادیب رقمی 6 میگیره اکه جون او هم اکثر شد شده رقمی 7 رقمی 1 میریم اکه دیجو هم پره غیر شش اکه دیجو غیر شش هم پره بگیرم شده هم اکثر شده هم اکثر شده او میریم شش اکه رکت گیریم میریم دالشی میریم رکت رقم 3 و 6 اکه عبدالمالی جون شیپلان 200 نپرد مکه جون اکه رکت شیپلان 3 و 500 میمونه میریم دالشی حاجی 100 دیگر میمونه میریم دالشی اکه حاجی 100 میمونه اکه عبدالمالی جون 200 نپرد انا اکه رکت 3 و 500 میمونه میریم گیری تو اکه رکت دایختای 3 و 6 دایختای 3500 میمونه پرایویدم میریم اکه رساجون شیپلان اخته میمونه انا 700 روبیکه شیره فقه فوقت میریم دالشی رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 3 دما رقم 5 11 رقم 6 20 رقم 7 23 bu رقم 4 o şava 4 ki bu Hoji o şaşe ne بره درشی اوکی ما جا خونده تنشن اوکی شیپلنگو بریم اکای رساجون خود 700 شیرن بره درشی هم اکای عبدالمالی 500 تران شیرن بره درشی هم اکای سخشون اکجون بریم گلا دا او تا که رقم کفان ساکیم رقم 5 بریم حاجی سالمون 1400 رسم داره شیرن باز رقمو خوری شما دو نوبت اختار بریم حاجی سالمون 1400 بره دارشی اکه ادیب 900 انا نقطه ساخته دادم اونجا اون ها بره دارشی
گاب نیست. اکا ایلهام شیرپالان 800 دیگه اون اکا عبدالملک جون میپرتین 400 چکا جون بریم. اکای راسیا شیرپالان 600 دیگه اون اکای رک شیرپالان 3400 دیگه اون اکای نقطه سرخط انا 400 500 900 800 رو دیگه اون کارت داشت میدونم. اکای سماجون دیم خود میاد 300 دیگه اون شینا بریم. اکادون ماجو صبر میکنه رقم خودش چوبان در اکادون صدقه میره رقم ایشان شیرپالانگو رقم 5 21 6 رقم 6 31 7 رقم 7 10 1 رقم 1 20 2 رقم 2 10 3 رقم 3 11 4 رقم 4 11 bu رقم 6 اکر اوشاگه با 31 زار میره داش رقم 7 او میگه شیرنا هم اکساق شما کوی ما هم اکساق شما زنده و سربلند و خانه آباد باشه توی داری خونه مبارک شد. برین دار شیرنا برین دار شیر برین دار کن کوی ما هم اکساق شما کوی هم اکساق شما برین جل دا او تا کردین که فون سا کردین جل دا بولای ترزا کس همون نفت ما خوش میگه شما برین دار برین دار شیر زندگی بابای قند و بطمه فقر خطی فتفاهای مدودگی بابای قند موقع میگم زنک همین خونش بلزید تا بوی سرش میگم ممکنه همین زن میگم همین زن او بر اکای ایلهام جون 1300 دیگه دونه شیدن اکای عبدالملک جون 1805 که جون دو پنج اکای عبدالملک جون ای کندیس چشکوز کشری ما که جون میریم اکای عبدالملک جون 805 دوباره 200 میلیون در کجون با خود اون 400 خود تمام کجون 1200 دیگه نشه نه سه خود میشه بگیم سه دو خود میشه 200 میلیون در برای کجون اکر اسه 500 دیگه اکر کجون 3300 روبل دیگه اکر نقطه سرخط 700 روبل دیگه اکر سایجون شیپان اکر سماجون 200 دیگه ببین داشت رقمی 7 رقم 7 شیرینار 11 رقم 1 12 اکتابودی پراسو اکا ایلهام 6 800 کارت 1300 رقم 2 10 داوره اخد بود رقم 3 اکا رکی 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 شیرپالانگو که بود 21 میگیریم اکادون ما 3 و 4 برای 300 روبلی شیرون رقم 3 و 4 برای رقم 4 300 روبلی برای 3 و رقم 4 300 روبلی میریم اکو برام میدونه شیرون اکا ایلهام 6 گاب نیست اکا ایلهام 6 اکا عبدالملک 2 رقم 5 اکا عبدالملک هی دو خوشنایش کنه دلش شرای میریم دارشی یک 7 سوی بوش یک 7 نقطه سرخه 7 اکا لیمونات شما شیدن نداره گاب نیست میریم 7 نقطه سرخه رقمی 7 اکای سماجون همینجا اکای سماجون میریم دارشی اکای نقطه درو از بود میریم اکای سماد حاجی اکای اکای لیمونات داشته شیدن میریم دارشی اکای لیمونات اکون استگار چیشی نیست اکای سماد رقم 1 دوباره درو 200 روبل دور اکا جون میریم دارشی اکای سماد رقم 1 دوباره درو 200 روبل دور شیدن این صاحب رقم خوش دمی جا خب بگم توشا او تا نقطه سرخه 7 گرفتگی شیدن 7 اختار میریم دارشی اما اکساق شما که هم اکساق شما دین زنده و سربلند خانه آباد باشه او دل لباله تریزه که سایمون رو که خود میگوش بیده تمام شیرپالانگو جمع نشه که صاحب شش گرفت میریم رقم 4 1800 اوشان کدام میزن شیرپالانگو میریم دارشی میریم اکا ایلهام رقم 6 شیرپالان
1000 دیگر اونا بریم. رقم 25 اکای عبدالملک جان شیرپناه 600 دیگر اونا اکای دستش گرفته. اکای نقطه 400 دیگر اونا اکای سماجون 100 دیگر میپرده شیرپناه میره درشی. به کافونیم 45 بری شیرنار 45 500 اکو انا اکای عبدالملک نقطه سرخط رقم 7 او 4 میگه بریم. اکای راسته خطی رقم 7 میره خطی رقم 5 راسته 4 و 5 خطی اوکی گفتی خطی کی اوکی گفتی داوید دو کس را پرزیسا بگو رقم تا بگو کجنو اکای نقطه سرخط رفتن التماس اکای یاد بگی 7 رقم اختار بگو 7 و 3 میریم 4 پروس نه پروس واحد جون رقم چند شید نه اجا 10 کس گفته سرشون 4 و 7 اوکی 4 و 7 خطی رفت اکای نقطه سرخط 4 و 7 رفت میریم 4 و 7 500 اوکی 4 و 7 500 اوکی باشه نه 3 نگفت اگر 4 و 7 500 با اکای عبدالملک ما بخوش سخمون میریم درش رقم 4 میریم 4 20 5 اکای عبدالملک 21 6 22 7 20 1 20 2 20 3 11 bu رقم 6 اکای الهام او شاشه نه میرم رقم 7 او شی پلنگو افرا پیش میکشه نه هم اکثر شما کجونو افرا پیش میکشه نه زنده و شاکجونو زنده و کربلا ماشین بریم دارشی او لودی ککی لودی یک کافو اکای بخا سلام علیکم بچا شما دیستوزی خوبه اکای بخا دهنجو هسته کجون بریم دارشی زنده و شما یک کافو بوده کافو اکای بخا جون شما در کجون اکای بخا جون یک سازیله نگفت یوروسو همه رقموز پر اکا بریم مکانش شروع شد یکم باشه اکای وجود یکم خیلی پول دابوزی کو بریم 16 بریم بعد اکای هجوم میمونه اکای بخیا اگر اکای اومد سالو حمله باشه بریم اکای هم دوش 700 گرد اونا میریم درشه اکای بخا توزی خوبی که جون اکای عبدالملک 400 اکای راسیا شیپران 400 اکای رک شیپران 3200 نقطه سرخط 300 اکای سماد اکای که شیرن 200 گرد میریم درشی گاب نیست اکای عبدالسمد شیپران 300 اکای سماد 300 گرد اونا اکای بخجون میره ساعت خوری شد چوبان در زمین اکای حجی صوبون رقم تیم میشوا رقم میرم دیگر سوزی خوبه که بخجون رقم میرم شیرنار 22 1 22 2 تمام اکجون 22 3 20 4 30 5 ولی جدید کرد 10 6 20 bu رقم 4 اکای عبدالملک من کارتا چیکار که вообще 22 نفسه سال بریم دارشی تمام اکای زنده و شکر بخجون زنده و شکر اکای بخا طرفو پیتر داره چیکار ردوی سگمنتو بریم دارشی هم اکثر شما اکای ما هم اکثر شما دیم زنده و شکر و زنده و سربارم و شیر او میگه گلا دا او تا کرده کفون ساعت کرده گل نبوله ترزه کس سایمون اصلا خوش میجوش برزه او بریم اکجون نیمانه 14 بریم بریم اکای هونجون 2600 اکای عبدالملک جون شیپران 200 هم که واپشه نزده بلین اکای راسیا 900 400 داشتی اکای رکت 300 نقطه سرخط
200. Окей, Саид Шерпаланд. Окей, Самат Шерпаланд 200. بریم دالشی. 5 окей, عبدالملیک. 10. نمیتا 6. 21. 7. خشون شیرونه 11. 1. 10. 2. 22. 3. 20. 4. 11. Bu rakam میدون اکل او شما میگه من اکل دوباره کار او میگه من رقم سکه با 20000 نه تو میشه نه هم اکثر شما کنیم هم اکثر شما دین زنده و سربلند و خانواباد بشه او میگه شیطان دل دبوله تریزا تا سایمون نوست خوش میجه شما برید او بابا قام بدون چی بگم شیطان بابا قام حق خود مرکی همین زن اگه این نخونی پشت ها موی سر شبوله سیر ممکنه انا اونا فهمیدی جوانای حضیرت تشنه هم چیزی هم این کپای اون زنک تاگه ایده دیگه که بریم درشی این همین بابای شنخلی همین بابای قن هنخلی بکنه که تازه یو شایده خیمو قیش تاگه های زنه دیگه میریم درشی جانش رو عرض میرم نظر از که میریم زنده باشه که جانو من نام برامد ده محکم ویتورین بود دیگر رو تپول کردم اونا شو بود دینا اکه بخا و ادمین خیلی سوق سلام بودن ادمین دینگیره ادمین پیشینه خبیدم او را بودن خیلی برامد 2500 دیگر اون اکه الهام هیچ چیگه پای بخدو اکه و دومالیجون 600 دیگر دونا 200 اکه راسی 800 دیگر دونا اکه رکت 3000 دیگر دونا نقطه سرخط 100 دیگر دونا اکه سما شرپلنگ 100 دیگر دونا هیچ چیگه بیاید نمار اکه سما جان نمیشه شدن رقم 3 22 هیچ چیگه پای بخدو میگی پاد مو اون خوشم خدا باشه رقم 4 10 5 10 6 20 7 20 1 11 2 12 bu رقم 3 o şarkıyı mı رقم 4 و 20000 بریم او گلا دا او تا کنیم جفون تا کنیم وقتو که در راه خیلی ایستادگان اونا شد به حد به تشد نبا در ایستادن پراوی پورت جوی پتین داشته یود نو دی پورت یا بچه پتین داشته نو چی شد اکه دومالی جون خیلی 600 رو داریم نبا کارتای سر رکه جون خود تنوان 400 گرم رکه جون اکه دومالی جون دبوشنیزی شید نه اکه دومالی من میگم یک کعبه دارم وقتی پیری بکنه بروی کو دست گردن میگیره اول میدونم که سول میبودم یک سوچان عبازی بروی کو تمام 3000 رقم 4 میلیون شده نه داشتی زنده باشه اون بخدا این شیخ سلام علیکم کنید اکل شهری شما شگیری علاقه جون او اکل حجیک شما دی اکل الهام 2400 اکل عبدالملی جون 400 اکل راسی 700 اکل که شیرپلان 2900 اکل نقطه سرخه شیرپلان او اکل راکت بخشیش اکل راکت اختمه 3500 دیگر بخشیش اکل سماجو اختمه 100 روبل دیگر من داشت اکل نقطه اکل راکت اختمه 3500 من داشتی 3000 دور شکل جو بودی 100 روبل اکل هجوم شما رقم رقم 4 روز رقم خوله رقم داشت شده تا 22 5 11 6 12 7 21 1 تمام رقم باید دو دانختی 20 2 20 3 20 bu رقم چون اکل رسیه اوشا ای پام میریم هیچ چیگه پایی راه رو میبینی تاکسی اونا شواره دیگه با هم تاکسی آدم بدکمه با هم تاکسی هم گشتن کجی تارت شدگی های من این یک بدکمه مخلوق
خدم داد دینا پول 5 گل گاو دا کاو مال جون این کاو مال دینا هولی مرا بده مرا زاندا گرفته از سالت من نقش کرد ای خدا چرا خدم دا کمه دو کود کالی خونو داست نه کمه رو بیام دا کاد دیلا است فکر رو اکامونا دینا روز خیم بود بخدوی فقط پلیجوال بود دینا او رقم 14 رقم پامه شیرنا 14 پامه 5 گلیون Hey, همین جان کلام شده. اوج یا armera sa شهر اوکراین اگه خبر ما در رادیو ازبک شروع میری یک نچاری کش اکایل هم 2300 میمونه خجون اکای عبدالمالی جون 200 دیگه دونا اکای راستا شیپلان 1200 دیگه دونا اکای رک شیپلان 3400 میمونه اکای نقطه سرخط رقم یافت پافتورا که هفت پاس اکای حجی رقم یافت بریم درشی حاجی صابون رقم یافت 1400 1300 دیگه دونا بریم درشی اکای سماجو او بشیم بعد اکای حاجی صابون اکای بخای و اکای اومد خشینا بریم اکای اومد خد 100 لافی پافتگی رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 اکای نقطه سرخط شو شینا 10 رقم 2 30 رقم 3 12 رقم 4 20 خوب رقم 2 اوش رقم بسیزا بریم درش رقم 3 او میشه اکای اومد خد 100 پافتگی هم کجا بریم درش هم اکثر شما نکو هم اکثر شما دی گلا دا اوت vale پافتگی تمام اکای ماجم یا رقم بوده شینا رقم خودش میشه اکای بخجم مافکی پول پافتگی کنه که رقم دیگه رقم سه بری جیگیل شده دیل شده دیل بله کجا دیل شده اکای یک دست دیگه یک بریم وقت تو همی وحبشه کو وزمینی باش که پرابلمی هم رسیه اونا شو برست که نشد میگیرم دارم وقت رو نمیگم ایو خیلی آمد اکای شیخ اومد میم رقم 3 اکای شیخ جان اکا میلیس اوچه دارد اکای اومد دیگه رقمه میتون اکای بخجون در رقمه و اکای مو خطا خجو میریم اکای هونجون 2200 اکای عبدالمالی شیپران 600 اکای رسیه شیپران 1100 اکای ریک شیپران 3300 اکای حاجی صابون 1200 اکای سعید شیپران میریم آقامش میکنم ریکو چیکار میکنم همون میگم رقمی 3 رقمی 3 ولی 4 20 5 21 6 22 بوده 7 10 بوده 1 20 بوده 2 خاکی خونه بوده بور رقمی 3 بوده اوش بوده رقمی 4 رقم بوده بهن درشیه زنده و شوی گذشت بعد اکر بخجا بخمی اکرین هزار گذشت افکیم اکرین هزار گذشت اونجا که بخم او اکر بخم اکرین هزار اونجا شینا بهن درشی رقم 1 اکر سمت پافتور شینا بهن درشی او مگه شی پرانگاه هم اکثر شما اکرین ما هم اکثر شما زنده و سربلند و خانه آباد باشه او مگه میره شی پرانگاه او مگه خوری در پیش ای بدگه اکای شیزون پروز نفکر شینا اکای شیز پروز نفکر شیز پران صبر بکنیم خوری سنتیم اکای سماجون پافتور کجون میرم رقم 4 نریم اکای الهون شیز پران 200 اکای عبدالمالیک شیز پران انا 400 اکای رسیه شیز پران 1000 ریک شیز پران 800 3800 دیگه 3300 شکر 3800 دیگه اکای حاجی صابون 1100 دیگه بخدای نکا ها چی میگی اوخی میگه کو اکاد
علی بگیم پدر نقد میریم گابریز بریم داشت رقمی 4 11 5 12 6 10 پاتو به این صبح هم وقت رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی رقمی 3 21 11 او شاکه بابا 13 میریم داشت دست 3 اومده دست 3 اومد که شده نه دیروز دست 3 رقم 1 از دست پاس میکنیم بدون رقمی بختره یه وقتی مال بود چون میدونه داشت هم اکثر شما اکو اکادمی ما خوش اومدید زنده و سربلند و خانواده بشیم میریم داشتی گل از دقا و سار کردیم که فوتبال سار کردیم گل شیخ ولی اجدار کردیم اجدار میکنیم شاد کلیک داشتگاه خود داشته بود رفتان خویش اکو با همین راهی 4 و 5 که خورده شد بریم انا کپ تو دانایی بگه اکای تمازون خالیش کنی که نه بریم اکای بخم اینجا که بریم اکای الهام رقمی 6 شیپران 2000 نمونه بریم دالشی اکای انا دوباره جون 2 5 شیپران 200 دیگر نمونه بریم دالشی بریم اکای بخم اینجا که بخم راسته رقمی 4 راسته رقمی 4 900 دیگر نمونه بریم دالشی رکت رقمی 3 4300 دیگر نمونه بریم دالشی اکای بخم اینجا اکای جون بریم اکای حجی رقمی 7 حجی رقمی 7 1000 او نمونه من داشتی اکای بخم اینجا اکای بخم نه نموشه اکای عمر دمیتیم اکای عمر همینجا اکای عمر اما اکای 100 پارتگر اکای عمر همینجا اکای بخم پول پارتگر اکای عمر همینجا اکای عمر نسا شیخ همینجا اکای شیخ اهو اکای عمر رقمی که میگیری اکای عمر عمر همینجا رقمی که میتونم 100 پارتگری او میشه من داشتی میشه اکای عمر اکای بخدو داریم اکای بخدو اکای 100 دور پارتگر بودش گذار نمیدوش کنیم های میریم رقمی 4 11 یو با میخزه یو 21 5 6 20 اکای بخای فیا پیش کشیدن 7 21 22 11 3 11 بو رقمی 1 او شاکم میره رقمی 2 خلو دو میزنم اکای بخجون فهمیده فیا پیش کشیدن نه فقط نبود رقمی کدو نمیرفت او اکای بخای فیا پیش شاکا اکای بخم من فهمیده اول به رقم خودشون بتونه شیدن دو پنج گابل زکا گابل ای بچه ای فیلا پیش کنین شی پلنگو ای فیلا پیش میکنیم اکا جنو میره شی پلنگو رقمی 2 لیستانو او چند تا هفتم میریم اکای لونجو 1900 اکای بخجون ای بچه چوکا دی اکای بخجون چو ای فیل یک کپوش شید نه میریم اکای مالجون او اکای راسیا 800 اکای ریسپک انا رکی 4200 اکای حجی 900 اکای عمر 500 میریم داشتی اکای بخجون های دوز در رقم خودشون بتونیم دو شید رقم 2
دو نه رقم 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 22 من رقم گیر اومده رقم 1 10 22 برام بده شی پالانگو سادی آخه کجا نبودی تمام اکادیو باکا جالب کوس خول میشه به هم جدا کجا ما بریم شی پالانگو برای شی رقم 5 رقمی 7 میری برای درو رقم خولمو داکه بخا تمام اکادیو گام نیست میری سویبو رقم مرحمت ستادی راسیا چور میری دو پاس داکه بخا میری راسیا چور اکه بخا رقم 2 6 نداره گام نیست شیخ یک ایتل شیخ اکای عمر رقم پالانگو سه اکای رکت رقم 3 میری برای 300 شی پالانگو اکای الهام همجا اکای الهام عمر یک اکای الهام نباشد اکای بخا میتین اکای الهام همجا اکای الهام تمام اکای بخا جا نباشد اکای میتین شینا اکای عمر یک ایختا کجون یک ایختا شینا یک ایختا او میگه میری شینا او میگیم اکای الهام همجایی کاس میزن 1800 اوشا اکای الهام همجای شی پالانگو او زنده و شینا زنده و سربلند و خونه آباد کربلا باشیم تمام الهام زنده باشه میگیم در نوع اکای الهام بگیریم شکر رکید اکای رکید در نوع اکای الهام بگیریم تمام شش اکای الهام باشه اکای الهام رقم ده اکای بخیر زد شش کتاب اکای کتاب 5 شون دو رقم 6 بریم 1800 اوشا اکای بخیر 6 سوابش گیتگر انا رقم ده اختار کجون بریم دارش رقم 4 اکای راسیا 500 رقم ده اکای بخجون اکای بخا 1200 گرد اونا اکای بخا 1200 روی گرد بریم دارشی رکت رقم 3 4200 3900 گرد بریم اکای عمر رقم 1 اکای عمر 200 روی دیگه اکای الهام رقم 6600 روی دیگه اوکی 7 5 3 4 500 اوکی میشه میریم یک کفون شیرین هم داد بور دوری نه میره رقمی 6 هم داد بور دوری هم داد پیش روی اون میگه میره رقمی 6 10 7 30 1 7 5 کنیم رقم 1 22 2 10 3 21 4 20 5 21 او رقمی ها به دارشیم او شامگه اکایی حجی ها اما اکای حجی 500 شامگه دا اکای عبدالمالی دا به دارشی هم اکسق شما اکایی ما هم اکسق شما دیم او شما 500 دا اکای عبدالمالی کرد زنده باشه اکای وقتا که سابق بشیدن 1200 دور اکای ای زنده و سربالان باشه اکای ما دل دا او تای کنی که فولکفون سر کردیم همون بگیم او شبالی ای شید پلنگو زنده باشه خراب بریم اکای هونجون 1500 اکای عبدالمالی جون شید پلنگ 300 500 بتیم اکای رسیه 400
اکر رکت 3400 تو 3800 بخشش اکر حجی شیپلان 900 داشتی 900 جمع 1100 2100 اونا بریم اکر اومار شیپلان 100 دیگر اونا بریم دارشی یک 21 او مگه من 2 اکر عبدالملیک 22 3 12 4 20 5 21 6 20 7 10 او رقم 10 که عبدالملیک شد میرم رقم 3 او مگه هم اکساق شون اکوی ما هم اکساق شون زنده و سربالا و شکوی ما او مگه میریم گلا دا او تا کنه کفون تا کنه اکر با خجل ممجه شینا مست فرو بریم رقم 3 بریم اکر الهام 1500 1400 اکر عبدالملیک شیپلان 300 700 دیگر اکر اکر اسه شیپلان 300 دیگر بریم دارشی 3 کرو اولی هم تا شیپلانگو یکم تا بهش که میگن 3 کرول دکدون 3 کرول دکد چیکار 3 کرول کرول جو بنگر میریم اکر اسه سرگه کرده که شیپلان 3700 دیگر میریم اکر حجی 2000 دیگر میریم اکر اومار شیپلان میریم دارش رقمی 3 رقمی 3 شیرونر 10 4 رقمی 4 25 رقمی 5 22 6 رقمی 6 21 7 رقمی 7 21 1 رقمی 1 32 رقمی 2 22 بو رقمی 1 اکر او شانگه با 13 بین دارش رقمی 2 او میگم دیگه دست کلمه یکم بود میگم دیگه بین دارشی او هم اکساق شما اکو هم اکساق شما زنده و سربلند باشین زنده و سربلند و خانواباد باشین و دوای درخشندان یا رقم خود یا اکر دوای درخشندان در اکر بخنه که خطمان بود که دیگر هم خیلی دارش کنه او میگیم هم اکساق شما زنده و سربلند خانواباد باشین شیرین اکر جانون لگ رو زیر میکنیم شیرین لگ رو شیرین پرنگو لگ رو زیر میکنیم اکجون ما لگ رو باز زیر میکنیم و نقطه رو هم زیر میکنیم زنده و شکوی ما زنده و سربالا باشین رقمی 11 رقمی 2 میریم اکر الهام شیپلان 1300 اکر عبدالملیک شیپلان 500 اکر اسه شیپلان 200 اکر رک شیپلان 3600 اکر حجی شیپلان 1900 اکجون میریم اکر عمر شیپلان 500 رو دیگر دالشی para او ارسمه para رقم 2 12 رقم 3 21 رقم 4 23 هم اکساق شما اکجون ما رقم 5 10 رقم 6 اکر الهام 21 رقم 7 20 رقم 1 خود که کنید شیپلانگو 21 21 21 یا میگیم شیرین 200 برای رقم 3 4 6 برای که شیپلانگو اکجون ما رقم 3 4 6 برای که رقم 3 رقم 4 رقم 6 بریم دالش شیپلانگو بریم دالش بولش میشی اکر حجی 7 بریم حجی رقمی 7
یک دو بخیر ما برای رقم خالی شد گام نیست کجا گام نیست اکه ابدومالیک 5 درو ورده اکه ابدومالیک 5 درو ورده خطی 2 5 درو ورده من دارشی اکه عمر کمه گیری اکه عمر داوره 200 روبلا من دارشی نه گیر اکه بخوام چی میرم او رقم چه نشونه چون می اکه عمر درام میگیری یک کمه گیری اکه عمر او زنده و شکرانه ما هم اکثر شون شپالانگو هم اکثر شما ده میرین دارش می جنگیم میرین دارش گورش می جنگیم اکه عمر جواب تشید نه همینجا اکه عمر او زنده و سلام اکه هم اکثر شما ده اکه ما شپالانگو نه یک کبیگه اکه ما تشید شپالانگو اکه بخیر شیرنا اونجا اون اکه زیاد اوشان میگم برا نه نگه دام اکه میتیم اکه میشول می شیرنا اکه عمر خش گیت شیرنا اکه عمر اکه گیت نه تمام اکه عمر اکه میگه باشا فهمیدی تو پدر ایفیش کافر بود می رقمی هفت اکه اوجی شیپلان 1700 دیگر اکه عبدالمالیجو شیپلان 100 دیگر اکه عمر شیپلان 300 روبل دیگر رقم اکه بریم دارش رقمی چور 5 جواب اوکی بریم میکفون شیپلانگو اکه عبدالمالی جواب میتی 5 جواب اوکی 1200 روبل ویکش شیپلانگو 1200 چور 22 5 اوکی بوده 5 10 6 6 11 اکه برای سوال شده رقمی هفت 21 1 22 21 3 11 bu raqam 4 va 23 darshi چی سوال داره که ابراهیم جون نه سوال تکی رو تو شرنگ هم پول پارتو دوونه باشه مایلا که جون من دارشی ها بچه اکه ابراهیم جون بود در این صدورلاش شدیدن بوزی نمیکنید صدورلاش بود میکنید که جون ما ها بچه ازدواج که هم خودمان ازدواج پیدا در اکه درو تینکوف رفته سای به من رقم شو نه اکه بخجون هم شیدم خیلی 1200 شیدم در بوزی نمیکنید که جون ما من دارشی هم اکه سخت شما در اکه بخجون خیلی نمیشیدم رقمش سولیجی تبود من دارشی رقم 5 من خودش هم میتونم اکه بخجون بودور بود جان او زنده و شکوی من زنده و سربلند موشین من دارشی اکه الهون شیپلان 1200 روبل دیگر دونا اکه عبدالمالی جون 100 پارشینا اکه راستا شیپلان 1200 1300 دیگر دونا که جون 200 رست اکه ریکی 3500 دیگر اکه هجون شیپلان 1600 دیگر اکه عمر شیپلان 200 روبل دیگر من دارش همه در مورد ولی شیپلان ها رقم 5 رقم 5 22 مینه زود مرگا رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 22 22 اکو رقم 5 رقم 6 رقم او اکه شد مو شون شید نه سوزش با کجا میریم اکو رقم 5 رقم 7 برکه برام اکه بخوام اینجا که بخوام برات تهوشم برکه رقم 5 رقم 7 میریم دارشی اوجی 7 رکت 3 شد مو اکه شد مو جو میسین شاید نبات مناش داشت کجا اکه بخیر رقم 2 اکه عمر رقم 1 میریم رقم 4 مگه اکه میریم رقم 4 شه پلنگو اکه شیخ از رقم خلاص شد اکه بخیر جونش داره اکه رقم 4 میریم اکه بخیر جایی اکه عمر رقم 1 اوجی سوربون رقم 7 میریم رکل رقم 3
Anarasiya raqami 4. Aka baxa hamja aka baxa. Beni dağılış ama çevik yapış aka baxa. Aka baxa raqami da ixtar. Davara sarma giriş o aka verin. Aka şolmojo sabır mekeme şaşırın. Sabır mekeme raqamu beni dağılış polis aka o beni dağılış. Au, زنده و شاکر بخیر رقم سه اختار کنیم بگیریم رقم دو تویز رقم دو اگر بخیر رقم دو بگیریم شیلا هم اکثر شما اکوی ما زنده و سربالا و شکو ای درد هم بیدیم او مگه میره شیطان او مگیم ای زنده و سربالا و شکو زنده و سربالا دست کنه عبود بشیم نه درشی درگی سگر اگر بخیر دیگه شنه رقم 5 و 6 بریم ای زنده و شیم خونه اگر شرح ممود اول رقم خونه شیر نه یوز یک ادام درو رقم ممود شد بخدو میره دارچی اکای عمر صد دیگه می پرتوشه نه میره اکای میهاب اکای حجی شیپران 1300 دیگه دونا اکای رک شیپران 3200 دیگه دونا اکای میچور اکای رسی 1000 دیگه دونا میره اکای میده اکای بخا میجا اکای بخا بچه جواب تا اکای بخا اکای بخا سه اختا اکای جون اکای بخا رقم سه اختا میره دارش همه دا برد بوری رقم 6 900 دیگه اون اکای بخا جون میره رقم 6 ای رقم 3 میگو تویز رقم 2 اکای بخا جون رقم 2 اختا رقم 2 میره رقم 6 6 20 اوش است اوشا بله بله اکای جون 2 بخشی رقم 2 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 میره رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 31 4 4 22 5 5 21 او رقم 3 اوش همه رقم 4 کرکی او میگه شپارانگو میگه رقم 4 او زنده و سربلند و شیرین زنده و سربلند و خاناباد و شمیل درشی هم اکثر شما شیرین هم اکثر شما زنده و شکلونو بلا دا او تا کدین تفاکفون ها تا کدین بلا بالای تراکتور یک پاس پولی خلق کنم گامید اکه با خارجی اکه بخا به درشی اکه با خرقم یک دبودی پرسه بتون اکه رو مجاز صبر میکنم اکه بخا دو چطور اکه فروجان شما اکه جون گابل اکه جون اکه بخا 2-5 میتون داخل اکه بخا 2-5 یک اکه رو میتون میریم اکه رو رقم یک اخذ میره دارشی یا اکه بخاطر رقم شابود اکه رو رقم یار میره دارشی ای یک شیخ اکه رو بخشش یک شیخ اکه شیخ همینجا اکه شیخ اکه شیخ همینجا اکه شیخ میریم اکه رو مجاز میرسم بعد اکه شیخ نوات خدد میریم اکه هونجا 1200 اکه عبدالمالی جان خوشان شیرین زنده و سلامت باشه که بخیر میرسیم اکه بخیر بچه کام کنم افرا پیش گاز خاتمون رقم 2-5 اختا که 2-5 در رقم گفتم 700 روبل دیگه دونا که میری دارشی اکه شیخ همجا اکه شیخ میریم اکه رسیا 900 دیگه دونا اکه رکی 4800 دیگه دونا 3100 خوجی رقم 7 1200 دیگه دونا اکه عمر نیست شما اکه میریم یه بگوش خودش بنای سوخه بچه اکه حجی بگو خودش بنای سشید نه شیخ بچه بنای زدم خودش نام نایسا که میتون میرم دیگه کسا جنو
رقم تا دیگه شکی تمام دیگه که باشه خیلی صبر کنید کجا میریم اکای روما رقم 1 بریم آمد اکای روما یک تای اکای شهر میشه که یک کلمه گیریم گاب نیست اکای روما رقم 6 رقم 1 اخیر 500 دیگه دونه کام میریم دارشی 500 روبل دیگه دونه میریم آبا چه میکنم میگه چالش که مجبور بودیم شیرینا رقم 4 22 اکای بخاطر رقم 2 5 بله اکای روما رقم 1 اختر شینا رقم 5 10 رقم 6 20 7 10 1 10 2 31 3 21 او رقم 2 او شاکر رقم رقم 3 اون میگه شیپالانگو هم اکثر شو شیرونا اکثر چه مجبور میگه که میگه تامین رقم بگی ببین دارشی ای شگو چوکادی نریم هم اکثر شو شیرونا هم اکثر شما کجانو هم اکثر شما زنده و سربلند و شکو بریم اون میگه میره شیرونا اون میگه هم اکثر شما دین حالا چوکادی چوکای برا اون میره شیپالانگو شو تینجا چیه کار بو تمام پرابلم آنه است فهمیدم توبری خود جلو تگیتی میره در شیپالانگو او از گوش من دیمیشه خواهد جواب متمشه میره من خوب دار همون میگه میره شیرنا همون میگه اکا الهام جون 1100 گرد اونا اکا بخا 1100 رو گرد اونا در رقم دوری اکا رسه رقم 4800 گرد اونا من دارشی اکا رکی 4700 گرد اونا اکا حجی 1100 اونا اکا روما 400 گرد اونا من دارشی هم اکساق شما دی من نفهمم تو مقصد مسکو پسنی مدن چخالی مدن جوی چند روزا چخالی من بگم میشم میریم اکومه و رقم 3 هم اکساق شما شیپالانگو رقم 3 20 4 رقم 4 21 5 رقم 5 21 6 رقم 6 12 7 رقم 7 21 رقم 1 22 رقم 2 21 شیپالانگو 21 21 21 یا میگیم اکو والاش شیرین 200 روبلی اکو 200 روبلی اکای شهر دبوزی نیست شیپالانگو اکای شهر دبوزی نیست والاش رقم 4 رقم 5 رقم 2 گوب یک کنه میگیریم میریم والا درو مرحمت 200 روبلی حاجی رقم 7 روما رقم 1 اکای هم رقم 6 اکای رکی رقم 3 بریم اکای هاف اکای سوربون اکای انارکید رقم 3 اکای هم 6 اکای روما رقم 1 بریم دارشید اون میگه شیپالانگو اون میگه اون میگه شیپالانگو هم اکساق شما شیپالانگو هم اکساق شما دین انا کمی شیپالانگو رقمی 4 5 رقم 5 میشه شیپالانگو رقم 5 میریم گلا داو تا کردیم
نه اونو بگو با چو اکای شد موجو اونو بگی شیر نه با چو اکای چو اونو بگی شیر پلا ای زنده باش اکوی ما زنده و سربلند خانوابا باشین تو در این خانه مبارک شود گل در دعا تا کده که خانه از سر کده من درشی جوتی اکای شد اونجا پولیش همش شیرن پولیش اکای جون بریم و هر زین اکای علی سازی خوبه اکای بریم بسیاری او دوچه همین سه زدگی بود سه زدگی بود چون پنج چون بریم چون نشان پنج بریم فهمیدم سه رفتادش چون نشون فهمیدم پنج بریم چی برید؟ اکای بخجون خیلی 1125 اختا شیرن بریم اون ورش اگه بود رقمی هفت اکای حجی سوربون 900 دیگر بمونم رقمی سه اکای رکل شیرپلند 4500 بمونم رقمی شش اکای همجون 900 دیگر بمونم رقمی یک اکای روما 100 روبل دیگر بمونم برید در شرکجون کپون کمه کپون شیرن بریم او زنده و شی ما واردون نه او هر رقم برای 25 برای رقم 20 هزار تا کدوم مثلا او شاشری نه کفون رقم 5 بریم رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 بو رقم 10 که بخیر او شما 23 من 10 رقم 3 او هم اکساق شما شیطانگو هم اکساق شما او شما میگم اکایی انا بخیر و زی خفاق شیطانگو زنده و سربلند و خونه آباد باشین گل دعا تا کردین که فوقفون از سر کردین هفت چوکن شنا بسته که اینجا هفت کرول پارول برو باید شای خنده بمریم پس هفت پس کرد بریم هفت پس کرد بگیم حوض اوچیا اکای شای خرد شیطانگو بودن شای تشمزه شای دوتن شیرین اوچیا کد اکجون حوجی جون اوز میرسیم تمام شای خرد اکجون اکجون بریم حوجی جون اوز میرسیم با اکای شدمون اکجون وقتی شیدار بریم اول اکای شدمون هم شای در رقم بتیم دوزه رقم سیمه شیدار میره درش اوه زنده و سربلند و خانه آباد باشه شیدار میره درشی رقمی انا اکای گومک شیرپلان 800 روبل دیگر دونا اکای بخا شیرپلان 2100 روبل دونا میره درشی انا اکای روما اکای رسیا 700 دیگر اکای رسپیک رکل 4400 حجی 900 روبل بازی برو اومدی میری اکای شیخ میتین اکای شیخ 100 دیگر دونا اکای روما شیرپلان او نونا میره درشی تمام راجون تمام همش حال کنم و زنگ میزنم پیری تو گره برات ایش پریجوا نکن تو او طرف بود تمام میره شیپالاگو رقم 2 رقم 3 تو رقم 3 3 دما رقم 4 هم اکای بخجو شما رقم 4 22 5 رقم 5 20 6 رقم 6 11 7 رقم 7 10 1 رقم 1 شیپالاگو 12 2 رقم 2 20 بو رقم ساکره که شما واسه دم زدی او مگه شیرون او مگه هم اکساق شون شیپالاگو زنده و سربلند باشه شیرون زنده و سربلند باشه تمام اکای رو مجبور یک پختور رو میره درشی
یک کافه و کتا شیپالانگو یک کافه شد. بله پروسا باسه دما کافون جراس برو شد. بله اکه روما اکه حجی میلیشن 700 دلار اکه داشته نه. اون میگه من شیپالانگو رقمی چور همه دم بود بوری. زنده و شکوی من زنده و سربلند خونه آباد باشه شیپالانگو خونه آباد زنده باشین باشه دم. این اکه عبدالملک ما وجه ما تمام اکه عبدالملک جون نکی یوز اکه شادمون های اکه حجی همینجا باشه اکه حجی های اکه بخه اکه عبدالملک اکه عبدالملک جون میرسیم به شاشینار ها صبر میکنه میشوه میره دارشی اکه هونجون 700 اکه بخه 2000 اکه رسیا 600 انا اکه ریسپیکت اکه رکی شیپالان کارتا دادن 4900 اکه شایخ او اکه روما رکتا میکنه میرین دارشی اکه روما 300 دیگه اونا اوکی زن اکه عبدالملک برده واتساپ نشی زنگ بزن که جو دکتر که نموده بولو بره ایون نمرو تو میوم که جو زنگ بزن تو بجا اکه روما شیپالان 300 روبل دیگه همه اوشات ما اکه عبدالملک جون زنگ بزن میشه که جو رقمی 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 12 رقم 1 10 رقم 2 22 رقم 3 21 bu رقم 2 اکای بخر اوشا میگه شیپالانگ میگه داشت رقم 3 او میگم همه قصه شما دین همه قصه شما دین زنده و سربلند و خونه آباد باشه تو داری خونه مبارک شود برین دارش او گلی کتاگی دخترک کتاگی الو میگم که هم اصلا تو طرف بود که تو بیان میگم هم اکثر شما جاوید بزن زیده پس کرد ولی بهش اکه بود مراجعه بشه یا اکه بخم بگو دا اوچه نستار دا درخمه بود دا درخمه نستار بود نیست که درخمه دو 5 تمون دا دودیم بریم دو داده درخمه سه بریم پس که اگه خوش یکی دو دست میرم که جون بریم اکه الهون شیپالان 600 دیگر اکه بخجون شیپالان 2400 دیگر اکه رسیه شیپالان 500 دیگر اکه رک شیپالان 4800 دیگر اکه شایخ پافتوری اکه روما 200 روبل دیگر بریم دارشی اکه شایخ پافتوری اکه جون اکه شایخ رقمی یه هفت پافتوری اکه نه یادم میده اکه جون نه اومده اکه شما همینجا اکه شدمون بریم دارشی اکه شایخ پاسیو پافتور اکه رو مجو اوچه شیپالانگ بچو در رقم تشریو نه بریم اکه الهون رقم 600 یا تو دانایز کمون اکه شدمون رقم 7 میگیر اکه بخر رقم 25 2400 یا تو دانایز کم بینیم ودمون نادوریمون در سه رقم چوز خولی بشن شیپالانگو 400 بازی بکن شریو نه بریم رک رقمی 3 4800 بریم اکه رو رقم 1 بافکن 200 بریم اکه شدمون رقم شایخ پل پارکون پاگنی اکه شایخ پافتو باشید اکه تک فرق داره اکه جون بریم اکه شدمون اکه شایخ پافتو باشید اکه تک نباشید اکه شدمون تو شیرینار بریم شیپالانگو دسته اکه شدمون اکه تک شیرینار اکه شدمون اکه شدمون رقم هم اکه جون اکه تک بوزا سر تو شیپالانگو هم اکه سر شما اکه جون ما چیه فهم اکه بخلو خود 2400 هیچ هم رقم خودش دادش ترکت اکه شیرینار چیکار بشه بریم
زنده و شش پلنگو زنده و سربلند باشین. بریم اکای شادمانجا رکته بکن اکا جون. اکای شادمان رکته بکشه نه. 200 روپیه هفته باشه. بریم کی پول پارتو 100 روپیه پلنگو جفت اکا بوزه بریم. در اکا جون سر جواب میتشه نه. حاجی همینجا دای حاجی. حاجی حاجی همینجا دای حاجی. گذاشتم. 100 گذاشت اکا جون بریم. رقم 3 100 پارتو رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 bu رقم 5 اکا عبدالمانی هم تماشا شد زیره پاس رگیده اکا ولی در سر رقم 6 اکایی بخجو او شاشه نه او میگم هم اکسب شما شیرون هم اکسب شما ده زنده و سربلند و خونه آباد باشه میرین درشی با تا اونه دوستا رو گم نکنید اوشن بله اکای بخجو او شاشه نه او شوا گله ده او تا کرده که فون تا کرده میرین درشی خب اکای جون گرم نیست بله حجون نسبت هاشنا میرین تمام اکای شما ها ویدیو پاکتا شینا اکای حجی نمیده بخونه سنگی شینا خالی نیستی آمادگی روز برین درشی شاید هفتوری نباشید اکای شما پول دومگه 500 روپیه برم کسا تمام اکای سربونجو در اکتا بکشید نه بریم اکای الهام 500 دیگه اونا اکای بخجون شیپان 2800 دیگه اونا اکای رسا شیپان 300 دیگه اونا اکای بک شیپان 4700 دیگه اونا اکای روما شیپان 100 دیگه اونا اکای شادمون رقم 7 رقم 400 دیگه اونا میره درشی نه باشید قبل است میره درش اکاجونو بود خیلی شاه میره پلاکر الا پارتی همه دا بود دوری همه دا پیش روش پلنگو اکای سوربونجو اینا 900 رو تبیگی اکاجو اوشید شوا بکنی اکا 900 تبیگی اوشید شوا میره درش رقم 6 رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 bu رقم 6 اکای هم میره درش پلنگو او میگم همه کسا شما ده پلنگو زنده و سربلند و خونه آباد باشین تو در این خانه مبارک شوه تو در این خانه مبارک شوه تو در این خانه مبارک شوه او میگه پلنگو همه کسا شما ده رقم 6 برمیونشکنی 10 رقم 7 بریم رقم 6 برمیونشکنی 10 از رقم 7 بریم شرینا زنده و شکجانو زنده و سربلند خونه آباد و شای 7 بریم در تومینو مکجانو من در تومینو شرینا گل نبوله تریزه اکای الهانجا کارتون 1000 روبل میریزه میره اکای بخجان 2600 دیگر اکای رسید 100 روبل دیگر اکای رکی 4600 دیگر اکای روما شیپلانگ
Akay Roma Şerpalan o. Akay Şodmon Şerpalan 300 rubli دیگر. بریم další. Rekafon Şerpalango. رقمی 7 هم آدم 4 ساعت. تمام akay که جمله حوز رقم کشینا رقمی 7. شما akay 10. رقمی 1. 10. رقمی 2. 21. رقمی 3. 11. رقمی 4. 20. رقمی 5. 31. رقمی 6. 22. Bu رقم 5 o şagim var رقم 6. بریم او میگن شیطانگو او میگن یک پاس گپ نیست حاجی همه جای حاجی بابا همه جای حاجی بابا نیسا اکای فروجان میگی شرفتی بعد اکای فروجان اکای عبدالمالی کرد درشی اکای بخرون 2 5 اکتا شیرنا 5 برامد سوز کنید اکا این درشی او اکای بخرون 2 رقم پاس کنید tamam agar akay Faruk akay 5 بگی شیدناک akay Faruk akay 5 بگی رقم 16 ای رقم چند زدم خواهش تمام دام رقم چند زد شیپالانگو akay جنوب نه رقم چند زد بلی فراموش کردم 5 زدم 5 بریم رقم 6 5 مثل akay Faruk جون تمام akay جون من درسی او tam aksa şöyle از زنده و سربلند خانه آباد باشیم درسی akay هونجو شیپالان 100 روبل دیگر نمونم بریم akay بخجو 2 400 دیگر نمونم بریم درسی 2 3000 دیگر نمونم بریم راستی 100 دیگر نمونم Belki 4-5 دیگر دونا روما شیپالان اکجون نسا کی باید بیم اکی فروجو رکتا میکنیم اکی فروغ رقم 1 رکتا میکنیم اکی شربون شیپالان 200 روبل دیگر دونا بریم دارشی اکی فروجو رکتا میکنیم بریم اکی نوجان شما شیر نه کجوش اکی انا اکی فروجو 500 پاولی 400 دیگر دونا بریم دارشی او گل دبوله ترکتر اکی فروجو گل دعو تا کنی کفون تا کنی شیر نه بریم شیپالانگو رقم 6 اکی فروجو اومد شیر نه akay Faruk şepalang اومد اکا هم اکساق شما شیرونا ای نرتون میدونم او میگه اکادیون من نیست اکای او کوف پول پارتو دعوت صاحب نیست اکای پارتا بریم رقم 6 21 رقم 7 11 رقم 1 22 هیچ اکادیون بوزی دست رقم 2 10 رقم 3 رقم خورده بشنش 10 پلوش پارتا 10 رقم 4 10 رقم 5 12 او رقم نه اکای بخا میرم رقم 2 او میگه شیپالانگو گل دعو تا کنی کفون تا کنیم ای زنده و سربلند و شکرجانو زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شده نه تو در این خانه مبارک شده سر رقمانه یک دخته کجام اکر با کجا یک دختی شیده بله درش او رقم یک زد بومیم رقم 2 همه دا بود بوری شیرین همه دا بود بوری همه پیش نوی همه او اکر با حرکت جان تبدیل با زبیرمن ایال هم خود خود کردن شیرین هم ایال هم اصلا پول بوجه پیش بودن شیرین شتای بوجه مو خنو نشه اکر رقم جان شیرین این اکر با افکر پول دوری میروا افلوج اوجه کشتیم شکر شد مونجون اکر رکت بنامی اول حرف چه و شمی برای شیرین
اکی انا الهام شیرپلان 800 دیگر نونا اکی بخا 3 و 400 دیگر نونا اکی راسته شیرپلان او نونا رک شیرپلان 400 دیگر نونا میری او اینا اکی پرود بگذار 4000 bir şakacı o şava میریم اکی رک 400 دیگر نونا شیرنا میریم اکی فروجان 300 دیگر نونا اکی شدون 100 روبل دیگر نونا من درس همه دا برد بولی همه دا پیش نوی رقم دو میریم رقم دو 20 رقم 3 33 رقم 4 11 رقم 5 11 رقم 6 اکی رک گذاشت رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 بور رقم 3 اکی او شامل داشت رقم 4 او میگه 4 پاس گابریس انا اکی عبد الملک همینجا اکی عبد الملک اکی عبد الملک همینجا شینار بریم اکی عبد الملک همینجا اکی عبد الملک نباشه بلند نموش نمیستم بریم داشتی او بریم دارشی پلانگو بریم دارش او میگیم گذاشت او شوا کدونه او شوا میرن همین شو زنده و شکر تمام اکی شد مون چورا دادم رقم بریم چورا دادم رقم جون رقم کشه نه 100 روبل دو رقم کنم بریم رقم 13 رقم شما اکی شد مون رقم کشه نه او میگه شیر نه او شوا کدوم مثلا او شوا شی پلانگو فقط بخرساندی شیر فقط بخرساندی بریم دارش اکی لوجون شی پلانگ 700 دیگه دونا اکی بخرجون شی پلانگ 3200 دیگه دونا اکی راسته شی پلانگ پاس کرده بریم دارشی اکی که شی پلانگ 400 دو شکجون نوتا انا نه 100 روبل دیگر اکی انا فروخ شی پلانگ نوتا 200 روبل دیگر اکی شدمون 100 دیگر پارتی میکفون اکی دو پارتی بریم بریم اکی جونو بریم اکی جونو جوش اکی جونو ما ای نهر تومینمه یعنی کی پول پارتو اکی جونو میگه کی پول پارتو اکی شدمون 500 پارتی 400 دیگر دونا خواهی نکن تویست ترخ هنگیست نکن ترخ 400 روبل دیگر میره دارشی رقم 4 22 رقم 5 22 رقم 6 او میگه 20 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 22 اکاجون رقم 4 رقم 5 و رقم میدونید انا 300 روبل برا اکوی و برا میدونید 300 روبل شروع اکاجون رو برا میدونید 300 روبل شیر پلنگو او میگه میریم اکای مصطفی کسی که گاب نیست برا میدونید رقم 4 رقم 5 میریم دارشی او میگه شیر پلنگو 4 5 برا که اکای بخا ما برا 2 اکای بخا 2 اکای الهام 6 اکای رکته 3 بریم اکای الهام 2 اکای رکه رقمی 3 اکای بخا اکای الهام 6 اکای بخا رقمی 2 میریم دارشی شیر پلنگو یک هفت خولی مشتری نار اکوی ما رقم 1 هفت خولی مشتری پلنگو رقم 1 هفت خولی های میدونیم اکادون رقم 1 هفت خولی مشتری نار
اکه بخیر رقم یک اکه شما رقم 7 بریم دارشی گپ نیست اکه بخیر رقم یک اکه شما رقم 7 گیری تنسوی بوش اکه بخیر رقم یک اکه شما رقم 7 1800 او شاشرون 1800 او شا او میگه میشه پلنگو او گلا او تا کنه که خون تا کنه او هم اکسخ شون شرون هم اکسخ شون زنده و سربلند باشید بریم دالشی پلنگو بریم دالشی گل او میگه میشه پلنگو هم اکسخ شما او اکه مصطفی سلام علیکم اکه مصطفی جون سوی بریم دالش هم اکسخ شما دکو هم اکسخ شما دی گلا دا او تا کنه که خون تا کنه شه پلنگو گلا دا او تا کنه که خون تا کنه بریم دالشی رو بریم دالشی گل میشی حالا که شه پلنگو چالش کنه افهم بریم اکه مصطفی جون سوی خوبی بچه کم نمو اشتراکی شری نه یک کم نمو اشتراکی اکه با کم نمو بیمیش بریم دالشی اکه الهام رقم 6 اکه الهام رقم 6 400 دیگر دونمه دارچی رقم 3 اکه رسیا اکه رکه 600 روبل دیگر دونمه دارچی اکه بخد دو یک دو 500 دیگر دونمه دارچی رقم اکه شدون 100 دیگر دونمه دارچی اکه مصطفی چوکای چول داشته دار رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 او 21 زد 20 20 11 правильно бош шамаги мака мема рақами 2 е нард мака او гила да او та кане як баромадш кайсан бар ака ба хаҷон як ахта шака бери ака мустафо шока шепана чол рака ма ака ба ха як то хаҷон о шака мегре неши гила да акай шодмон ҳар рақаму тафтора шена аҳа габрес акай мустафо акай абдумалик ҳамҷи ака номро хун неёфт ватсап ҳама нав кайгай админ мо бери тамам ака ҳа файхиды мема рақами 2 акай мустафо ҳа файхиды ака кашена е зинда боша 1800 акай бахай мо за بریم دارشی پلنگو اکه الهام رقم 6 شه پلنگ تا 300 روبل دیگر کجا بریم اکه بخه 2500 دو شه پلنگ 2500 جمع 1800 4100 روبل دیگر دونه اکه بریم دارشی اکه رک شه پلنگ 500 روبل دیگر دونه اکه فاروق رقم فخریده فاروق ای 100 رقم 100 دیگر کجا رقم موقعی رقم 5 رقم 500 دیگر دونه اکه شادمانجان او میشیم اکه مصطفی رکتا کشیدار اکه مصطفی رقم 7 رکتا میکنیم بریم دالشی هم اکسخ شما شه پلنگو هم اکسخ شما دی بریم اکه جانوی ما او میگن شه پلنگو هم اکسخ شما دیم اکه مصطفی 200 100 روبل دیگر شما شه نرم بریم دالشی تمام اکه بخه جان بنای سوزی گفت دیگه برای اکه تر میکنم بریم اکه مصطفی آمده شه نرم رقم 7 تمام بریم رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 11 رقم 6
رقم 6 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 با 22 با شاید رقم یک میگه به یک برآمده سو شده اگه فرق نگیرید من دارشی او میگه شی پلنگو من گل داو تا کردن که خون تا کردن گل دا بوله رضا کس سایمون نوسه خوش میجوش برزا او زنده و سربلند باشه چورسه بگی تمام چورسه اکه رکتا گاب نیست من دارشی او شاید گل داو تا کردن با کپون تا کردن من شی پلنگو گل داو تا کردن که کپون تا کردن زنده باشه اکجوم ما زنده باشه رقم 1 رقم 2 میریم دا کومی مکو میریم اکای هونجون 200 دیگر اکای بخط 4500 روبل دیگر میریم اکای مصطفی شیرپلنگ او اکای رکیت شیرپلنگ 300 دیگر اکای فاروق شیرپلنگ او اکای شدمونجون شما شیرنا اکجون زنده و سربلند و شکجون 1000 اکمانی بودی که شیرنا رقم 2 میکشیم رقم 2 21 رقم 3 کرور رقم 4 22 رقم 5 او 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 12 بول رقم 3 او شاگرد رقم 4 میره شروع او میگیم کلی کارمون جابگانی نوه تمام اکای مصطفی جان پاسو کردن میشه هم کسا شما در کوی ما всем добро пожаловать всем добро пожаловать на канал Азитрин Катежи надеюсь что это канал вам будет понравилось ау мегемери زنده و در کوی ما هم کسا شما دیم گلی رضا کس سایمون اوسنا خوش میگوشون بریدن ها این شد موفق کلابی خیدون بود کس سایمون نوز بگه خوش میگوشون بریدن ها اختراع برای همه اما نوز نکنید خوش میگوشون ریزا گفتیم موبای خواندن زن هنو داخل پوشش بیوشه کن تو موی سرشکه این هاجون سر دیگر دونا اکای ریکت باران که پیام معرک شد نوی سکه جون در کدوم هست نوی سکه جون در 48 نوی سکه نمیده که بخه جون اکای بخه نمیده برگه بیاکل اول نمیده که بخه جون اکای بخه 4 و 3 سال اکای جون برنز حوز بپرسون شاید نمیده که جون نایسگی اکای مصطفی اکای ریکت شیرپلنگ 700 بیگه میل دارش اکای مصطفی 300 پاید 200 رو دیگر اکای فاروق رقم 5 پافتور اکای جون میری اکای فاروق رقم 5 اکای جون پافتور شیرنا پافتور اکای تنکی اکای فاروق جون اکای بخه جون نمیده شیرنا زنده باشه شیرنا اکای فاروق جون اکای بخه جون خطاب بلنش اکای جون روید میکنه اکای فاروق 500 پاید 400 گل اونا میل دارشی بریم همه دا بود دوه رقم 4 رقم 4 شیرنا 23 رقم 5 20 رقم 6 10 رقم 7 31 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 بو رقم 7 خوش شما رقم 1 بریم اکای مصطفی جان خوش شما شیرنا او میگه من شیرنا او میگه گل دا بوله تراکتوری مورد تر زنده و شکجان زنده و سربلند و فنابود باشین توی در این معرکه مبارک شوی نبگدی نو ما ششتا بدون سری گهولی پشتا نبگدی نو نبگدی نو من داشتی کی بری رقم 7
اکای بخاب نیومدن نویسگی چه نه الو الو اولا بکا اکای الهم او اکای بخای کجا اکای بخای چه نه اکای بخای چه پلان 400 دیگه اونا اکای او بگیم اکای مصطفی 700 دیگه اونا اکای رکیج 500 دیگه اونا بریم اکای فاروق 300 دیگه اونا بریم دالشی اکای بخجون خود من از شهر نه اینترنت هم اون سیست هست اکی ها یا نه اکجون بریم رقم یک شهر 11 رقم 2 20 3 رقم 3 20 4 رقم 4 11 5 رقم 5 22 6 رقم 6 21 7 رقم 7 11 بو رقم 5 رقم فرونجا شد به داشت رقم 6 او میگه شه فلانگو او میگه به بچه هم ویدیو کجا شده که میو یکم دختری خوشو همجا نمیوی مودا با همه تیشیم دمجا به شه نه او اکا الهامجا شه نه هیچ چیزا شکلجا خطا آو کدیم به داشتی شش چک در اکا الهامجا اکا الهام شش بالو داد او میگه شیرین او میگیم این لبولو ترکت هم اکسان شما شیرین هم اکسان شما دی میرین دارشی ده بود نشده اداش نکجون بود نشده اداشه تمام با از اون بده وقت تمام باشی بود دیگه در کجون کیفیت هم بگیری خوب اکا دمره اکا خوب اکا ریک چخی اکا الهام برید همه اکا الهام لکجور رقم اکا الهام بالو داد نابشه نزد میریم اکا الهام رقم 6 اکا ریک رقم 6 اکا جون میریم اکا الهام پاس که اکا بخش شیپران اونم رقم 5 زدم اکا بخش 3100 روبل دیگر میریم دارشی اکا مصطفی 600 روبل دیگر اکا ریک شیپران 300 روبل دیگر میریم دارشی میریم اکای فاروق شیپران 800 روبل دیگر میریم اکای شیپرانگو رقم 6 خولیم رقم 6 اکای رقمگی نیستا اگه کتابی از سیلکا پارتی رکیم به یک ادام شیرنا یا بعدا سیلکا پارتی اکای بخجو تو ایالا نویسان بگه کجون الو راستی او اکای بخجو سوزش با کجون سلامتی سوزش جمعناست نه فهمید نه فهمید با کجون مقصد میگو نورو تا پارت پل تا پارت مخا کجون انا ما اعتراض دیدم امو بگیم ادمین خبرگی بدم امونو و هم واتساپ و داریش فهمید داری طرف دیم هم چه عنا سوخته مخد هم اکای وای بخا داری هم بوجود بین سر بیزنس طرف 60 دم نمرو نامو بنویسو فیت دا چی چیلاش دا هیچ بنویسا کا دا 60 فوا کجون واتساپ واسه دایم بنویس تو را کجون او خوب کجون اکای صفحه جو شما دی خوب کا اکای راسته راکت هم که اکای صفحه جو خلاص نه او رقم بود گیر تنش اکای صفحه جو خود صبر که میشه اکای صفحه انا اکای بوزیگا صفحه که اکای رکت او اکای بخای دا
варадуруи вазмин ака. Акаи расия ракета кешенар. Акаи сафар кору буру чикара шерuna кору бу. Okay. ای نمونه بوده اکه سفرجون چوکادی به موزیک نشید اکه راستی رکتم کشه دار هم سخت شد اکه راستی رکتم بوده سامتی اکه راستی 400 پاوند 300 دیگه شونه ولی دالشی او میگه شیر پلاگو هم سخت شد رقم 6 اکه بخجون حوزی 3900 روبل دور اکه 3900 روبل دوری بنا از واسه چند تا روی کن تمام بخجون میریم رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 در دیگه جو بزرگ کدی آخر کسی صفا رقم 2 20 جو کدی مرد گوری رقم 3 3 کرو رقم 4 او 11 برای جدید کدی رقم 5 11 کمی 3 بسیار با کرو داده او شما میگی کدی کرو دک سیگر کدو دیدی من گفتم بیدی کدگی انا ها خیانت بر انا این اصول با کدی کسی صفا بره دارشه زنده باشه زنده باشه ای دینمو او آدمی کانال هم درستی امونه کردن دیگه سعوده مونده برید این دارشی او هم اکسر شما اکو هم اکسر شما این زنده و سربلند خونه آباد تو در این خانه مبارک شد این دارشی هم اکسر شما شدید هم اکسر شما دید چور پس اکه سفر اکه چورا میگیر اکه سفر اکه سفر اکه چورا میگیر اکه جون سیزا اچور میرید تمام اکه سفر چورا اکه در عجیمی رکت هست بشه شیدن میریم به جنگیم دارشی پرام به جنگیم دارشی اما اکای هم مثل اکای برو عربی میریم اکای سفر اکمی چور رکتا اکای انا بخا 3700 نکجون میریم دارشی اکمی دا اکای مصطفی اکمی 500 دیگر اکای رک شیرپران چورا پاس کرده 800 روبل دیگر اکای فاروق جون شیرپران 700 روبل دیگر اکای رسیه 200 روبل دیگر میریم دارشی تمام اکای بخا او اما که کوپلا پارتان بوده بودمونمون بو زیوری بعد میشه چون این تیز میکنه کسی اکای سفر هزار پارتا شیرین را میمونه شد 900 روبل دیگر میریم دالشی اکای با خجون نمرو هم روی که خجون بودم چی نشه اکای با خجون نمرو تلفون که با داون کارت پایباس خجون روی که شیرین بریم رقم 4 اکای سفر اومد خجون 900 یادم ده هزار پارتی رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 رقم 1 11 رقم 2 30 رقم 3 سه دم ای اوش چواکنه که جراس این کارت تو برو واری بخت دو اکا مردا گو جراس کارت برو واری گپ ندورمود اکا گپ ندورمود 5 پاس کاشه پلاگو بری دارش او بری دارشی اکو رقم 5 خوریشی دارید راسته رقم 5 گپ نیست اکا بخجون نمروی کارتم روی کنید نمروی کارتا که بخجون خب برای کی با نمره واتساپ گیرید تو کی نمره واتساپ در کارت برید پایباس هم داریم افکرم خب 3000 چور میرید
راستی رقم 5 گابر زکا او میگه شیپلانگو اکی سفر شیپلان 800 دیگر اکی بخا شیپلان 3500 دیگر اکی مصطفی شیپلان 400 دیگر اکی رکت شیپلان 700 دیگر اکی فاروق شیپلان اکی فاروق 700 روش پاس کرد جون بریم اکی فاروق اکی 700 دوباره ساکت شیدار بریم اکی راستا 65 شیپلان میمونه تا کجای ما که باشی او بریم رقم شور 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 12 من دالش برای کجا 800 دوشه 700 گرم شید این بلای کوانتو داد یعنی بخشی سکدم کجا من 1300 گرم بخش کجا من دالشی رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 اینم بگیریم 22 bu رقم 5 o şava benim رقم 6 5 با 20000 şerida او میگه پولکا پارتیمو پولکای ayala что بیامی چند دوره 700 این اکای فاروق 700 تا روی کدوم میرین دارشی bu نبات تکای بخموندم bu hakikaten روی کنیم هم در روی کنیم что بایم بوزیمون رو بدون موبایل ما نکنیم اکای بخا 2000 تا روی کنم اکا برین دارش او میگه شیرودن او میگیم همه کسا خشان شیپلانگو همه کسا خشان زنده و سربلند و خانابود باشین میرین دارش اکو میرین دارشی او میرین دارش اکو رقمی 4 همه دا بود دوری گابرز اکا عدیجون حوز بپارتم دا بوجوشو میگیم و دا 5 خوری بکنیم شکریم گابرز اکا سفر گابرز میرین رقمی 6 5000 رقمی 6 میرین اکادوری ما هم اکثر شویم 5000 رقم 6 میریم بلا داو تا کنیم رقم 6 کشیدن سر کنیم یه زنده و سربلند و خانه آباد بشین تو در این خانه مبارک شود تو در این خانه مبارک شود اکی سفر شیپلان 700 روبل دیگر بریم اکی بخش شیپلان 1300 روبل دیگر اکجون اکی 2000 تاریخ اکی بخش میریم اکی رقم 2 اکی مصطفی 300 دیگر اکی رکت شیپلان 1200 دیگر اکی راستا شیپلان 400 روبل دیگر میریم داشت آبی کارتا زد میریم داشت شیپلانگو رقم 6 12 رقم 7 شیرینار 20 رقم 1 11 رقم 2 30 رقم 3 21 رقم 4 گلا دا اوتاکن 4 22 بوده 5 هم بعد نبوده 20 بوده bu رقمی 2 اکی بخاجه اوشا ما بریدم نه یا نه برید اکجام 1300 دوشی کارتا از اکی بخام 2000 تاریخ رفتن این بعد همون کنه بود که کارتا از اکجام غیر 2000 دوش دکا میره دارش او ای زنده و شکوی ما زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه مبارک شود اکی بخاجه هم اکسا خشان اکجانو اکو یا لایکی زنی شیپلانگو التموس اکجانو ما یک لایکی رو زیر کنی شروع دار یک لایکی رو زیر هنارو تانشون کنید هنارو تانشون شروع دار هنارو یا بریم رقم 3 2000 میریم اکی سفرجون 600 اکی بخش شیپلان 1700 اکی مصطفی 200 اکی رکت شیپلان 1100 اکی راستی شیپلان 200 میریم دارش رقمی 3 رقمی 3 20 رقمی 4 20 رقم 5
20 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 خوب شد 22 اکو رقمی 6 رقمی 7 ورکا ایو اکای سفر او میگه شیری ها ورکا شپلانگو ورکا رقمی 6 رقمی 7 میرین دال شپلانگو میرین دال شیرونا اکای بخا فر پیش اکای بخا اکای سفر چور میرین دال چی اکای سفر رقمی چور میرین سویبو رقمو رکت سی رکت رقمی سی تمام قابل اکای بخا برام دور اکای بخا راسته رقم 5 رقم 1 2 اکای بخا رقم دارم دور شیرنا به جنگ مکانی رقم دارم دور زنده باشین شش شون در 7 برید او هم اکثر شون شیرنا هم اکثر شمادین زنده و سربلند و خانه آباد باشین دوسته برام اکای رکت نگیره گاب نیست سربش نگیره گاب نیست اکای بخا رقم 1 دور درو اکای بخا گل نبوله ترزا کس همون اوسه خوش میگوش پرزا ما بارا اکای بخا خیلی بیشتر ما بارا شیر پرنگا صحبی یک کدو برام بدون شیرنا اکای سفر سیاگی کن شیرنا میره دارشی زنده و سربلند و خاناباد باشین شاش شو 7 میره یک کدو را صحبی بگیر شیرنا اکای سفر جون سی خیلی دواره سی صحبی بگیر شیرنا میریم اکای بخا شیر پرنگ 1100 روبل دیگه دونا میریم دارشی رقمی 3 اکای رکت شیر پرنگ 800 روبل دیگه دونا میریم دارشی رقم 5 اکای راسیا اکای راسیا 100 میپرده شیرنا میریم دارشی اما اکای راسیا میپرده 100 اکای رکت شیر پرنگ 1800 800 توید اکای سفر شیر پرنگ 600 اکای سفر 600 میشه 300 دیگه دونا اکای بخجو 1100 دیگه هم در بود بوری هم در پیش روی خدام میزنه 1800 رو شیرنا اوش شوا گل در اوتا کردیم که فون سال کردیم رفت رقمی 7 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 21 bu رقم 4 اکای سفر اوشاگی میره دارشی رقم 22 زد او میگه من رقم 5 میری انا همون میگن که اکای سفر رقمش تو زدن میزنه که اکای سفر میزنه تو شیرنا هم اکای شما رکو شیرنا میدونیم شیر پرنگو میدونیم رقم میگه شیرنا اکوی ما میدونیم رقم میگه شیر پرنگو اکا جون ما میدونیم رقم میگیریم اکای انا راسیا پاستور اکای راسیا او ای دارم ببین اکای سفر او شیرنا او شوا اکای راسیا پاستور اکا گل دبوله تراکتور ای گل دبوله لندا ترینکای مو کاک لندا زنده باش اکو زنده باش میرین دارشی پاستوره میبره خیلی 5 6 5 زمین پاستوره میرین دارشی اکای سفر شیر پرنگ 2000 میمونا میرین اکای بخا شیر پرنگ 1100 روبل دیگر میمونا میرین اکای مصطفی شیر پرنگ 100 روبل دیگر میمونا اکای رکت 700 دیگر میمونا اکای راسیا شیر پرنگ اکای سفر رقم 4 اکای بخا 2 5 اکای بخا 2 5 اخی اکای بخا 1 2 اکای انا مصطفی رقم 7 اکای رکت رقم 3 اکای راسیا رقم 6 5 تمام
بریم اکه رسته 400 دیگه دوما میداشی اکه بخا رقمی یک رقمی ده اختار شینا رقمی یک رقمی دو اکه سفر 4 اکه مصطفی 7 اکه رقمی 3 اکه رسته رقمی 6 5 2 3 4 میداشی رقم 5 اکه رسته رقم 5 12 6 20 7 11 1 10 2 10 3 21 4 21 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم شیر پلنگو با بالا شد رقم 3 و رقم 4 رو بالا کرد اکوی برادر مرحمت اکوی برادر مرحمت فکر که مصطفی بریم 6 5 پاس گابریل بالا کرد رقم 3 و رقم 4 3 نشون رقم 4 بریم بابا اکر بخیر رقم یک زد جوش دادر بالا بریم اکر بخیر رقم یک رقم 2 بریم 7 6 5 سوی گوش 6 5 پاس که اکر مصطفی میگیری اکر سفر رقم خوله شیر نداره 7 پاس دارد ای بچه 7 6 5 خودش بیرون عبادو در اون کسا شیر دار اکر سفر 5 اکر سفر رقم 5 رقم 7 6 7 6 خولی مود اکر بیرون عبادو هیچ کسا 7 6 دارد شیر اکر باخد رقم دور شیر رقم گام دور دوباره شما بریم او اکر رقم 7 6 خولی مود داره زنده باشه شیرین هر زنده باشه بلند خانه آباد باشه من چند سو دارم 700 رو داره اکر رکید اکر رکید 700 رو شیرین هم اکسن شما دید هم اکسن شما دید بریم به جنگل دارشی پلنگو به جنگل دارشی او رقم 3 شده رقم 4 بریم گل دا او تا کنیم که فوکفون سا کنیم گل دا بوری تریجا لیزا هسته اون دوسته خود تریجا او بریم رقمی 4 4 5 6 7 خولیمون 1 2 3 4 5 6 اکر بخا 300 دیگه دونه که جون رقم 5 اکر رقمی 5 اکر سفر 1700 دیگه دونه که بریم هوا دا بود بوره 1200 رقمی 4 11 5 20 1 20 2 10 3 22 oşa. Benim asali kartova izleyip kartova izleyeceğiz. Seba bir size rakam sormayı. Avu begim hem aksak şuna şeyler hem aksak şuna. Akan Mustafa Sadoriya kızımın dersi. Avu begim akan Mustafa Can'a Sador dori. Akan Mustafa şey kamamış şeyler kıdı. Ben dersi. Avu رقم 3200 اوش کرده خیلی یعنی داشتی گل نبوله ترافیک او میرم رقم 4 همه دا برد بوری شیرین همه دا برد بوری همه دا پیش روی خوبونیم بری داشتی اکای سفر 1600 اکای بخا شیپران سال دیگر دونه کجون اکای مصطفی 200 پاند 200 دونه 200 کازیه میری او شابالی ولی اکای مصطفی 200 دونه میری اکای رک شیپران 1800 دیگر دونه اکای آسیا شیپران 200 روبل دیگر دونه میری درسی اکای سفر بوی اکای سفر شیپران او خوک کنه دا 5 اکای علمات 22 6 اکای رقم 6 22 7 رقم 7 21 1 رقم 1 11 رقم 1 10 رقم 2
20 3 رقم 3 11 شیپالانگو 22 اکوی برادر مرحمت برای میدونید 300 روبلی شروع نار 300 روبلی برای شگر کجونی ما 300 روبلی برای شگر برین دارشی برایش رقم 6 رقم 5 برین دارشی اکر بخیر که دو برای کمشا کجون 100 دور اکر 500 گای پارتکر بخجون برین دارشی رقم 3 و 4 اکر سفر 4 اکر سفر 4 اکر رقم 3 رقم 7 بخوریم اکر مصطفی هفت تنگی شیدن برین دارشی گل در بالای تراکتور مورد گم نیست آدم ها بیدای مردم کنون رقم 7 خولی هست او اکر سفر 7 تاوی گب نیست اکر سفر 7 حیقی داشت برین دارشی بولشو اکر بخجون 500 دیگه شیدن رکتن ایتنین او ای زنده باشکو همه کسک شما دید گل در بالای تراکتور تر ای همه کسک شما کنون هر شما رو یاد کن از آنج و خدا بود تا توانید دوستان رو گونه کن دوست شما رو گونه کن در جهان به دوست بودن مشکل آسان و کسان رو گونه کن برید دارش رقمی 6 5 برکنده محکوش 6 5 او دو رقم چند زنگ بود رقم 3 5 شون از 6 برید دارشی برید اکر بخیر اکریم هزار پافتی شیپالان هزار آد نمونا بریم رقم 4 اکر سفر 4 7 اکر سفر هزار آد نمونا بریم رقم 3 اکر انا اکر 1500 گرد نمونا بریم همه در بود بوری همه پیشتری شیرونه رقم 6 بریم رقم 6 11 رقم 7 20 رقم 1 12 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 بو رقم 3 شیپالانگو با 21 زن 11 20 11 21 اوشا های 4 بریم اون بگه منشه اکایی هم اکتاک شما دید کو اکست گلی تریزه اکتاک سایمون نسخه خوش ویدیوش برزه او زنده و سربران کنامو بشه اکایی ما سیم دوبر پنجال لوان رقم میسه با میوشکنی دسته زچیم تا گندگی رقم 4 بریم 3800 حلالش کرد حلالش کرد بریم دارشی اوشاشه بله اما اکر سفرجو اختم 900 رو دیگر اکر بخجو اختم 800 رو دیگر اکر مصطفی شیپالان اختم 100 رو دیگر اکر که شیپالان 3200 رو دیگر بریم اکر اصلا شیپالان او بریم دارشی رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 وارا شدی قلب اوشا شیپالانگو وارا جون 22 بدون وارا 300 روبلا او ای در تو مشره دار تمام اکجون وارا چه رقمی انا 6 رقمی 2 اکر بخیر رقمی 2 ای رقمی 6 رقمی 3 تویست اکر بخیر رقمی 1 داد روبلا اکر سفر رقمی 4 روبلا بریم
6 3 اکه بخیر رقم کده اکه سفر رقم 4 7 5 خاله شریدن odamı böyle mecbur akım raqam 7 5 pas gap نیست اکه مصطفی 7 pas میکنه اکه مصطفی بریم اکه سفر 5 گرفتن بریم او رقم 7 خورید ممکنه اکه مصطفی همینجا که فلان اکه بخیر 80 یکیم 1000 رو که 500 هم اسمی چکادم 1000 موندگی بود نه بعد وقت خود کردم 80 موندگی اکه جون باز میره و 200 گرد اونا او tamam اکه بخیر چرا بگین شیدار رقم 7 اکه بخیر شاید که هفته گرم نیست بین درسی گل دا آب تراکتر که فقط تراکتر گل دا ولی تراکتر اون گرم نیست زنده و سربلند و شکاون زنده و سربلند میره من رقم حاضر رقم یک میره توی شش میشده رقم 7 میریم میره درسی اکه بخیر میریم او میشیم رقمی 800 را کجون اکه بخیر ها دو سیم رقمی 4 اکه سفر 600 دیگر اونا رقم 5 اکه سونا اکه سفر رقم 5 گرفتیم اکه سفر خیلی 300 دیگر اونا اکه بخیر 1400 دیگر شونا میریم اومد های بعد همین کنشه پرانگو بیان رقم خودش هست سیرکش پاکش تو ادامه فریاد کنیم چرا نه ادامه فریاد کنیم برای مثلا برای مراد خلمونیم ستای نداریم دا نه رقمی 7 ادامه پر بدن که چرا بتونه رو نرفت رقمی 7 او صدا رقم 1 20 2 21 3 11 4 12 5 26 11 و رقم 7 اوشا یک میل اکه بخیر اوشه او وقت 10 دلشه با میگن نمیشه این نمیشه شروع نه چی میگه کی نمیشه چی میگه بله اکه بخیر اوشه شنا تی نه من رقم 1 هم آده پیشوی هم آده پیشوی هم آده بلبلی دونه دونه عشق من میگه میدانه میده زده عشق من جانه اکه رسی اکه این مصطفی قصد 100 دورا اکه رسی پختوی شیدن تنشید 1800 بود اکه 1400 باشید 3200 باشه کارتا دو 3000 نمیرفت من داشت 1800 بود یکی 1500 1400 بود 1800 هم 1400 3200 کارتا 3000 باشه من داشت اکه سفر شیرپران 200 دیگر اکه بخیر 1400 باشی 1400 جمع 1800 3200 3000 میمونه من داشت گرم نیست اکه مصطفی شیرپران او اکه رکت شیرپران 300 اکه راسیا هفتو اکه من داشت اکه راسیا هفتو شیرپران این اکه 2000 براف او نیستن 6 5 خانم شیرپرانگو وقت اصلا شما میگه کبار سرکه پارتو سرکه پارتو مردم برا اکه بخجون 15 میتاک 10 میتاک 15 میتاک تو خط میکشه نه اکه بخا 1000 گده کارتا دوازی
Акай Сафар 200 карта давозӣ. Акай Мустафо рақам 7 карта давозӣ. Акай Рекет Шерпалан 3100 карта давозӣ. Россияни сад назад 7 пас садай. Ако назад пас. Гап Акай Мустафо хайми магар назад пас мекунем садай. Гап нест. Акай Сафар дидей рақами 65. Якум бирем. Акай Сафар я рақам биги акаҷон. Акай Сафар я рақам биконе чӣ гап мешава? Ба ман мебурам асилхона меям 5. Гап нест. Акай Сафар 100 рубл дига додам. Мерем рақами 6. Рақами 1. Кафо. Гап нест. Мерем рақами 1. Чӣ гап мешава? Рақами 1 20. Рақами 2 12. Рақами 3 10. Рақами 4 21. Рақами 5 31. Рақами 6 21. Рақами 7 21. Бу рақами 5 Акай Сафар. Ако карта мекунем периф мекунем одамои пафтои чере дам 10 минут периф 10 15 минут акаҷон як ана мо да мехунем медем мебахшена. Мегам то асра қадо қадам ба конес чере аср. Окей. Акай Сафарҷон да WhatsApp не заим WhatsApp шахсат мо сафарон биём занг бизон бозӣ кунем шерена. Мен далши 5 зан 6 мерем. این اکانت کارتون که تلفن تای برداشته نه لابا کجون الکس ما کجون خوب فهمیدم کجون شده تا کجون شده فکر گابرس کجون گابرس چیه خوبه کن خوب گابرس کجون گابرس خوب تمام اکای با کجون اوز اینجا من تو زناری تو میکنم میریم بوزه داموز ببین کدوم رقمو خورد شو فهمم من تو میگیرم تمام اکای سفر گپ تمام بریم اکای سفر 4 و 5 اکامونای 100 داشتی 500 دیگر اونا کارتو دوازی تو اوکی همین اکای تو بودم میگی اکای بخیر رقم یک دو 1000 داشتی 800 دیگر اونا کارتو دوازی میریم درش دیگه هیچ کنه سا اکای مصطفی جون چه نخ شما خلاص هستن ها سو جوز پیری رقم جون میریم سمیوم رقم تقسیم کنه رقمی انا واسه در رقم تیمیو زیاد سیکا پیکای پارتو مدام جان کنی که نشیده سبو نموز خزانه که اکای جون میون رقم تشینا خزانه گابو تا اون میگیم
Hamma qisa xush. Au salom alaykum Shaypalango, xush omad xajonim ma. Всем добро пожаловать Shaypalango, всем добро пожаловать. Kiya daja sheruna ki daja. Meni dar shera kiya daja. Au Shaypalango kiya daja sheruna. Ne akı hoca olmadı ne olmadı xajom. Hoca rakam begi rakami 765 xolay. 76 کدوم رقم خوری هست؟ تمام حجی رقمی هست بره درچی حجی رقمی هست رقم من بچه ها فرار به شروع اکو اومده Shaypalango او بریم شروع بریم اکادونو بدرون Shaypalango اکای سفر اومده اکای سفر او اکای سفر اومده او به اکای سفر جو خودمو جمع کنین شینار خودمو جمع کنین 400 گرد اونا بریم رقمی 6 خوری بریم رقمی 6 رقمی 3 خوری اوز میرسیم که خودمو فرار که بیام یک نو صبر میکنی شروع یک نو صبر میکنی میری دارچی او اکای بخجا اون سه سوی بوش نبیم متیم اکای بخجا اون سه سوی بوش نبیم شینا اختار اکجا اون سوی بوش کنه با اختار شینا یک نو تک میرسیم او جو زکا او میشن او جو اکای میشه شما دکا اکای بخا اومد اکای بخای دیگری او جو زکا جون ما اکای او بخای فرار کنیم Shaypalango هم تا صبر میکنه جون ما سیکا پارتون او یا بوزی صبر میشه افرو خورده میشه با Shaypalango بچه‌ها درمدگی که پریریفین من دارچ او کی پول پارتو اکای بخا رقم سری من دارچی بخا رقم سری من صد گل مکا من دارچی حجی رقمش 7 تا گاب نیست حجی رقمش 7 گاب نیست من دارچی اکای میشه جوز رقم خولش شیدنار او اکای بخ آمد اکای بختوار بخ دیگر آمد اکای بخ دیگری رقم سوی بیاد دو سوی به رقم دو سوی به رقم دو شروع نار آمد اکا آمد اکا سمود آمد اگر بوجون باز زن تو مزم بوجون نه نگو باز زن تو زنون کلای بلین نبارشین نه او کردیم باز شما باز ببرو زن تو زنون بریم اکای حجی رقم میشه شاف اخیر شیدنار میریم درسی و اکای بخیر که بوزان بزنیم همه کسا شما میریم درس او میگن Shaypalango آمد میریم اکادون ما که بیا کارتر از هر میشونیم برای کی انا آدمای نو آمدگیان آدمای نو میریم درس
پیش اومدن رقم چند زنگ بود؟ رقم 5 بوده. رقم 5 رقم انا صفحه گیت بود. رقم 5 زنگ بود. میره دارشی. هم اکساق شما اکو هم اکساق شما میره رقم 6. یکه خوش بوچی. سوی به رقم یک نیست. او نوشه خواستم. بردوش. اکو رقم یک دو خوله شیرینه. اکو رقم یک دو خولیمون. آدما به مردم رقم یک دو خوله شیر پلنگو. خوله اکل سامسی رقم یک دو خوله کدومش میگه اکل؟ رقم یک دو خوله شیر پلنگو رقم یک رقم دو. اکو اکل سامسی رقم یک دو. تا اکل رقم یک شیرینه بوده سر میکنه دارش. اکل شامسی رقم میکنه. بله اکل شامسی جو رقم یک شیر پلنگ بوده سر میکنیم. بریم دالشی. اوه اینجا زن زن پس نباشه کردم. بله رقم یک دو شیرینه. اکل شامسی جو رقم میکنه هم اکساق شما اکو رقم که بوده سر میکنه شیر پلنگو. بریم دالشی. اکل بخدوز خورده شیرینه از آن پرش نه. اولی میشه شیرینه از میشه صبر میکنه میشه شیر پلنگو میشه. کو چیکار میشه کم اکل شامسی پلا پارتیا. او اکل شامسی بخون 600 پارو 400 گشت اونا. میره دارشی. اکل بخون 900 اکل وجود 400 اکل شامسی یک دو 400 اکل سفر 4500. میریم. اکل شامسی بود اکل 6 میلیون شیرینه. اکل شامسی کجا اومد شیرینه؟ هم اکساق شما اکو سن دوبرو پجالوان. همین دو بود بخون خانم گودار نبود این خسیده بود داشتن پجا خسیده بود. اکل شامسی بود اکل شامسی ولی جواب تاکا. اکل شامسی یو کافو میریم رقم 6. رقم 6 شیرینه 22. رقم 7 7 32 1 1 22 2 22 3 10 4 20 5 30 شیر پلنگو بود رقم 6 رقم 7 تو رقم 1 او میگم هم اکساق شما ما سیم دو برو پجالوان. این اکل علی جان سلام علیکم شما اکلی هم اکساق شما کو سیم دو برو پجالوان. شیر پلنگو هم اکساق شما میدونم بوزه گار میکشه بعد شیرینه بوزه گار میکنیم. نه داش او میره داش او دل دا او تا کنه که فون ساکن شیرینه هم اکساق شما دین نه نارتون نکنیم ما خاطرون دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان خود تصور کنید. رقم 11 رقم یک شیرینه. میریم. اکل سفر شیر پلنگ 300 دیگر. اکل شمی اکل شامسی 200 دیگر. اکل حجی
800 اکی من بخجون 800 رو میگه شیرنا می درش رقمی 1 رقم 1 شیرنا 22 رقم 2 12 رقم 3 11 رقم 4 شیرنا 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 چه پلنگو بو رقم اکر او شاگه به رقمی 2 همون میگن شیرنا هم اکساق شما چه پلنگو هم اکساق شما میگن کی پول پاتو شیرنا میگن کی پول پاتو شیرنا او هم اکساق شما شما برام گفت بریم خلاص هم اکساق شما او میگن اکر یو اکر خورده شیرنا بریم زیده و شکل او سفر خیلی چنده آمد اکه سفر آمد اکه سفر آمد اکه سفر 5 4 شده اکه سفر 5 4 اکه سفر 700 پاک ماشینا بیلاد او تا کاره که فوق فوق ساکه می رقم 11 رقم 2 میشه نه زنده و شکل ما او مگه میشه او مگه میریم اکه سفر شی پلان 4 5 اکه جون تا 800 روپیه دیگر 700 پاک 300 روپیه اکه شمسی 600 دیگر اکه حجی 600 دیگر اکه بخا 700 اکه بخا جون داشتی او میگم رقم 2 میریم همه دا برد گوش میرم رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 برو رقم 2 اکه او شاگه و رقم 3 اکه با 21 دا پراوینا بود پراوینا او میگم همه کسا خشن شیرنا ای زنده و سربلند و خانوابو باشه او گل دا او تا کردین که فون تا کردین گل دا بروی رزا هست همون نوش خوشم جو کن رزا انا پاول شیره انگلیس کردن میکنم اصلا نه اکه سفر او تا تاون دوستان رو بمکنید رقم 2 زخم کنم اگر رقم 3 میشه من داشتی تمام اکه سفر رو 4 5 اکثر شیران داخل زکس کردیم شیران 4 50 یون نکنیم بری زنده باشه هم اکثر شما ده اکه سفر شیپران 600 دیگر اکه شمسی 1000 دیگر اکه حجی شیپران 400 دیگر اکه بخا 600 رو دیگر 600 روید من داشتی رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 1 20 2 22 شای پلنگو برام بدون 300 روبلی اکوی برادرم مرحمت رقم 5 رقم 2 برای 300 روبلی برام بدونیم برام بدون 5 2 برای شیرین دار بریم اکه بخا 3 بریم اکه بخا رقم 3 حجی شش رقم 7 بریم حجی 200 دیگر رقم کنیم بریم دارشی اکه سفر 4 بریم اکه سفر 4 اکه جو رقم 1 خوریمون اکه شمسی نمیدو اکه شمسی نه دور پاس شکشه نه 5 نشونه رقم 6 بریم دست پاس گاب نیست بریم او هم کتاب شما اکادمی ما هم کتاب شما دیم ای زیده و سا اکوی بیرون مردم رقم 1 دوباره 300 روبلی خوره دیگه اون کسا میگه شده نه او ای زنده و شکلی ما زنده و سربلند و خانواباد باشیم گلا دوا تا کردیم که فون سر کردیم او میگیم بریم او میگیم دوست تمام باشد که گیرد دستی دوست یک عروس خود گیرد دیگری بردوست در پدرت نعلت دوستانگی گرد که دست در پیدا بریم شیپالنگو این اکادمی ما رقم 6 بریم یک مخولیمون 1500 آشار اکادمی حاجی رکتم کشه اینا
No, jak, dy, sej. Miałem dalszy. Ana kimerیم اکای بخش پلان شهر 300 دیگه دونه کجون شش هفت وجی 200 پارتی میریم اکای سفرجو شهر پلان 300 دیگه دونه میریم اکای با وجی که جوش نکجون او او اکای وجی جوش اکای وجی اکای وجی میگه مخترع کجون یک سوال دادیم میتونه اوست اکای وجی یک سوال دادیم اوست نه اکای پارتو میکافون شهر نه اکای وجی پارتو شهر نه کجون اوخه اودم خیلی نمیشه خواهد که جون در اکاون ساعت خیلی جز موی است ساعت رجادون تو نمونه که پارتو میکافون او میگیم بریم حجوم اوجی شش میل کدوم اوشوا 1500 بریم که اکا حجی بیا شینا حجی بیا بریم زنجبیلوش کتو میگه خمی شش 10 7 20 2 22 3 20 4 11 5 11 بو رقم دو اکل اوشا من درش از همین کارتون ها رقم سه میریم هم اکثر شما کجون ما سیم دوبرو پنجال وار حجی پاسوی حجی من درش اکادمی ما هم اکثر شما زنده و سربالان و خانه آباد باشین توی در این خانه مبارک شما حجی زنجبلو خویده نکن حجی زنجبلو خویده نکن او شش پاس تموم پاف ترگم نیست اکو رقمگی لگو کتوش مرحمه رقم هفت خوری های اکادمی رقمگی لگو کتوش مرحمه رقم هفت خوری های شیرنان او اکای سفر درخت چه رقم بود میکنه اوز به میتونید لگو کتوش بودی که شیرنان میریم او هم اکثر شما اکو هم اکثر شما دی زنده و سربالان و خانموش بریم اکای سفر او بشه شیرنان اکای شمسی 2300 اون اکای حجی چند سفر کجونی ما اکای حجی 500 پارتوستی 400 دیگر اکای بخجون 1200 دیگر بریم دالشی رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 اون اکای بخجون 300 1200 میگه رقمی 7 21 اون اکای بخجون رقمی 1 22 رقمی 2 20 بو رقم یک اکل او شامگه می داشتی رقمی 2 میریم او شواکه می او شواک می داشتی گلا دا او تا کلی کفو کفون از سال کنشینا گل دا بروی تلیزت اما کتاق شواک او ما پاس او اکل سفاریو پاس اکل سفاریو شما گرمی نکتون زنده و سلامه باشی اکل هزار آنها دوشی اکل همی بیر رقمی 4 5 6 خوری اکل همی بیر رقمی 4 5 6 خوری کجا شما اکل او میگیم او میگیم شی پلانگو او میگم 4 5 6 خوری شد زنده باشه اکل ما او بیر دارشی رقمی 2
Gavle akşam bir bekliyorum. Gavle şeyden. Gavle sakacağım. Ben al şip, ol şip, menşip. Akşam safa şey falan şu an akşam ben benim daha çor park koyuyorum. Akşam şomsi de azor hafsa diğer ona vereyim. Akşam hoca ise saat diğer ona vereyim. Hoca hafta çor de saat diğer ona vereyim. Akşam bakacağım hazır saat diğer ona dersi. Akşam hangi marhama akşam geçiyorlar. Akşam hangi marhama akşam geçiyor falan go. Au. Akşam raqami dobro pajalo akşam bedun raqami 6-5 qola şerona. Raqami 6 raqami 5 qola kajono. Zinda و şerona zinda و sarbaland xonobod boshin. Men dar shakor raqami 6 akam baxam 5 ta merim. Gavle zakok mam yas silka parvako dom buduran şerona ki ikhine mishan. Ama do dom purna parti filan degoda. Duran varam varam xolam au. Hama kısaq şona ko hama kısaq şona deyin. ما آخرین آدم باید حجی سیلکر پرداخت حجی خیلی دومد اکای بخرم درمادگی بودن اکای حجی دم موندگی بخدم اکای حجی دم باید پرداخت اکای بخرم پرداخت گیریم اکای شون نمیاد او میگیم نه تو رقمی 6 خوریم و شوی پلنگو اکای رقمی مرحمت هر بعدی پریف همیشه بعد ببینم تو یا آدمو جمعش آدم بزرگارمون ماستا هم پر میشاکی خیلی او اکای رقمو خوله میدونی رقمی 6 خوله شوی پلنگو اکای رقمی مرحمت بریم این زنجبیل شیخی آورده آروم شوی باشه یا تبگی به تای بد وار زنجبیل بریم اکو رقمگی مرحمت شوی پلنگو میدونیم رقمگی مکو او شوی پلنگو رقمو خولن شیرونن گلا دا او تا کردیم که کفون سا کردیم شوی پلنگو اکو رقمو خولن مرحمت میدونیم رقم میگیریم شیرونن مرحمت میدونیم رقم میگیریم نه به تکاو جز حالش میکشه نه یک تا بکن اولی همه حال وال میکشه نه این آدم اکاجو رقم میشه شنگو کسایی شیرونن اکو رقمگی رقم شش کنه اکاجو میدونیم اکو رقمگی مرحمت اکو رقمگی شیرونن خیلی پارت کنم من اکه اوجی گفته کی اکه اوجی خود 4 هفته گیته گفت شیرونن اکه بخیر اکه 5 گیت اکه بخجون اکه بخجون اکه 5 اکجون بخیر اکه بخیر از اول او دو شیرونن نه دالشی رقم 6 اکه او میریم اکه اوجی گفته کی اکه اوجی میتونیم صد دیگه دونم من دالشی رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 5 10 6 21 7 21 1 20 bu رقم ساکه بخا او شاشه نه من دارچی اکادون بدون رقم خونه رقم شش میگه شیرنا او شی پلنگو هم اکثر شون اکو رقمگی اکو رقمگی مرحمت بدون رقم میگه شیرنا مرحمت بدون رقم میگه شیر پلنگو گپ تمام شیر پلنگو
بریم دلشی اکوی رقمی مرحمه رقم گشوری نه رقم شش خوره هم تسلیلات تنبوشو میتن شوری نه اکوی بخبو میگن رقم سنه میکنن نمیزده مجبوری میمه رقم چو زینده و شکوی من زینده و سربلند خونه آباد و شوری نه میره درسی اکوی شمسی شیپلان 2500 میره درسی اکوی حجی شیپلان 100 دور اکجون 500 دیگه پارتی 300 رو دیگه دون اکا میره درسی اکای بخا شیپلان 800 1400 روبل دیگه دونه میریم اکای رقمگی مجبوری زد مجبوری اکای حجی اومد اکای حجی رقم 4 میریم رقم 4 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 23 رقم 1 20 رقم 2 22 رقم 3 خب کنه bu رقم 6 اکا با 23 زد من درشی اکوی به هم وقتا شما شیر پلنگ رقمگیر باشه مرحمت بیای رقم تو میتونی شیر نه ما از رقم تنقیصی کشیدیم بیر او میگه شیر او زنده و شکرانو زنده و سربلند خونه آباد باشه توی در این خانه مبارک شود توی در این خانه مبارک شود زنده و شکر هر کی ما را یاد کرد از آن برخدار بود با توانی دوستان رو کمک کرد گفت همه بابا کندم همین گپ اکما در خوردگه ده فتفای سوز و دگه اکه حجی هم بابا کندم اکم زن مردم یکی همین ناخون پشت تا موی سر شد بلسی میگه جوی زد ممکنه میگه اکه دیگه تایی بچه ها یوشی گپ ممکنه نمیپره شیر پلنگو رقمگی باشه من همه رقم شبت نشان بریم اکه شمسی 2300 اکه حجی 700 اتوی 600 سر خانوی اکه بخا 1200 میریم داشی اکوی رقمگی مرحمه رقم میتون شیپال میگیریم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 11 رقم 7 22 اکو رقمی انا 5 رقمی ها برای کده بریم اکوی برادرو مرحمه زنه بدون شروع نه بدونه برای بدونه او میگه شروع اکادمی بدون رقم میگه شی پلنگو اکو بدون رقم میگیریم شروع بدون رقم میگیریم اکو اکه بخیر از 3 درو شی پلنگو بریم وارش شی پلنگو او بریم اکه بخیر رقم 3 اکه شمسی رقم اکه شمسی اکه اینجا ظروف شد اکجون اکه شمسی برای نداری اکجون پوش هم میگه بگیرم آخه اکه تو بگی ادامون درمادن میگیره آخه تو که نداری دیگه کی میره آخه اکه در رقم زن کردی شش میریم حجی رقم 6 میریم اکه شمسی اکجون بگیره بگی اکجون اگه کارتا کشیدن یه شروع نه چور اکه بگی اکه حجی چورا گیرو شش اکه حجی میریم اکه شمسی رقم 1 رقم 2 یک درا گیت اکه حجی شش چورا هر شکل تا میریم حجی شش چور می درس همه پرسید او میگه میشه فلان او میگیم بلا دا او تا کنه که فوق سا کنیم
بله 6 4 7 اکثر میره درشی اکر همینجور هم اپوش شدن او گیلا دا او تای کنه که فون سر کنه گیلا بوله تریزا کس سایمون نوتنا خوش میجوتون بریزا او میگه شیرپلنگو او میگیم هر کی ما رو یاد کرد از عمر بخشدار بود اکر همینجور خلقی باشه دوازی پاسور رقم بوده شیرپلنگ بوزی کنه اکر همینجور خلقی باشه دوازی پاسور رقم بوزی شیدن میره درشی او زنده و سربلند و خانه آباد باشه تو در این خانه مبارک شد انا ها میشه پلنگو رقم 5 شده رقم 6 بریم کس میزنه 1800 رو شاشرینا تمام رقم امروز میشه بعد معرض کدام رقم داوود فاصله خون میشه تا اکر آخر رقم 3 اکر آخر رقم 3 100 رو دیگه نونا اکر همین رقم 6 شد اکر حجی اود میمونا رقم یک دو اکر شمسی 1700 رو دیگه نونا به دارشی اکادون ما همه در برد وری همه در پیش داری میگن او میگه من دارشی زنده باشین زنده و سربلند باشین من دارشی رقم 6 بریم رقم 6 23 رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 کلابر خاکی کنه بو رقم 6 او شنگ رقم 7 مکایی انا کیا اکایی حاجی را اکای حاجی کدوم رقم تفاصیل میگه در کم جون ظهور بوده شیر نه هم اکسخ شو اکویم هم اکسخ شو زنده و سربلند خانه آباد باشه تو در این خانه مبارک شد 6 4 5 هفتو تمام هفتو باشه هفتو میشه نه بریم اکای هم جون سال میگه خودش هم میشه نه او زنده و سرکجونو گل نبوله چرا تشا قبلش اکا همینجا ظهور شخص رقمی 7 برید او شما هستن اکا همینجا ظهور همینجا که تمام اکا 4 اخیر رقم که شینا بره دارشی اکایش همینجا ظهور رقم 4 اکا همینجا ظهور رقم 4 اکا رکتا اکا شمسی 1500 اکا حجی 1600 اکا بخا شیپان 700 بره دارشی او تمام اکا دیو رقم که شینا او اکا ابوبکر شما در کلاس حضور خواه کجون добро пожаловать ака ҳаминҷо рахта мекунем ака ҳаминҷо парта музыка хунем гила да ота кадем да тагени рахон чӣ боша ки кофтанаш сар мекунем ӯзи ау ака абакр пешони зан накуна пешони зан накуна ака абакр берем ака ҳамин ки ҷоша ака ҳамин ау чӣ шуд ака ба хадёна буза сар ака ҳаминам пулаш омад ака ҳамин 500 парта 400 гаш унам мери даршид ака ҳаминҷо ҳамин вайш дар кони сахил парта тамом биё чекиш ака ҳаминҷо омад бия ки фонширона рақами 7 мерем 6 задам мерем рақами 7 рақами 7 20 як ака ҳаминҷо омади шепалан рақами 1 20 2 рақами 2 20 3 рақами 3 20 4 ака ҳаминҷо ака ҳамин омад ака ҳамин 21 5 5 11 6 20 бу рақами 4 оша пас шанда задамш ака ҳаминҷо оша шена ау мегин шерпалангу ҳама қисақ шумо шена ҳама қисақ шумо дин зиндаву сарбаланд бошед
ای کم مطرح از چی روی کتی چی روی که خورم صاف نره روی کدای بره شده رقم پهمشه پلانگو او میگم هم اکسخ شما شه پلانگو هم اکسخ شما دیم زنده و سربلند و خانه آباد باشیم او رقم 14 رقم پهمریم هم اکسخ شما دیم هم اکسخ شما دیم هم حاکه حاجی سر بچی چون رقم میلیون بود رقم میلیون همینجا رقم میلیون بریم رقم پهمشه رقم پهمریم 14 رقم پهمریم اکای میلیون 900 دیگر ناشینا اکای شمسی 1300 دیگر دونا اکای حجی 1400 دیگر دونا اکای بخا 500 دیگر دونا بریم داشی بریم اکای 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 2 31 رقم 3 22 رقم 4 20 bu rakami o şarkının rakami sayı ama kısa şuna kok tem dobro pajalı var tem dobro pajalı var au mege şerina au mege gül da bule reza ka Simon Osman'a hoş video şu bu reza ezinde o şey verin dağışı au mege boş her kim oraya o kadar az konuşması da olur verin dağışı نه کم همون که پروژه تا زده دارم همون که پروژه گفت که همون بابا خان اکما میگم باید گفت چیکار کنم او یکم جو خو یکم من دا اکم میجام آواز میرم فهمیدم او بوشیدم باقی فیل اکم جو مونده اکم همین 800 گرد نامه دارشی اکای شمسی شیرپران 1700 اکای حجی 1200 اکای بخا 300 من دارشی اکم اینجا او میگیم اوکی پول پارتو اکم میگه همون میگه زنده باشه اکم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 آمالکه بخیر آمالکه جو میمتا 1300 دیگر بریم رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 1 22 رقم 2 خاکی خنک او رقم 1 правильно بریم رقم 2 او میگه بریم همه کسا شوی شیفرانگو اکجونه ما همه کسا شوی اکوی رقمگی یکو کسوش اکو در رقمی دوران میگیم یک رقمی که ممکن بتانو شیرو نه اکوی حتی که در رقمی دوران بیزار هم در رقم ها در رقمی که میگیم بتانو شیرو نه همه کسا شما دیم همه گیرو مخی تمام مخی اکوی بتانو یا اکوی او باقی در اینجا بر رقم های بریم همه کموش تمام همه کموش همه کموش تمام جمع نیست اکای بخیر شیپران اگه رقم تا پاس بکنی اکجون یا از رقم دمری اول اکو شکن ابوبکر اول میسیم با اکای الهام با اکای علی نه شیپران هیچ کپاس نمیکنه شیران صبر میکنه گنی اکای ابوبکر اونجا بسو رقم اکو دافت اکجون اکای امیجون شیپران 700 دیگر اکای شمسی 200 دیگر اکای حجی 1000 دیگر اکای بخجون 1100 دیگر باید او چطور برسیم میریم در که مدام اکای ابوبکر دیگه مدام اکای امیر بیک در اونجا بود با اکای علی جون میریم دارش میشه خود میشه شیپلانگو بزن رقمش هم اکسخ شده رقم 2 10 مارو دا خالی مونده شیپلانگو رقم 3 31 رقم 4 11 رقم ایمانم بگیریم بلکس دا مانیک رقم 6 رقم شون شیران دا رقم 7 22 رقم 1 22 شیپلانگو بو رقم 3 اکای اوش میگیم اکای بلکس سکای مانیک شون در کجا من داش پولی نیکوی خالی انگلیسی خط میگردن یو یکمو چلمو نمیگه اکای دا خیلی من
آخه اکه همینجا 400 داشت کارتا زد اکه جون بعد همون دو خود رفت اکه جون میری توی سه خود کارتا زد 400 به 900 شد بعد 900 800 به 700 خود 600 بود اکه جون میری بخود برای نزد اکه جون میری دارشی اکه ایمی نفی پیش اکه همینجا او میگم هم اکساق شوشه پلانگو گل او سر کنید کپون سر کنید میری رقمی 13 رقمی 4 رقم اینجا میریم اکه امین او اکه رکت سلام علیکم شما اکه جون بریم اکه رکت او چبنه سشیدن بریم اکه امین شی پلان 600 دیگر اکه هجوم نیست که امین بفیا پیش شورا صادروله اکه کارتو صادروله شی پلان اکه شمسی 1900 دیگر اکه هجی 800 دیگر اکه بخجون 1500 دیگر شریدار بریم اکه جون بریم دالش شی پلان بریم دالش بولش میشی او میگه شریدار او میگیم سر گیرسگان اکه جون 400 600 نسا میشه اوخه اکه اینجا کارتا بدرولی بعد نسا نمیشه خیلی بریم سر گیرسگان اکه رکی سر گیرسگان رقمی 4 اکه رقم 4 21 رقم 5 21 اکه کارتا خودش صادرولی رقم 6 22 رقم 7 10 اکه ها بچه بیام صفشه میام بخونم رقم 1 3 تا داله رقم 2 11 رقم 3 11 bu رقم 3 o şahit زنجبیل خطیبی میده بچه ما نگرد وقتی کارتات در آوردی 800 بورید گفتی اکه امین 400 داشتی کارتات زد 900 میشه کارتا که خود که 900 بعد 900 800 700 600 بومه 500 bu همین خیمه گوتا دو بول پاده رقم اینی اکه شمسی زد دو بول پادیا یا bu این رقم اکه 3 زد بود اینا bu اکه شمسی زد اینا اکه جون bu چی شون اکه جون اکه امی به خولی شهر اکه اکه اباکه کی شیدا کو خولی شهر اکه جون ما اکه امی جون میشه پیش کو اکه جون ما من دارش رقم یک در رقم دو میری اکه حجا بچه مونش با اون صفچونه بخورم اینا رقم دو میری اینا اکه امی جون شب اون دکه کیوش خاطر کنم اکه با گفتن دو بومید اکه شمسی در اکه بخاطر با چهار مو اکه شمسی دیگه بریم دارشی او میگه شاپای پنجو خود کدوم میذارم اکه امی جون شپان 500 دیگه دونا اکه شمسی دو 300 دیگه دونا انا اکه حجی شپان 600 دیگه دونا اکه بخا 1300 روپیه دیگه دونا بریم دارش هم اکسخ شون اکه رقم دو میری رقم دو اکه یا بچه باز که 20 حجی باز یا بچه کم وقت رقم ایسا اکه جون 11 رقم 4 12 رقم 5 31 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 bu رقم 5 اکر او شایم رقم 6 کافونده تا شیدا کافونده تا اکجونی ما او هم اختصاص شما اکجون всем добро пожаловать всем добро пожаловать на канал и надеюсь что это канал вам будет понравился او زنده و شکر من زنده و سلامت باشید هم اختصاص شما اکو تاونید و اکای پای اکای بخاله و شاشیدن دوست آن باشکگی را دست دوست یک عروض با خود گیرد دیگری بر دوست زنده و شکر من هم اختصاص شما شیرپانگو بریم اکای پای زد اکای شاش بریم شیرنار بریم
Akay Amin Şeypalan 400 دیگر نمونه Akay Şamsi Şeypalan 200 دیگر نمونه Akay Hoji Şeypalan 400 دیگر نمونه خیلی کندم یکم مختصر میدم Akay Baxa Şeypalan 1800 دیگر نمونه جادوگری رو بکار نرفته زن خیلی شش 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 رقم 3 او 3 دم آشا رقم 4 22 رقم 5 خاص که کنار که ایشان 22 داریم برای اجازه کردی رقم 3 آشا رقم 4 او مگه شیپرانگو هم مکسخ شما شیرون هم 3 2 گروه 15 لوات آشا رقم خجم میونشکنی زچیم رقم خجم میونشکنی زچیم گندگی شیدار زچیم گندگی ای زهر دنیا او مگه میشه پرنگا او مگه هر کی ما رو یاد از عمر برخوردار و تاوان دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکلات ها پیدا کسان رو گناه کنید نری درکی اکر که دوز رخل خوری اکجان تشهیده از صبر بکنیم او شرک نرسگیم تشهیده پرن تو صبر بکنید تو چطا میشه و سه روزم اکر شبگینده اکر ابوبکر اکر امیربک اکر علی بخت شینا اکر چی میشه اکر امیرجان شیپران 300 دیگر عضو بشه اکر شمسی شیپران 1900 دیگر اکر حجی 200 دیگر اکر بخا 200 دیگر اکر بخا جان 200 دیگر اکر تا 1300 زدیم من تا 1800 اکر بخا جان 200 دیگر شینا او کنی زندگی تاکیدن وقتی 1300 تا 1800 از اکر بخشی 1700 مثلا 2100 رقم 4 20 آها 5 اکر اکر بخا 11 6 اکر حجی بافکنو 22 7 بافکنو اکر حجی 21 1 10 2 20 3 11 بور رقمی 6 اکر او شاگه با 23 بده درش رقمی 4 او میگه شنا ها اکثر شما رقم 7 6 رقم یا بین ها در بور دوره شنا اکجوری ما سن دوبر پزال وات اکول خان دیما شیر پلانگو هم اکثر شما دید ما با شما میفهمیم در جوانی دوم پیران و عزیز تا عزیز دیگران گرچه نیست آنها پاونی که شویرو داره کنجی میری دارشی پاونی شبنه مطلعه با پیش مدینه اقنازه با پیش او پردونه فروشه با پیش پردونه پنجتن با پیش پرهنوز با پیش پرهنوز ما با تو میفهمه تو جنگلمو میرم رقمی 6 ای چند زد 6 با 20 زدن 6 با 20 رقمی 7 میریم نه ها نزنم اکر امین شیرپلان 200 دیگر اکر جان اکر شمسی 1700 دیگر نمونه اکر حجی 600 دیگر نمونه اکر بخا 1900 روبل دیگر نمونه بریم دارش رقمی 7 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 خاکی کنه 22 بو رقمی 7 او شاکنی رقمی 1 او میگیم بو میگه رقمی 7 نمیزنم حاجی زده شد پرتون نه پاستی که او جادوگاری که گیت بله اکادمی هم اکثر شما شیرین افتین دو گروه پجال با میریم به جنگ در زنده و شکوی من زنده و سلام شما میشه او میگیم این شیرپلانه او میگیم گلی کتاکی تو تاونی بسیار گم نکنی او بریم 7 رقم یک میره شده
حاجی خدا دور بچه کم بچه آرام شد. بریم. اکای میلیون صد. اکای شمسی. اکای شمسی 1500. اکای حاجی شیپان 1000. اکای بخا شیپان 1700. بریم درش رقمی یک. رقم یک 20. رقم دو 20. رقم سه 11. رقم چهار 11. رقم 5 21. رقم 6 22. رقم 7 11. bu رقم 6 اوشا. رقم 7 میریم. مگه شیپالانگو هم اکثر شما دیم. بریم گل در بالای ترزا کل سایمون نوستنا خوش میگوش برزا. زنده و شیپالانگو زنده و سربلند خانابا باشید. توی در این خانه مبارک شوه. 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 زنده و سربلند باشد که جنوب. تا توانه دوستان را زنده کنه. ای دوستانی مهربان را زنده کنه. غزل بخون خودتون برد. همه که سخت شما که نه درشی. اکای همیجا او. اکای شمسی شیپالان 1300. اکای حجی 1400. اکای بخا 1500. نه درشی. رقم 7 20. رقم 1 11. رقم 2 23. رقم 3 21. رقم 4 11. رقم 5 20. رقم 6 10. bu رقم 2 اوشا 10 بدون هو. اکای همیجا زور پاستار کجون نه درشی. مگه درشی. مگه درشی. پاستو tamam akacak raktan köşeyle. Akacak iltimas var raktan kadar öfit apış ki öfit apış şey hesabı durum. Ne dersi? Ham aksak şöyle ha aksak şöyle ne zinda و سربلند خانه آباد باشه. تو در این خانه مبارک شود. هم aksak şöyle نکنه شنا دوست آن باشد که گیرد دست دوست و رقم 3 بروی رقم 4 میروی در شوسونس مگه بریم. اکای همیجا 500 تا میریم. اکای همیجا 500 تا 400 دیگر نمونه شری نه. اکای شمسی 1700 روبل دیگر 1300 داشتی. حجی 1200 دیگر. اکای بخا 1300 روبل دیگر من داشتی. هفتم. اکای همیجا اومد. اکای همیجا. اکای همیجا شیپالان اومد. اکای همیجا 500 پارتی 400 دیگر نمونه میریم. نه او بود که جون رقم 3 نرد میریم. رقم 3 10 4 رقم 4 10 5 رقم 5 او تمام بود که درگو دیگر 12 رقم 6 21 فیش پیشا که رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 21 اکو برام بدونید سالمی صاحب رقم مرحمت سالمی برام بگیش 1200 رقم 6 7 1 برکن رقم 6 7 1 ولی صاحب رقمو اکای بخا 35 4 2 همه درو بریم. اکای بخا 35 اکای شمسی رقم 2 اکای اونجا رقم 4 همه در بول بوری کدو بده 1200 اوشا شیرنا. ای انا ها
بریم. اما دروما گل بوله ترزا کس همون چه خوش میجوز ترزا او میگه میریم ای در تو میمی دوستان ما با تو میفخ میگم دوستان دارم اما کسا شما کو اما که رقمی شش شده رقمی هفت بریم 1200 او شاید کدوم بزنه 1200 او شاید کدوم بزنه این دارشی نشویش من دارشی اما که رقم شش زن هفت بریم شش روزی سون شما هفت بریم او نگیم بریم رقمی 35 که بخا 900 رقمی 10 که شانسی 1500 اکه میلیون 200 گرم شینا بریم همه در برد بره 1200 او شاید کدوم بزنه رقمی هفت بریم هفت 21 21 2 10 3 21 4 11 5 32 6 31 bu رقم 5 میون 31 60 او شاکری بخا من دارشی او میگه شنا او هم اکسف شما کو هم اکسف رقم بخا او میگه شنا او شاشل پلان او شوا میون رقم 6 کسا گنگکی داکی بخم داش کنیم همین گناه پیش همون شاید رمضان نکنیم کنیم ما همین چی میگن تنها شد غذا به الله ندیده بخدا کل دار چطوری بخدا میشه ترس دارم میرم رقم 6 مرزای اوجا که بخجو میگم که با درگاه محبت شوخی بر نمیآید میریم اکه میلیون شیپران 100 روبل دیگر اونا اکه شمسی 1300 دیگر اونا اگه من چه کار خوب با خودم رو می اکه حجی شیپران 1000 دیگر اونا اکه بخا شیپران 900 دوشه 1200 زدی میشه 2100 1900 دیگر که بخا جون می دارشی اون میگه می رقم 6 20 7 23 1 10 2 او سه دم او شاکر رقم 3 11 4 10 5 21 bu رقم 3 اکه ابوبکر هر که دانجا اکه ابوبکر میل اکه که او چه اکه ابوبکر اکه امیر بیگ اکه علی اکه راکتا ای اکه آه همینجا بزنید نه فهمیدی انا ای اکه نفر رو بازیگرای کانالو مویندا وقتا هم کنیم جداد میکنند وقتا دیگه نریدن زنده زنده باشه فلانو زنده باشه میام وقتا جداد میکنیم زنده باشه میریم خب این در گوشه ما کود فرد فرخوری خونه سر رای خونه سر بیشتر دولای خوب اون میگه میریم یا باشه تحصیل کنیم شرونا میریم رقم بزر رقم سمیریم اون نه تون زاکر علی اکی رکت همینجا که رکت اکی همینجا شیپران او اکی شمسی اکی شمسی 1700 1300 شکریم حجی 800 اکی بخا 1700 من دارشی رقم 3 30 4 20 5 20 6 22 7 21 1 22
20 بو رقم 3 اکر او شنگ رقم 4 میریم با هم میگن شد 30 نمر میبره میگم میونش کنی یا فقط میونش کن 300 هم اکسا شو شیرین از زنده باشه او نکن شد پلنگو نکن منوی زنده باشه اکوی ما هفتو تمام اکر همینجا رکتشش میکن شیرین میری درشی او اکر همینجا باید رکتشش افرا بکشه افرا پیش شیرین او میگه میریم اکر بخا پول او زنده باشه اکر بخا جون او میگیم شد پلنگو کانال نظرت کانال او بریم رقم شما بریم من برای تو اکر اینجا اکر شمسی 1500 حجی 600 اکر بخا 200 بریم اکر اینجا 500 و 400 دیگه شونا این دارشی تو باید دختر کی فرخاری انا ها اکر اینجا اومد شیدن تمام بریم همه برد بوری اکر خورش واتساپ دانستین اکر می بیگ در واتساپ نیست نمود بلو برو گاب نیست رقم 4 20 سال بسم بشه شی پلنگو رقم 5 20 اکر اینجا 400 گرم دیگه رقم 6 کارت دادوزیا 11 کارت شون شده رقم 7 20 1 21 2 20 3 21 21 شی پلنگو مثل ورا میدون شیرین خولی میشه بریم 300 ورا اکوی ما 300 ورا رقم 1 رقم 3 ورا کن 1 3 ورا که شیرین میریم اکوی ورا درو اکر بخا 5 جوش دا 6 7 جوش دا بریم 6 7 جوش دا بریم 2 4 سوی گوش اکر اینجا ورا میدون شیرین اکر اینجا 4 بریم نگیره گاب نیست اکر اینجا اکر شانسی 2 پاس با اکر اینجا میتیم اکر اینجا 2 4 اکر امین 200 گرم پارتون شیرین میره دارشی او میگه بریم قدیم بریم یک نشان دادم هم اکساق شون شیرین گل از دعوت پار کنیم کپون از سر کنیم او شما اکجانوی ما سن دوبل خجال و اکجانوی ما کو اکای حجی خود 600 او میشیم این دارشی اکای بخواه پل داره 200 دیگه حرکت بده 1800 باشه رقم ده بریم بریم رقم 5 اکر بخواه 1800 رو گم 200 داشتی رقم 6 7 حجی او اکر امیجان 4 2 200 پارتی او شیم اکر امیجان آمد شیرین علیک سلام اکر جان بریم تمام اکر امیجان بکفون شیرین اوش دیگه رقم 2 4 8 حرکت بده او شاشه پرنگاه رقم 2 میکشویم رقم 10 اکر امیجان 2 11 3 11 4 20 5 10 6 22 7 20 1 22 وارم بدون سروری شده رقم 7 رقم ای بلین کدوم رقم وارا بود
شش رقم 6 رقم 7 برکن شیرنا 6 7 برکن 900 روبلی بریم یا میگیریم ما گفتیم 6 7 بودم بریم ما جمع کنیم و جویش جمع کنیم 6 توی زیاد کوخی 6 1 برکن شیر پلنگو بریم 6 1 برکن کجانو 6 1 برکن بدونید برادرون 900 بله او اکا میجون دیلدار خوشون اکا جون بریم اکا بخا 35 هر شب بگیم شیرنا اکا بخا دیگه 35 بگیم بریم اکا بخا رقم 3 و رقم 5 اکا برادرون 900 رقم 2 رقمی بیا میخوایم ببینم شیر پلنگو بیخکنم یو کارو بالا تاگم شیر پلنگو رقم 2 7 4 خوله شیرنا رقم 2 7 4 دوباره 900 خوله اکای امین اکای انا امین جون رقم 2 4 سوی بوش نمیدونه اگه رقم تا ادامه بیرون میدون او نه ادامه که بودن کدوم نامه وارد رو بودن استدا نه اکای بخا هیچ کنه نه اکای بخا هیچ کنه درماده تا شیر نه یا رقم تا بگی چالی کنه کجون هیچ کنه درماده سای 5 پنجم 7 2 3 4 خوله شیرنا اکای برادرون 900 روبله اون کتاستا شیرنا اکای برادرون 900 روبله چیگه پای این آماده ای بچا اکو براش 900 براش 900 رقمی اگر ادامه باشه 7 2 4 خوله اگر دو ادامه داره رقمی 3 سوی جمعه دراشه 7 2 4 7 2 4 دوباره 900 خوله شیرنا دوباره 900 7 2 4 خوله شیر پلنگو بریم رقم 5 شد رقم 6 شد رقم 7 بریم I have I can't do I have بریم دال شد اکای اباکر چور بریم اکای اباکر رقم 4 انا کنی وقت تا درگوی دیلا وقت تا درگوی دیلا وارا پول کنی وارا رقم 6 1 اکای بخا رقم اکای بخا هر در رقم تا بگیریم اکای بخا دو دام درآمد میریم اکای بخا رقم 4 اکای بخا رقم 5 حضورش دا اکای اباکر رقم 4 اکای امین رقم 2 میریم او اکای بخا 5 3 میریم یا 7 خولی مشیره نه اکای نو رقم 7 خوله دوباره 900 روبله مدرونشا اکای امینجان عدیم اکای اباکر عدیم اکای تشیره نه یا رقم 7 دوباره 900 روبله خولی او میگه شیر پلنگو میدارش او اکای رقمگی باشه رقم 7 دوباره 900 روبله خولی پول اکای اباکر جو اومد دیگه چند اگر همه پولش 5400 اکای نور 7 گاب نیست میریم دارش این اکجونو میریم توگره میریم اکای نور 7 تگیری 5400 او شاشیرو نه 5400 رو کذا میده او شا و شا میریم اکای نور رقمی 7 نور رقمی اکای می 800 فهمیده توگره کنیم چی کنیم توگره اکجون توگره میریم اکای می اون نمیده کم 800 هم شیده اکای نور رقمی 7 اکتن که شیرو نه رکتن که اکجونو نو صدی گوش بکن همینجون نه صدی شیرو نه صدی بله اکای نورلوختی او اکای 7 اکتن شیرو نه صدی پر شیرو اکای نورلوجون رقم 7 اکتن میری اکو رکتن که شیرو بو رقمو میرین دارش 5 3 5 3 اکتن ما شیرو اکای بخا او میشه شیرو او رقم 4 اکای اباکر پول دوم اکجون او شدیم میرین دارشی رقم 2 رقم 7 پول می پارتو میکنیم
رقم 2 رقم 7 اکای نورلو میپرتویم اکای امیجان پولش اومد میره دارشی گذشت اکای گذشت حالا اکای نورلو میپرتویم 5400 کس میزن اوشا برین شل پلانگو یکم سوی برین سویبو رقم اوید خطید برین 9000 سمیا یک نیم هزاریا 5400 یک شروع نه او زنده و شکو زنده و سربلند و خنابال بشین گل دعا تا کردن کفان سر کردن میری دارشی او دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس با خود گیرد دیگری بر دوست او بریم اکای نور کجا شد اکای نور اکای نورودین کجا اکای نورلو کجا شد اکای نورلو شد پلنگو رقم 7 تایم کسا میگیرم تیموش اوپش 5400 شد اوپش 5400 پول یک کسا مگه نیست بریم اکا رقم 7 تایم کسا میگیرم بتویش دوارند سروبلا اکای نورلو خم تمام ها فرسا کجا پارت تا کم اینجا مایده تمام پارت تا کم ها فردا اکای نورلو هم نمیگیره اکا چو خودمو ازدیوات میکنه آدمایی که رقم میگیرم با پاس میکنم آخرم چی میتونم برسم بخیر حیران اوندا دروغ ازدیوات کاک تا میکنه مفید او اکا اینجا پارت اکا اینجا پارت ها سرش میکشه نه پارت ها سرش میکنه نه اکای خوشا دامو اکا شما میدونم اخا کجا گاب دو نیست وطندار سالون نه باشه اکا کارتر ایسا میکشن شروع نه نه باشه کارتر ایسا میکشن شروع پلنگو 900 بلا کجا یا پول یک کارتر نیست اکو روزی که من هفته یک طرف اون گوی نکنم شد دانش کارتر گوشمی ایسا بکشم کارتر اکو بریم پول اکا اومد بیست این پول اکا اومد پول اکا اومد بریم پولش اومد شروع نه اکای نورلو اومد اکای نورلو بچه قریب کارتر نما کنیم اکای نورلو اومد اکا بیو اکا بجو ما بچه دیری باز کنیم کجا ما اکای نورلو جو اومد چوی قدر کرد اکا جو لا با اکا سامشی چو پخسی میرین اوخه اکای سامشی تو چور نیستی که اکا اکای سامشی رقمی خیلی یک های ورودی میرین اکای همین سوی بوش اومد بگم اکای همین سوی بوش اومد اگر پولش اومد اکای نور پول دوما شناد میرین تمام یک پنج اوکی گفت اگر یک اکای همین پولش اومد اگر چوی ایسا کشن شوی پلنگو بریم رقم هفت اکا قدم بزنم او شاشریدار 5400 روبل او میگه بریم اکای نور همینجا یا او میگه که خون شریدار اکای نور یا او میگه که خونیم اکای فراجو شما کجا میریم هم اکسخ شما ده رقم هفت اکای نور نورلو رقم هفت 11 یک
21 2 22 3 21 4 10 5 26 20 او بو رقم 2 او شاکا بریم رقم 23 و 23 5400 او میگه میره شیرین او میگیم هم اکثر شد 5400 اکثر اوشا میگه شیرین 5400 اوشا میره بودی داله چه داموزی اکثر بخه پافتوی شیرین نکی ها فارفتون اکثر دو داموزی پافتو دو چبرای تو شیرین اوشا اکثر میده میگیم اکثر با تنظور رو رقم خوله تکنیو صبر میکنه میشه شیرین اکل خدمت خمدا اول کمی به خولی شاشیدم خولی شوا دوزا اسه میریم خولی شوا بالاش بکنیم اکجونو ادامو داو چرمه سه شپارو من تمام اکای با تندور داو چرمه سگم شیدم بریم دالشی این اکای با تندور میره یکم ادامه که ادام کاتر سه چور ادام صدا تمام یکم ادام اکای ابوبکرای دویم ادام اکای امیربکای سوم اکای علی بوش اکای علی یو نستندا اکای اکای تمافکیر نستای بریم اکای با تندور خود شیدم اکای نورلا بوسکا که نورلا میرسه من دالشی اکای امیجون برسیم اکای امیجون دیلدور داوش برسیم برسیم پیش وطن‌ها برسیم من دالشی اکای امی زور و وقت میکنیم تمام اکای امیجون دواسا بنویس تمام گاب نیست میریم اکای شمسی 1300 شینار حجی پافتوری اکای بخا پافتوری شینار میریم اکای حجی اکای بخا شیرپلنگو پافتوری اکجونو میریم برای خنم پافتوری خمو هم خلوش پاشتی میریم اکای شمسی رقم یک رقم 2 1300 میریم اکای حجی نستای اکای ابوبکر همجا اکای ابوبکر میریم اکای ابوبکر همجا اکای نستای اکای امیربک اکای امیربک رقم 6 7 کدوم شو میگه اکای امیربک اکای امیربک رقم 6 7 کدوم شو میگه اکای جون اول اکای امیرجون اختمو زاست کدوم صبر کشینا بچه ما ده همینجا این رقم شو میدین نیستم بخد وقت دار کوریدا اکای امیرجون ظهور و برکت میکنه اول اکای امیرجون رقمی 4 200 دیگه اونا میره دالشی اکای امیرجون ظهور بدسن اکای امیرجون دیلورو رقمی 6 7 کدوم شو میگه اکای شو 6 7 6 7 5 3 خولیا شی پلنگو 6 7 5 3 خولیا 6 7 5 3 خولیمون اکای امیربک همجا اکای امیربک اکای امیرجون دیلدورو بچه خیلی رقم میپرتین تو شیره نار 6 7 3 5 خولیا شیرین 6 7 3 اکای بخلو خیلی خوشن که من رفت که ما 6 7 3 5 خولیا شیرین نار بله اکای بودی پلاتا شیرین اکای روم رقم 6 3 رفتیم اکای روم رقم 6 اکای تو جینجا خوشن شیرین نار میریم اکای تو جینی 5 اکای و اکای امیجون یک ساعت شیرین نار خطا خونده سم اکای نباشی داخل چه بگیریم شیر پلنجون بریم اکای بانام سعید مراد میبره کارتا میریم اکای یک ساعت خونده سم نست و خاکا جون بریم دالشی ان اکای هم اکسخ شده اکای امیجون رقمی 7 اکای تو جینی رقم 5 میریم اول اکای فرهوجو او چه مثل شیر نه اکای فرهود میریم اکای امیجون رقمی 7 300 دیگه من 5000 تا رو میکنم اکای توجینی رقم 5 ادامو برنه در رقم تموزی توجینی رقم 5 اکای امیجون خود رقم دوری شری نه رقم دوری اکای رومان اکتا اکای امی 300
Akay Tojiddin Akay Aminjon raqami 4200 میره دارشی. Akay Aminjon با نام سعید مراد ببر آقا جان. Akay Tojiddin 400 geldi ona. Akay Roma 400 geldi ona. میره دارشی. نه ki o şey neyse. Said Murad زدن من برکا. ما را همه رو که Akay Aminjon. تو که دیگه نمره که آقا جان. نمره که تا کنم نه روی کدی نه. با نام میگم همون دام بود میسای. آخه خیلی دکتر بو پارتی آقا جان. به من خدمه با اون نمره باشه من خدمه میام شان کاین هاشا. تمام اکادمی پروت مگر یک میتونم پلاک پارت این شیرنا با نام بختوار پراوین اکا بگی شاکا 5000 تا اکای امیر بجون نه همه خوری بود نبودیم شیرنا رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 اکای امیر بجون همه رقم خوری بود رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 20 بو رقمی 5 شیار اکای توجیدین او شاکر توجیدین من دارشی تمام اکای فرها از شنبهشتی پولو مگر یک دارم چند وقت صد نست اوخی اکا در ادمین سیرکا پارتو دا واسا گم شدی اکا جون بری ها اکا امیجون چخاری شدی اون 12 بزنم ها اکا امین نصیب بری هم اکا سخ شما ده شیطانگو اکا امیر بیگ بری اکا مدام خودی شیطان اون رقم خوری بشه میتون اکا جون ادمین سیرکا پارتو اکا گم شه شیطان نرو تو برای می اون میگه شیطانگو هم اکا سخ شما ده شما خوری شلا بود شو اکا جون اکا شدم آخه اکا امیجون چیکار میکنه شیطان من پولی نباشه کارتل پول تو رقم کارتکش اکا جون من رقم 5000 رقم 6 میریم اکا همین پول دکتر oldu اکا شمسی 1100 دیگه اکا شمسی اکا همین جون انا رقمی 4 100 روبل دیگه اونها اکا روما شیپالان 200 دیگه اونها اکا همین شیپالان 200 دیگه اونها اکا همین جون 200 اونها اکا همین جون رقمی 400 اکا همین رقمی 700 اکا توجیدین جون 100 روبل دیگه اکا توجیدین شو شه نه میریم اون میگه میریم رقمی 6 رقمی 6 3 کارو رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 زنده باش اکا جون ما 10 رقمی 4 11 رقمی 5 22 بو رقمی 6 اکا او شانگه میریم رقمی 7 او زنده و تربالا هم باشه شیرون زنده و تربالا خانه آباد باشه تو در این خانه مبارک شود تو در این خانه مبارک شود زنده باشه شیرون زنده باشه شیرون همون میگیم شیرپلنگا هم اکثر شده هر کی ما رو یاد کرد از اون مفروض بود باشه او شرق نمیشد واسه کروزا بو میگن که واسه کروزا داره شد اینا به رقمش نمیشه که میدونم او میگه شیرپلنگا رقمی 7 میریم او شاکای 6 رقمی روما بود 6 او اکر روما بوده او شاکای روما میریم دارشی اکای شمسی 900 اکای امینجون او اکای روما 600 اکای امین 100 اکای توجیدین 800 میریم دارشی اکای وطندون خشون شینا رقمی 7 20 اکا نه یا خولیش نبوده شیپلنگو 5 رقم کبرا خورشه با 5 پر شد رقم 1 ده حال میشه اکا جون رقم 2 22 رقم 3 12 رقم 4 دوارا خوله 5 شیپلنگو 11 ایسه وارا باشه تو رقم 5 هم اکثر شون 10 رقم 6 او 20
گپ تمام برو رقم میده اکل آشانگه میره دارشی اکل همینجا خود میزنم ناز از پاک همینجا بده هم اکثر شو اکلو زنده باش اکل ما سیم دو هم کارت اکل علیش کنم نه کارت تهران اونجا این اومدله یک دو سه چهار پنج شش هفت هشت نه Значит, означает. Лео акай Амирбекар акаҷон вақт акаҷон акай Амирбекар хити шена аго акай Амирбек дар онҷа шепара набоша хити бени дарш ҳам аксар шон шепараго э зинда сарбаланду хунобод боше бени дарш аго меге мери шепараго дила да о паркаре акай фарҳоҷо да о чадартаги шена бери аума бай акай Амирбекҷон хити шена акай ватандо акай фарҳо бени дарши шепараго дуза рақами семери ҳамада бурд бори шерина ҳамада бурд бори пешравӣ ав рӯ ҳафтода намешин шепаранго саломат бошен акай шамсӣ 1300 акай аминҷон рақами 4 ака акай рома шепаран 400 ана акай амин акай тоҷиддин шепаран 700 рубли дигар мери дарши ав акай аминҷон зурур пафтои шерина рақами 3 23 рақами 4 20 рақами 5 11 рақами 6 плакон агар 20 рақами 7 анаҳо рақами 7 20 рақами 1 21 рақами 2 хоки хну шепаранго бурбу рақами 6 акаро ай рақами 3 тоид ошамагем 4 дама 4 дама акай аминҷон 2 дама даҳад мери дарши мерим ау мегем шепаранго ҳама кисақ шумадем рақами 13 рақами 4 мерим ҳамада буд бори ҳамада пеш рави шепаранго гилда боле реза каси ҳаймон нока хош миҷош реза ау зинда бошен шерина зинда сарбаланду хонаобод бошен ту дар ин хона муборак шавад зинда бош акои ма ҳар ҷо ки сафар дорӣ қурбони сарҳар гардам قربان سر گردم بریم رقم 13 رقم 4 می رقم اینجا 500 حالا 400 داشتید حالا که داشتید نه بافکم رقم اینجا 500 پاختون بله میریم اکای شمسی 1100 رو میگرد اکای همینجا 300 گرد دیم خود میروه اکای روما 200 رقم акай рома сехта акай рома 800 бахшиш акай рома сехта да мерим акай амин рақам 7 акаҷон акай амин рақам 7 акай тоҷиддин 600 рубли дигар дона мерим дарши акай амин рақам 7 акаҷон бале акай ромаҷон 800 бахша акаҷон сехта бекум мебахша мерим акай аминҷон рақта кадан гешена мерим ой акай рақами 4 акай амин дилдору да рақта акай рақами 5 да рақами 6 акай аминҷон 404 хона акаҷон рақами 6 да рақами 7 5400 бишуд ака 11 рақами 1 22 рақами 2 22 рақами 3 11 шепаланго бо мегум ки зада буд я бо рақами 5 зад я бо рақами 6 зад я бо рақами 2 зад я бо рақами 3 зад панҷум хуш акаҷон вара шуд мерим 22 я мегирем вара медони шепаланго вара медони 300 рубли шерина акои барадро марҳамат 300 вара як 2 вара акаҷоно мерим акои рақами як рақами 2 вара кард мерим далши акои барадро марҳамат акай аминҷо рақами 4 мерим шепалаго варада чо маншим ака ау 7 6 5 3 тамом акай ба танадон надро гап нест акай тоҷиддин ҷӯш ака рома 6 мерим акай рома 6 акай шумо хушомад ака акай рома рақами 6 7 ки ай
Акай Фарҳоҷон хост бехоли боша акаҷон ман холи боша о чия та акай Аминҷон акай Амин Дилдор акай Тоҷиддин намедонӣ акай Тоҷиддин ау акай Тоҷиддин ҷавоб метаҳем акай ватандор надора гап мез 1 минут акай Тоҷиддин 5 намедора шепалангу акай Тоҷиддин акай 5 намедора акай Амин нагира гап нагира гап неки дуро варш акаҷон 7 нагад акай Амирбек наметавон акай Амирбек 7 намесагад акай Амин Дилдоров медори шеда рақам 1 нишона айда мерем ау کس میزن او شواخته اکای همین دیلدار جواب نداده اکاجون میتونه اکای امیربگ بگیم هم اکثر شما کو هم اکثر شما دین آدمایی که برای دور رو اصلا میگن بوره درد درمون است بوره درد است بوره غم میگم است بوره برای بو برای است ببین بو برای میشه اوکی نه دارسی اکای همین دیلدار کندرو ولی اکای امیربگ شیفران 300 پاس اکاجون رقم 7 اکسل شینا من دارسی اکای امیربگ رقم 7 اکسل داوارا در موضوع پراسان نباشه داخل میکنه که من دارسی اوج کارتا کشیدیم اگر بنویسم دیگه داده نمیشه میری رقم 4 اکای امیرجان ظهورو شیپلان او رقم 6 ساکای روما 200 روبل دیگر دونا رقم 5 اکای توجیدین 300 روبل دیگر اکای امیربگ 300 او رنگ راکت اومد بخدو او میشه من دارسی همه دا بوردوری همه دا پیش روی زنده و سربلند باشه کجانو او میگه میریم اکای اومد اکاجون او میگه کفایخه همه در برد بوری کدام از 1800 آش شیران رفت رقمی 2 به من کفاره باید که پیش کنم اکای فراد که پیش کن رقمی 2 11 رقمی 3 تا کی بود دوباره بود رقمی 3 30 4 3 اکای روما 4 22 اومد ای رقم 5 20 6 10 7 22 1 ای بلا همین که سی نطوری نمارده 31 او شواکا من در سی نمارده اوکی سی نمارده رقم 1 با 31 از او شما میگیم او میگیم هم اکثر شما شیرونه هم اکثر شما دی زنده و سربلند و خونه آباد باشیم من درشی بارشی میشی دیشی اگر دو تا گالو چشیده شو یک عزیز کجا میری؟ ای میریم بچه تا شما بیاد بخوریم هم اکثر شما که او زنده و سربلند و شکل رو میدیم درشی او شما میگیم سی اپروز سی بیاک اومده که دیده کنم اینجا سی میلیون اقای سی اکن دامی شد سی نمار دستم ای 100 تا 20 تا شده شو میریم اکای شمسی 1100 داشت اکجان 1100 2900 داشت 2700 رو دیگر دونه میریم دارشی پراوینا اکای امیجان پافتور اکجان میریم اکای روما او اکای امین نسا اکای انی اکای تجدین به سال دیگر اکای امیربگ رقم 7 دوازی پراسو میگیره اکجان اکای امیربگ رقم 7 دوازی پراسو میگیره اکا چورا پاس بکنه اکای امیجان اکای امیجان چورا پاس بکنه اکا او خود اون اوش یا رقمی گیرن شده نه رقمی اکای امیربگ همینجا اکای امیربگ چورا نه اگر این خموشون اکا اوشات هم تنشه پرانگو پول پارتیگان اکای امیربگ همینجا اکای امیجان خود او اکجان رکتا که شید نه اکای امیجان اوی شید پران
اکه امیر بیگ نیستای من میگه که اخت من فایل اکه امیر بیگ همینجا اکه امیر بیگ پاس اکه تمام اکه جون پاس بشه خیلی تمام الان که میریم اکه وطندار همینجایی نباشد اکه فرهاد میگه اکه وطندار اول برو خمو خولم باش که شیر پلنگو اکه روما پافتور اکه روما 2800 کارت دبوزیا که 2700 کارت دبوزیا اکه وطندار همینجا اکه وطندار نیست اکه فرهاد رقمی هفت میریم دالشی اکه فرهاد رقمی هفت صد دور اکه ای بعد واره این درست میگی بریم بعد دی بلا بخشا کجا بریم خود میره آقا میشی بریم اکای مختا خطا کم جو هر درجه هر طرف نیست اکای وطندار 400 پافتگی شینا بریم گاب نیست اکای فرهاد 400 روبل دیگه دونه 400 فرهاد تو 300 روبل دیگه دونه بریم دارچی اکای همینجا رقم که بریم دارچ او همه دا برد دوری همه دا پیشروی رقم 2 رفتیم رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 12 رقم 7 20 رقم 1 10 بو رقم 5 اوش رقم اکای روماجو پافتوری رقم 5 تکم پاس تکم بعد امی کنتاون اکای تو دیدی 200 800 پول تروی کنم اون میسا شیدا 200 دوش اکاجو کارتا 800 رو بود پول تروی که میسا اکایو داداست میسا می بوزی میکنه با خیلی فورا کن اکاجو 3 و 6 پاس 5 پاس میری نه بسا گام اکای تو دیدم دایو دیدی که 800 رو بود شینا ما بود در قوازا در جمعیت میسا گام نیست اکای شما 5 6 800 میری داوسی اکای شما 5 6 اکای شما اکای وطندار همینجا اکای وطندار انا یکی که باشه رقمی 6 میریم اکای تو اینجا شما دی اکای میریم دالش بول شدیم او ای زنده و سربلند باشه میریم اکای شما رقم 1 رقم 2 اکای شما اکای شمسی اکای شمسی 2 500 نمونه میریم دالشی اکای همینجا ظهور رقم 4 800 دیگه دیم خود میوکم میریم دالشی در خود حتم داشتی اکای شما رقم 5 رقم 6 رکتا میریم دالشی اکای فرهاد رقم 7 شیرپرند 200 دیگه دمونه میریم دالشی اکا رقم 3 خوره مردم بیرون اکا رقم 3 خوره اکای شما گیریتا اکای وطندار همینجا اکای وطندار اکا خیلی رقم خوره میشن نیست شیره نه رقم 3 خوره شیرپرنگو نیستنش کن همه تیمیر اکا همینجا نیش کن میریم اکا همینجا رقم 3 و 4 اکا همینجا یک خود تبور دابدون کارتان از زمین که جون دیم خود میره در رقم 700 روبل دیگه در رقم داری شینا میریم اکو راکت اکای شما راکت که شینا اکای شما راکت که شیپلنگو اکا همینجا چه رقم سه خولا میگیش سه به هم رقم پول شده هم در کدوم دونیم رفت او گیرتون اکا همینجا گیرتون اکای شما که جوش اکا راکت که شینا
اگر شما 500 پاوی 400 گرد اونا 500 پاوی 300 گرد رقم داری برین دارشی او میگین دارش رقم سه اگر همینجا ظهور فای رقم 6 10 این فکر کنم رقمی ها سیویا اگر وطندو به ما بخدا افیا خفاق بود چند خطر فرق کنم در کدوم رقم 1 20 رقم خولی بود رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 شی پلنگو بود رقم 7 اگر اوشانگی می داشت رقم 7 کی بود 7 اگر فرهود می داشتی اگر وطندو به رقم خولی شو 6000 متر رقم نه رقم نه خولی بود بخودم دیدم بعد تاگی نه در از دایی مثلا ماسکو شد تجدا به تاگی دون بود که واسه شام طرف پداکده بریم دارش او زینکو تجدا بود خواهد دارم شاید خواهد پامون دارم بریم دارش زیده و شکوه من رقم حافظه رقم یک بریم اکه وطنو هی قدامی کوریگاری داره شیدار بریم رقم حافظه رقم یک بریم اکه فرهود شو اون اکه فرهود خونه میشه شیدار خونه میشه بریم اکه شمسی 2 300 اکه همینجون 500 رقم دوری اکه همینجا اگه رقم تا پاس کنی سوز براش اکه همینجا اگه رقم تا پاس کنی پاس کنی بریم اکه شما 100 دیگر اونا اکه فرهود انا 700 درون دیگر اکه همینجا نفهمید وقت چه سوز براش نه چیش خط اگه که اسپل کنیم رقم 1 قلبی اکه همینجا 4 پاس میکنی یا 3 پاس میکنی اکه وطندور همینجا که وطندور ایکون دیگر اکه وطندور همینجا به ایکون دیگر رقم 4 خوری میشه تمام گرم نیست رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 اون رقم تمکدیون 21 وارم بدون شی پلنگو 300 دابا همینجون وارا 200 وارا شیرو نه هیچ که برو مردم تای بوز نبودی خاکا او بودی بدو رقم خوله بتونود بوزوی که جون بدو رقم خوله بشم تمام 6 5 تمام وقت بدو رقم خودش میتونه خب چند بود بیا خه همون هم میتونه بیا خی بیا بریم گاب نیست شی پلنگو رقم 6 5 وارا کیشش کنن 200 روبلی شده رقم 6 5 اکو 6 5 وارا 7 دواره بله 7 دواره 6 5 21 6 5 هیچ کنه میگه اکو 200 روبلی چه 200 روبلی پس چه اکا همین 6 بریم اکا همین رقم 6 اکا وطندو 5 نمیگه دواره 200 روبلا بریم اکا همینجون رقم میکنه شیده بریم اکا وطندو 5 نمیگه اکا یک شما از میریم 5 دواره 200 روبلا خونیم بخدو بریم او هم وقت شما دید زنده و سربلند و شکر جانی من زنده و سربلند خانه آباد باشین
بریم. اکای بابا جان سلام 5 و ما تمام. اکای با تمام دو سال وقت میکشه نه. سوی بشگیر تای. اکای با تمام سوی بشگیر تای. لا بکجو. اکای با تمام نپردو سوی بشگیر. لا بکجو. اکا فهم نمو کامنتر نویسی فهمیدم بیا برای بچه‌ها پاس نکنم پرابلم نیست که داریم ما. مایل توغرا کجا گام نیست خب نه ها پایتر بلا کمیجوز ها بودی دو او دیگه بعد رفتار رقم هم خیلی بودی که کجا ایکون میره دالشی رقم یک رقم زمین شوی نه ها مکسر شوی اکا همینجور اکتا که مخکجو نو چفرمونی اکا همین سه و چو شوی پلان صد رو دیگر دونا رقم 6 اکا همین اکتا میکنیم رقم 5 اکا شما اکتا میکنیم اکا شما صد دیگر پارتی با میکروفون شوی نه میریم Mekki parto to banım ses. Megen ki pul parto şerina. Akan şomajo adım yakta şerina. Veri. Akajono ma şer palango ma rakta mekneyim. Aka mijo rakta meke şerina veri. Ne akajono me parto ba mikrofon şerina. Bovar ke aru am khaliku ya galam admi iştiraf mekane baxdu. Puli ko kayma iştiraf disam. Aka amin sesa va sad digar ona şerina veri dalşi. Ay satya veri. Baxdu me bina. Alo akajono akhana puli. Ne ol kholi sakajono. اکجون شما جو پارتو مالی اخی بودی که اکجون نگفتم بودی که بچه همی شما بوار کانال ما نیست که در کل ما چوز نگه بخدو بزرگ که اگر بوار کنه که هم خطیمی 2000 که پول میکنیم در روز میگیریم اکای شما گفت دا بوار نیست اکجون گفت دا او اکی مرا گفت اگر کار نکن دانی کمیتر و ششتگی های در خونه بیکاره اوز میتونم خب بگه 500 رو اشتراک برای این کار بخدا هر بگه 500 700 اشتراک میکنه اگر نیخه باشه نمیتونه اگر نه من نمیتونه خود میگیرم یک میکروفون شما میری اگر فرهاد فهم اگر هاف پاس اگر جون بتن اگر امین جون اگر امین جون گاب داون 100 روبل اساسا بخدو که همین کو اوکو حافظ پیشین ادمین آدم میدونی چه خالی میکنه اوخاکا گوش مایا تا میخره بالای 100 روبل شیخ خیلی ادمین کانال اوخی یک در از خود داره چی داره ایسی داره وام ولی پرام پارت میگم پارت میریم حالا اگر امین جون باید امیر رقم 7 بازی پاسو اخته تا جون با رقم خوله جوباجو اگر مصطفی جو خولش رقم متشه نه بریم اگر شما رقم کنید رقمی 5 5 اومد پولش میریم اینا دیگه دارش موضوع با اصلا پارتی دارش موضوع کنیم اوخه کجا باخبر شما مرا خیومه که ما رو ما سیومه ما چی درومه باخدا کانال من نیست سه و چهار اکا گیریم اکا امیر رقم ششگی اکا شما رقم 5 گیریم میریم دارش تمام پارتو بریم رقم 2 اکا شادمان اومد اکا نه رقم 2 کس مثلا 1200 رقم 2 بسیار به یک تو شانس خوری باش نمیاد بریم رقم 3 20 4 بسیار 5 20 6 اکا بریم بک شما بگید اکا 6 بسیار 7 20
یک 12 21 21 21 ям бегем 400 рубли вараш шерина 400 рубли вараш акай шамси хид 2300 mere darsi 400 рубли вараш шерина 400 рубли вара акаҷуно вараш 400 рубли рақами 2 рақами 4 рақами 6 mere darsi 2 4 6 варака 400 рубли вара медуроин та акай мустафо надура гап нест сои бишкай оз я одам аз дуруна шом дура надура дуруарна то акаҷон мерем 400 вара шепалангу 6 хиз давара аками ҷон рақами 1 3 5 7 5 вара ма оха кай ва тандо 5 ахир нест да варози оз бесоги у до гуфтум ака пула на павси гирт нод нуда сои буш акой дуруна агон касаме гия акай шодмон акай амиҷон и ака пас карагия оха ака то я одами дуруна надо дуруада то шерина набоша байни ҳаст шумо мекашем шерина намесем биҷда намекунем мерем акай фаҳрод майли оха каҷо бача бем бузург зану шерина да ватсап нест номер дайта номер чай душанбе сита на буд скай оха хол бем бара буд ну бузия а бача ме пакому то ҳам то бинавис мерем ду нишона рақами шумо мекашем 2 4 6 рақа ҳеҷ канадромад ау ошава кадом мезан ошава ила болои трактор не акаду 700 офи одаму 10,000 15,000 мезан завата валлоҳ билоз нависаги нест ки мана пула парт 4 6 2 4 6 2 4 6 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 бе хай кадом мезан ошава 4 6 варақаги буд немхи холӣ буд мерем ҳазор ҳам 200 шепалангу рақами 4 11 мерем рақами 6 6 20 2 2 гап нест 2 сет дама ошава айни тари ау акай фарҳоҷон да ватсап шей на бинад макаҷон пули трами ҳозир мемек макаҷон мерем дарш да ватсап бинад макаҷон на буди мо мустақил на гуфти баъди бозӣ барая пас на вара буд шей на мерем дарши акай аминҷон рақамта пас мекунӣ акай чора ҳам аксақ шуна акаҷон ҳам аксақ шунарем зиндаву сарбаланду хонободу шунарем акай аминҷон дилдор рақами 7 мегир ака акай мустафо акам занш кард акаҷон пеш ахир бишена мерем акай мустафо зина само холая метавонем акай шодмон пафтори шена мерем акои пафтор ҷавоб метавонем шепалангу акай шодмон акай аминҷон ҳама гуфтам коз бигата акай шамси шепалан 2300 дошти 3300 дига дуна акай аминҷон ҷавоб акай аминҷон зуҳуров рақами 4 пас мекунад акаҷон акай шома акай фарҳод бинавис акаҷон 700 мекунем мерем дарши се пафтор тамом 4 пас кардай акай аминҷон оо мерем акай ватандор рақами 4 ахир рахта мекунем шейнар мерем акай ватандор рақами 4 ракета мекунем мерем дарши тамом акамо ҳамин ҷои мемешина мерем акай шамси рақами 1 2 3300 акай аминҷон рақами 7 акай амин тои рақами акай амин дилдоров 100 дошт акаҷон оо мешему фул пафти 400 дига думона шена мерем дарши акай шома пафтор акай шома акай ватандор рақами 4 акай ватандор ракета мекунем 1 2 3 4 кадом хахолмо мерем акай аминҷон зуҳуров рақами 3 оо мешавем мерем дарши
акаҷону рақами 5-6 холӣ монд. Шерпаланго рақами 5, рақами 6 холӣ, акаҷонои ман рақами 5, рақами 6 холӣ яй. Тоҷикистон виблиятишка мекунем. Акай самши рақамо холе худа бача сабр кун пулиш кун шуд на? Сабр мекун шерпаланго. Акай Шовако рақами 5, акай Амин 6 мерем. Акай Мустафо рақам мегири, акай Мустафо, акай Амин рақами 6. Акай Амин 300 рубли дигар мемонад. Мерем дарш. Акай акид ин ҳамин хирая медава одам бу рақамо холе баша ба ҷобаҷош мекунад акаҷон. Акай ватандон 400 паунд 300 дигар мемонад. Мерем дарши. Рақами 5, рақами 5 ҳайш кун. Ҳамин акай мегӯ партоти 990 шамо навист. Акаме. Акай Мустафо ҳамҷа акай Мустафо 700 буд мемака. ин ако як мипа. Ако рақами 5 холам касан ки шерина рақами 5 мерим. Блин 700 руш чанд сом? 77 сом. Ин курс чанд сом шуда уша? Мерим. Акай инҷо дуо мерим. Ау ҳама касан шоя ако яго казахтанги боша марҳама рақами 5 холе рақами 3. Рақами 3 10. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 21. Рақами 6. Рақами 6 23. 7. Рақами 7 10. Рақами 1. Рақами 1 20. Рақами 2. Рақами 2 31. Миёд бошад ошоги рақами 2. Мерем рақами 3. Ако рақами 5 холе шерпаланго яго касасе рақами 5 бигирам. Мерем дарш. Ау ако рақамги рақами 5 акай амиҷон зур фахори. Ако рақамги яго касасе рақами акай Мустафо 5. Тамом акай Мустафо 5 рақами кашеда. Мерем дарши. Ау оша шерина ин нартоне. Акай Фарҳоҷон пули драфт шерина. Акай Фарҳоҷон пули драфт акай 700 паунд ба 77 сом шуд. Ин курс чанд сом шуда бошад? 10 сом шуда бошад. 700 бишка 1400 ҷаст. Омаш обу. Акай Хушбахтҷон салом алейкум. Акаҷон хушон шерина созӣ кун акаҷон нима. Ау мегем мерем. ҳар акай Хушбахт шои. Акай Амиҷон зурур пафтор ака. Акай Шамши 3700. Акай Амиҷон рақами 6 100 рубли дигар. Акай Ватандор 200 рубли дигар. Акай Амиҷон зурур ака пафтор ака. Акай Мустафо рақами 5. Акаҷони ман акита мекун шена. Акай Хушбахт кору боро чела шена. Акай Мустафо 600 пафтор 500 рубли дигар шуна. Мерем далши. Акай Хушбахт рақами 4 мегир акай Хушбахт. Мерем. Акай Мустафо омади рақами 3. 22. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 7 22. Рақами 1 20. Рақами 2 11. 22 22 ямагем вара мезон шерпаланго сатади вара. Соҳибои рақамо ба рақами 4 мегӯяд. Рақами 3 ака мегир акаи Хушбахт. Мерем. Вара мезони шерпаланго вара шерпаланго вара шуд рақами 3 рақами 7. Мерем далши. Соҳибои рақамо марҳамат вара мезони 400 рубли. Ако 300 рубли вара мезони шерина бахшасамтох. Шерпаланго акаҷони ма 300 рубли вара. Ако марҳамат. ҳами акое ки илтимос надодем пасш менависе пасшро бак бикашем байни ҳами ҳардушон
بریم اکو سویبو رقمو 6 5 1 2 4 شیرپلنگو جواب میتین من اکم مصطفی پاس خب اکم یک دو شیرپلنگو پافتار کجا کیرو تو رفتا باشا جون پدرم شما گفت باخت کوکا او زوج نیم یا ساعت وقت ها ما رفتم کجا آخه پونم خراب زمو از مکانم آسمان شد تصمیم بریم هم بعد همه هر دمه بکشیم بریم دالشی هیچ کنه durma arkadaşlar hiç kana durmadım arkadaşlar roz bir davuzi pası rakam tuba var ya şunu tek bana duru çıkıyor akacağım ne dalşi ben se ayı sola akacağım o akam önce ondan kaçtım işte kovdam yok taktım ara bu akamına güzel ne dalşi Akşam mesela rakam gidiyor akşam hatta rakam da var bu renklerine. Ben dalşi bolşi menşi. Dalşi bolşi menşi. Şöyle rakamı sen şunu rakam haf benim. Haf se var kadar haf se. Lava kadın yak de se çor panşa şaf panşne da heza doza heza çorda poza. ما همه ما همه که گفته استم شیر پلنجم اولیا دما بکنم تا خطونا پافتا بشون اکای فرهود 700 روبل پافتگی 700 روبل 77 سوم توجیکش دیگه فهمیدی که جونا بعد چک شروع میکنم من گفتم بلای کورس چانسش دیگه این خیلی گذشته است می دا هول اکا پا بریم 20 bu rakam şey meri hol aka çek şabe parçalama şaka parçalım yine mi khibe aka jon çek şabe gaka saxani çek yine aka jon çek şabe gişeyna akay fa şidun bulan peki aka hafsa dur parça hafsa hafsa tüfik de şey var hayırlı barı şey izlemişler au ikul çalsın da bu ona şov var benim rakam çok aka şu var rakam sen mi gaka او اکر خوشبختی رقم 3 اکر رکت شیر پلنجو او چرا بود نبود اکر خوشبخت دانش داد باشه اینا بریم من نمیدونم بخدا امام خیلی داشتم مخینم همین ده 700 رو پافتگی روش خود چشو برا باید بولگه به من همه 7 رو نمیدونم من خنده بمونیم یو امام میخوام بخراب پناهترش دارم میری دالشی چطور اومدم ondan yine bana vereyim. Yaksa da sonuçta. Ha ona şu o vur. Yaksa da sonuçta. Ana. Akay خوشبخت. Akay خوشبخت شخصا و بانو میخدون اینجا درسی به فایده دار. Akay شادمان رقم یک دو. شیرپلنگ 3500 دیگه دونا میریم. Akay همین دیلور هر رقم پافتورا کجون میریم. صد پارتاکا. Akay وطندور صد دیگه دونا. Akay خوشبخت. رقم 6 اکای خوشبخت رقم 6 مفیتوی رقم 3 اکای خوشبخت رقم 3 500 دیگه اون اکای امینجون اکای مصطفی 400 رو دیگه اون دالشی ای بخدا میگه کنیسه دارم تا وقتی که جوش رقم 4 10 رقم 5 10 بازی کورسی رو دارن زمین میزنن رقم 6 باور کشه پلنگو 11 رقم 7 11 رقم 1 22 boyu گرفتگی هم که تمام رقم 2 10 رقم 3 10 شیرپلنگو bu رقم اکر اوشانگی ما 22 نه دارش رقم 3 رقم 2 زنگی تمام اکر فکر زنگی پروتنده کنن دکتر
این کور طبیعت ها استغفرالله او ببین پردن طرف کتی اوکی ویدیو دان استغفرالله چه معیده دبرا پرد کور سابقیدون مردم اخی سانده رد منی وقتی در این ولی زن تا فلان نکنه مردم بود رد دار کنه دید هر رو طبق بود اکه مصطفی مردک زندور وگر ما خود مستکنمه یا بچه بیزن یوشون من ترشی اکه خوشبخت کورو برا بید دمو زنگه میشه کور داده میدونم اکه شامسی 3900 دیگر نمونه اکه امین اکه میشه شاف پافتور اکه اوز بوز هم بزن میگه که ما کور داده اکه و تندور او برین آنها خالشو پارتو 700 روبل گشت نمونه من دارشی اکه خوشبخت شیپران 400 دیگر اکه مصطفی شیپران 400 دیگر من دارشی 3900 اکه سلامتی 3500 3900 بریم اکه همینجا 700 دیگر نمونه آمد 700 دیگر از 100 مینوس بدی دو کارت رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 21 22 اکو رقمی 1 کسی والا که مرحمت 300 روبلی برام میدون شده یک کسی والا که مرحمت 300 روبلی برا اکو بردار رقمی 1 کسی والا که من دارشی ای بخدا کور تمیخش داری اکه همینجا رقمی 6 اکه همینجا رقمی 6 میشه پلنگو دالش 1 7 5 4 بخدا برات بیاد خلی بعد مونسیم میریم او 1 4 7 5 6 پلنگو خلی مون شده نه میریم دالش او اوجان کور چانسش ندید شما بله برات سالی شده رقمی 7 1 5 4 خلی اکو هیچ کنا داره بریم شیر پلنگو هیچ کنا داره بریم شیر نه هی حرکت رقم 1 اکه ادیم تو رقمی 4 میریم اکه ادیم رقمی 4 میریم میریم رقمی 7 5 شیر پلنگو رقمی 7 5 و تندو رقمی 5 میریم اکه و تندو رقمی 5 300 رقمی 7 خالیمون 300 رقمی 7 اکه ادیم جون رقم میکنیم اکه ادیم رقم چندگی رقم 4 اکه ادیم جون رقم میکنیم میریم اکه با تندو رقم میکنیم میریم اکه رقم میکنیم میریم اکه رقم میکنیم میریم اکه امیر بگ رقم میکنیم میریم 1800 او شاک دو میدونم رقمی 3 و یک برای که رقمی اما که چند شد بود رقمی در رقم 4 میریم 3 نشونه رقم 4 میریم رقم شمک شده اوه ای زنده باشه شروع نه اونا شو برای کور چانس شده اونایی دیگه برای میره داو شد پلنگو هم وقتا شو اکوی ما ای زنده و سربلند و خانه آباد باشه توی در این خانه مبارک شود میره داو شد واخدون عصرینی هم پرده یک سده هفت یک چانس شده میره من رقمی 4 شب هنم بایران شد میگه شی پلنگو که چانس میره کار میگه مکو اکه رقمی 6 اکه همینجون شی پلنگ 300 روبل دیگر ای توی 600 ای بخدون کلام شد 700 و 400 دیگر دیمونه بریم رقم 1 اکه رکت میکشه نه بریم رقم 4 اکه ادیب رقم 5 رکت میکشه توی بو رقمو
1000 اکا ما 700 روبل دیگه دونه شینا بریم دالشی اکا ادیب جان اکتا کنیم اکا ادیب چند سو کنیم شینا اکا ادیب شما دی اکا امیر بیک رقمی 7 اومد رقمی 4 اکا ادیب رقمی 5 اکایی وطندور اکا ادیب جان 300 پول دوم اکا جان میریم اکای وطندور 300 اومد میریم دالشی همتون داد بوری اکای رکتا هست برای چی شد باید افسه اکا جان نه باید همه پر شد اکای رک شیرپران 700 روبل دیگه دو شینا میریم دالشی های کس بزن او شوا بریم همه داد بود بوری 5 3 5 3 کیای 1800 او شوا کده میزنم میریم میکفون شیرین همه داد بود بوری او میگه میریم شخیمان هم دمی و دیا اتان وای که در کورش بود برای اینجا داویجه وای کسی بود روش کدوم هم تاجیکستان میریم میکفون وقت چانسون 3900 اکا شدم رقم 4 21 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 لابا جون لابا رقم 3 22 شش بابا 700 روبلش 77 تومان شد 700 روبلش 77 تومان بود 700 روبلش 77 تومان خدا نه یاسلا 17 تومان شده میگم خب ای هو ای خود دادم او این کورس 17 اونها شو انا بیو انا بگی انا بیو انا بگی باخدا جال کرده مردم یاری بخی جای بخشر یک میان کو روز افریقی این خمیشکو باخدا پاکیواد نمیکنم بخی این پا خودمون اولیک 50 60 تا بود پاکیواد پل باپشن 6 تا پلی کوارتا میتا 6 تا میخه 5 تا اپلود 20 تاجر وقت او کارگه شد درام تاجیکستان برام 2000 کار میکنی اکای شادمون شیرپران 3700 دیگه دونه میریم اکای همیجون 200 دیگه دونه ای اکای همیجون دادیم بخش کجا اکای همیجون 2000 دیگه دونه میریم دارشی اکای وطندار پاسپورت اکای شما 300 روبل دیگه دونه اکای پا اکای مصطفی 300 روبل دیگه دونه میریم دارشی اول رقم خلی اکای دیگه رقم خلی سکجون چور بوزید اکجون اکای وطندار پاسپورت نباشه اکای وای از اکای رکت شینا پس تمام اکای رکت همینجا اکای رکت 2000 اکای میلیون 2000 اکای میلیون دو رقم دو اکای جون اخی دو رقم 12 اکای میلیون جون او نه ها خونز اکای رکت رقم 4 اکای جون میریم اکای ریک دوخی ریک اکای ریکت اکای ریکت بخوام نصران گرفتگی کی کورس هیچ چیزا دیروز بعد اینه بخدو چند سال رو کردی؟ ها 5000 ای نفهمیدی کورس چند سال بود میگم نه اینه اکای ریک چه پلنگ رقم 4 اکای اکای جون میموند اکو 600 دیگه نه خب نه داشتی چی میگم نه کورس حالا یک کس 17 شده خونه شو کنم وقتی اگر کورس در زمین نزن چیزی میگم بگین در زمین میزن اوزی بمونیم رقمی 7 رقمی 7 21 رقمی 2 10
رقم 3 رقم 3 11 رقم 2 11 رقم 3 22 نر تومشه پلنگو رقم 4 21 رقم 5 20 رقم 6 رقم 6 20 کش کم وقتگون بوده شه پلنگو بول رقم 3 اکر او شماگه به رقم 4 او میگه شروع نرفته درجی گل دا او تا کردین که خون از تا کردین گل دا بوله تریزا تریزا ریزا ریزا کسایمون افتنا خوش میگه اوشون بریزا انا ها این حالا بینو این کارا بینا کن میرم درشی ای زنده و شیرین زنده و سربلند و شیرین هم اختف شما دین دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست او میگه میریم او یک کن کدوم رقم زد شه پلنگو رقم چند ما بیسی زد رقم 3 رقم 4 میریم بخدا دستورین اون پای دکا بلا کورس بزن میزا چه رقم شده وقتی کورس جمع 70 نمیره اکای شدمون شه پلنگ 3700 و شکجان نوتا 3700 که داشتی 3500 دیگر من داشتی اکای امیجون 1800 یک جون اکای انا رکی 500 دیگر دونا اکای خوشبخت 800 روبل دیگر دونا اکای مصطفی 200 روبل دیگر دونا من داشت رقم 4 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 او دیده армия Россия یک گروه یک کماندیرش پول армия شکل برو در اوکراین رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 بول رقم 2 او شواکمی به رقم 3 او میگه شه پلنگو ها کسا شما ده زنده و سربلند باشه او ای کمیگران گرام دادن او زن زبانات او برام جنگو ادمات چی مورا قامتین بار پدر تو نالا دوتمو حد نون نامه که گفت شما خونی فقط خور میتین پلوم رو بگیریم چول هفت بریم شه پلنگو رقم 7 پوله کجنو بودم 7 گیره کرد تمام رقم میگه رقم 7 بریم دارشی او رقم میدیده رقم 3 میریم شه پلنگو رقم میدیده رقم 3 میریم گل داو تا کردیم کفون از تا کردیم گل نبوله تریزا تریزا ریزا ریزا اکای شدمون شه پلنگ انا 3300 روبل دیگر دون ای استغفر 3900 روبل دیگر دون جون اکای شمسی 3900 اکای امیجون شه پلنگ 1700 700 پاس کرد اکای ریکی شه پلنگ 400 اکای خوشبخت جون 700 اکای مصطفی جون 100 اکای امیر بیجون اکتر که شیدن اکای امیر بی رقم 7 اکتر که من دارشی اکای امیر بی مثلا 300 پارسوتی 200 روبل دیگر من دارشی او میگه شیرین حسو میگه ای زنده و شکرانو میرم رقم 3 رقم 3 رقم 3 شه پلنگو 11 4 رقم 4 21 5 رقم 5 26 رقم 6 11 7 اکم میبگ اومده رقم 7 اخترم شو اکم میبگ 20 1 22 رقم 2 21 ای 12 بول چشمه بول رقم شه پلنگو 21 شد میریم یا بالا شد میریم 21 11 20 11 20 او شاگرد رقم 4 اکای رکتا او میگه من دارشی همه بول بوله همه پیشتر شه پلنگو او میگه شیرین هم اکساخ شما زنده و سربلند خونه آباد باشه توی داری معرکه مبارک شوا او بختور مقصود سلام علیکم اکای بختور جون سلام علیکم شما رکجون علیکم سلام شیرین علیکم سلام هم اکساخ شما شه پلنگو رکجون ما زنده و سربلند خونه آباد باشه توی داری خونه مبارک شوا میریم دارسی بولشی میشی
زنده باش اکای ما هر جا که سفر داری قربانی سرت گردم تصمیت اکای بودی تدوبله شیده اکای میشورده اکای پایمی شیده او شنگو اکای رکتا رفتن دالشی زنده باش اکای ما زنده باشید میریم اما اکای شمسی 3700 اکای همینجور شیپان 1600 اکای رک شیپان 900 اکای خوشبخت شیپان 600 اکای مصطفی او اکای میربک 100 دیگه از 300 خواهد وقتی او اکای میربک 300 میریم دارش رقمی 5 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 12 او خیلی اکا 3900 داشت کجا میاد 3700 داشت کجا نه رقمی 4 اکای سامسی نه رقمی 4 بریم رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 10 خود پایی کن اکا 3500 بلی 3900 شده کجا بریم رقمی 4 20 شیپلنگو بور رقمی 1 اینا بو اکا یک بیشت زمین دارشی 3500 3900 شده سامشی کارتا با خود تایم بوی دو ویزا 3700 مونه بود این دکتر با مو کی داخل زده بود تویست میکنه نشان 4100 اون میگه شیرین اون میگیم هم اکثر شاید هم اکثر شاید زنده و سربلند خانه آباد توی در این خانه مبارک شود هم اکثر شاید رسیه با پیش من پدر بابا زنده و سربلند باشه که جنوی ما زنده و سربلند باشه رقمی رقمی دوی او شانگه اکایا انا ها صاف اینیم تریاش قدشه تشه کنانو صاف اینیم تریاش قدی برین دالشی بولش میشی اکای شامسی شیپلانجون انا 4100 دونه تا برین اکای امیجون شیپلان 1500 دیگه دونه برین اکای انا رک شیپلان 800 روی دیگه اکای خوشبخت 500 روی دیگه اکای مصطفی جون شیپلان رکیتا اکای مصطفی 600 پارد 500 دیگه اکای امیر بیجون او من داشتی اکای سامجون اوشو چا پلیز دیگه اکا تا پلیز دیگه ما دارگاه نه پلیز بسی بریم شکل ریخدو اکا نه خطا دو سوکا نه اگون چی بریم در هر خیلی خطا دو سوکا که مردم وای نکنی بریم رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 رقمی 5 3 تا ولی رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 شیپلنگو 20 شیرنا بو رقمی 5 اوش رقمی من داشت رقمی 6 با 3 ولی او میگه شیپلنگو هم اصلا شما شیرنا زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شود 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 او میگه شیپلنگو زنده و سربلند خانه آباد باشین هم اکثر شما در کلمه هم اکثر شما دید خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید خطا رو گم نکنید او من درشید بره شیپلنگو رقمی 6 او شاک کده میدونم اکای شانسی شیپلان 3900 کجون اکای همینجور شیپلان 1400 اکای رک شیپلان انا 700 اکای خولیگان شیپ اکای خوشبخت خولیگان بگو اکای خوشبخت شیپلان 400 روی دیگر برید انا اکای مصطفی شیپلان 4 نکارتا زد 1000 روی دیگر کجون برید دالشی اکای امیربک هفته کجون هفته تا هفته رفتن کشینا بخدو مایا نمون زیر کشیدم کجون کورس کنم دا
Alper توی خواهرچه و اون بانی چیز بیاد. دوست آن باشد که گیرد دستی دوست کورس بخیزد و این نمیخیزد کورس بچه ها میخوره بخدم کدام ذخیره دارم روی کنی من یا احمق هستم پول ندارم که روی کنم بگیم برای چی بگن اکو بگیم برای چی خیر این کوش یا армия شاید رو جا برمودگه کو تمام این توش کو میدونی چی قدرش پاس دیگه وقت دوزن هیچ چه میگم یا армияش برمود از اوکراین میرین اکا میگم 100 روبل دیگه اونا اکا میگم اکا میگم میرین داشت رقم 6 اوخه اونا تو رفت جنگ توخه جنگ بمر بیو ها بگن جنگ دوخی رقم 6 اوزا نکنه گرفتی رقم 6 20 رقم یا اکا میگم 11 رقم 1 20 همین کل جنگ نداری رنگ من دارم در جوبیش رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 şey falango 21 yan megirem 200 روبل برای شرینا اکاجونو 200 روبل برای اکو براش رقم 2 رقم 3 و رقم 5 میره دارچی ای سورت رو کتا واسو اکا میلیون 6 اکا میلیون 7 بریم اکا میلیون 7 اکا میلیون 6 بریم رکت 4 بریم رکت 4 خوشیگر او اکای تو دیجو خوشا شینا گاب نیست چما نکجون بریم اکای سلیم اونا میگیر اکای سلیم و رقم 1 تا اکای سلیم و اکای سامشی نمیگیر اکا دو نشون داد رقم 3 بریم 2 3 5 رقم پاس اکای تو دیجو رقم 1 تا 200 روبل میگیر اکا بریم دارشی اوکی tamam arkadaşlar benim dersi. Arkadaş hocam var ama asleniyorum yani ama deney sakakacağım kurs dar zamin zedegiyat. On nay durumu o bırak o kagara. Akare kedi tam şeyden gitsin bakıyor. Şu an. Oka hem davre bir problemi de ondan sonra bir karz kavrak خلاص بشین یا توی خواهرچم یک زرونده که من پدنها دارم زمین میذارم پرواش مخلادشون من در خونه یک بچه موقعی که همه چیزم کلمه نه که نمیدونم که من خیلی گلخیری خیلی کار میکنم وقت دو خیام من در ازون دستاش بایم خیلی مور جمع کنم بود من که میگم بیزار من پول تمام اختبار داره نه نه اکادیون چور اختشه نه چور میریم رقم یا اکادی انا میبیجو پول دو مدار اوشته رقم میشش اکاد میجو شیطان 1200 دیگه دونا می دارشی رقم 4 اکای ریک 4500 دیگه دونا اکای تو اینجا رقم 1 اکای تو دیدین 806 800 دیگه دونا پراویل اکا من دارشی همه در برد بوری همه در پیش روی هفت شوکه تو من دارشی رقم 3 هم اکساق شما که جنوب 22 4 11 5 10 6 20 7 10 1 12 2 10 او بول رقمی 3 او شما رقمی 4 میریم میگم یک سال چند تا شوگی دارم در 30 تا شوگی دارم میگم 30 تا 100 تا بزرگ میکنم کانال خودم میادم مایدا هک پاس گاب نیست اکای تو دیدین همینجا اکای تو دیدین 7 تا اکای تو دیدین بتشری دار 7 تا اکای تو دیدین من دارشی او میگم بریم و اکان داور چه تا پلنگو میریم او دسترینو معلوم نیارم اوکی اکای تو دیجو رقم یا اکای شینا
بریم رقم 4 همه برد گوه شیپالنگو میگه که همین یک گپ که همین بلوگری تاجیک من مخول شد بلوگری وای بابای قند میگه که همین زنه که همین نخونی پوجهش تو موی سرش بولیس میگه روزی همین حیوان نخون در بچه های یوش همین دسته بکنید اکای شمسی شیپالنگ 3700 دیگه دونا اکای امیجون 1100 دیگه دونا اکای ریک شیپالنگ 400 دیگه دونا اکای خوشبخت جون 1500 دیگه 400 دوش اکا جون ویش 1200 بود اکای مصطفی 900 دیگه دونا اکای امیجون شیپالنگ ای برو من اکای خوشبخت بنویسم اکای تاجدین اکای تاجدین رقمی 7 اکا جون من که باشی میمونتا انا 600 اونایی 500 دیگه من داشت فوقاست اکا دیگه پارتی من انجام نسیدم اکا میریم 4 20 5 20 6 20 7 11 1 10 2 22 3 11 شیپالنگو برو رقم 2 اکر اوشانگه من داشتی رقم 3 میریم اون میگه شیرینا هم اکسا شوه که هم اکسا شما زنده و سربالا باشین اون میگه من شیرینا هم اکسا شما گل در بوله تریزه کس سایمونو که خوش میجوش بریزه اون نه بیا اکا دا tamam اکا یه اکا بیون داریم نه بود بلا بود رو من کنم که بیارم میرسه شیرینا میرم اگه خونه کارتا بیارم اکو بگوه همه قصق شده شیرینا ای زنده و سربالا باشه که یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده پانزده 20 21 شش چهار کار شش میریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 20 21 پنج کن چی نکردی کریستا یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده 20 21 کدوم کریست اکا نفهمده بشی 6 کریست همینجا میریم 6 و 7 دلش کن نه نمیشه اکا ممکن است اکا دارچی رقم میدی در بدون شیرینا او میریم من دارچی او شاید خدا بدونم گپ تموم
بریم. اکای شدمو شیپلان 400 میمونه که اکای همینجا شیپلان 1000 دیگه میمونه اکای رک شیپلان 300 دیگه میمونه اکای شما شیپلان 1400 دیگه میمونه اکای انا مصطفی 800 دیگه میمونه اکای انا تاجیدی 400 دیگه میمونه بریم دالچی Ya buradan zayıf tamam خمسه هم یک سعودم یا buradan تلفن خن در زنگ نزد کدام کد رو رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 31 رقم 2 22 بور رقم 31 اکن او شاگه من رقم 2 او مگه شیطانگو هم اکتاق شما دی رقم 11 رقم 2 می هم دا بود بوری هم دا پیشاوی او گلا دا او تا کندین که فوقا تا کن شیف کان تا بیشتر داری هم اکتاق شما کوی ما هم اکتاق شما دی ای رقم 11 رقم 2 می نمیدونم که سام جون کاتو ساعت بیشتر خوب شده بعدی شما تو مدار کردن بعدی شما داوود بودم تو دیگه رقم خوبی شده تو دیگه بعدی شما بعد اصل او مگه میشه پلنگو رقم 11 رقم 2 بریم زنده و سربلند و شکرجنو زنده و سربلند و خاناباد باشیم بریم دالچی اکای شمسی 4500 اکای میلیون 900 اکای رک 200 اکای خوشبخت شیپا 1300 اکای مصطفی 700 اکای تاجیدین 300 بریم دالچی کاروچ 700 رو روی کدوم 77 سوم توجیک شد بریم دالچی رقم 2 همه داد بود بوری رقم 2 20 رقم 3 23 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 شیر پلنگو بو رقم 3 اکر خوشبخت او شاشینا بریم دالچی رقم 4 او مگه شیر پلنگو گلا دا او تا کنین که فوقا تا کنین گلا بولت رضا خط سایمون نوتنا خوش می جورج برزا او نشگابه سهار اکنون که سعودو مفکرا 5 کرول 5 کرول تماس بمیشه کجا سهار خیلی سعودو اکنون موضوع خطمه اکنون تجنین کرده گیری 5 کرول سهار 5 10 دارا کجا بریم دارچی 13 اکنون شور مری او مگه مرین انا کنو چجا 10 کش دارا بریم او مگه اکای شمسی 4300 اکای میلیون 800 اکای رکت 100 اکای خوشبخت 1800 اکای مصطفی شیرپلان انا 600 اکای تاجیدین شیرپلان 200 بلی گویس بخواد فروش کرد بریم رقم 4 20 5 22 6 22 7 10 1 20 2 20 3 11 بو رقمشان او شاوج کور 10 تومون شیر پلنگو رقم 16 رقم 7 کور 10 تومون پرکی من دالش او توتال ممکن 80 نبرا کدا او مگه من شیرنا او مگه هم اکثر شیر پلنگو هم اکثر شما دین زنده و سربلند موشین چند ورقه کجنو اینجا دادم گلاسایی که گلاسایی روش شدم گاون از نوتون 5 خب
ها 5 6 برای شده بریم 300 برای دو شه پلنگو اکجون ما برای 5 رقم 6 بریم دارشی 5 شما رقم 6 بریم کو اکوی برادر مرحمت اکای رکت رقم 4 گابل سکجون بریم اکای توجین هفت گابل سکجون ما بریم دارشی 1 2 3 اکای خوشبخت همینجا اکای خوشبخت درو آدم 4 اکجون 7 درو آدم اکای خوشبخت همینجا 1 2 3 سویبوش 1 2 3 سویبوش شروع 1 2 3 اکای خوشبخت مون رقم 3 میدرو آردن تمام اکجون اکای خوشبخت رقم 3 میریم رقم 1 2 رقم 1 2 شروع خودمون ها اکای سامشی هر شد داد میریم اکای شامشی رقم 1 رقم 2 جواب نسکجون اوش را کدو بزن 1800 روبل شروع اکجونو همه هم میگذارون شیرپالانگو برای انامه خیزم عدمی تورات که میشن تورات میکنن که شام 6:20 ای تو برای میزان خیلی ساعت 9:20 میشه انامه تورات میکنن 25 میشه شما میخونم میون بچه خود در خدمت شما با کجون 10 15 پیری بکنین ولی میان شما بکنین در حق همه غیبو دعا کنین خدا که بچه گردن در حق صبر نصیب گردن صبر این دارشید او میگین اولا که سامشی سوش میگن که سامشی سوش میگن اولی سوش میگن که پناهی سوش میگن میگن دارشید 5 8 کنید بریم رقم 4 اکای رکید اکای 200 پارتون انا بله اکجون 200 دومدن میریم دارشی اوش نشینا اکای اینجون 500 پارتون شیپان 400 دیگر دونا میریم دارشی رقم 3 اکای انا خوشبخت اکای خوشبخت 1500 دیگر دونا میریم دارشی اکای شامسی 4300 نه 4000 3700 روبل دیگر دونا میریم دارشی سه تمام اکا گام نیست میره میکافون رقم 6 همه در بود بوری همه در پیش نوی 1800 شد رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 رقم 2 22 رقم 3 21 4 20 5 21 bu رقم 2 شد اکو کارتر میکشم میرم بعد پیری اکر شبانجون پیری میکنم بعد پیری نمره کتان میذارم بوزه تو چهار ساله دومه بریم شو بعد ایشون دیگه پیری میکنم بعد ایشون تو که ادامه میجنگیم بعد ایشون تو اکر اینجوم در واتساپ بنویس شیرینات زنگ بزنم اکر میگم هشت تا زنگ بزن کانشید اکر سامجو دیسو میشه نه انا اکر یک پافتورا کجون اکر مصطفی جو هشت تا میدون زنگ بزنم کجون ما بریم تمام اکر شبانجون بنویس کتاب میکنیم چند شد روزی بریم رقمی 2000 میریم تمام یک دو پازا اختیار کردیم ما اگرسون نماز از هر بچه بالا است میرین درس کسی که پاس میکنه اختیار داشته فلانگو میرین درس میرین بود داوتین تمام اوه اکای شدمون 3700 داری 3700 جمع 1800 5500 بنای زکر روی میکنم میریم اکای شامسی 5500 میرین درشی اکای همینجوم 700 کارتا در بوزیای میریم اکای ریکی دکتر باید پیری پافتور کجون میریم اکای خوشبخت 1500 دوی رکتر میکنم بنای کجون میریم دارچی اکای مصطفی 500 گرم کارتا در بوزی اکای توجینجون 300 گرم کارتا در بوزی میون شوی پلنگو بوزه دوام اتدارکون صفحه میریم نمون میخونیم شما خونو خیزین موضوع تو خونیم در حق کن بخون در حق همه غریبه دو که خدا همه صبر تیم میریم
Una sera che non ho una presa che esce per la go.
Ау! Шома Шерпаланго, акаҷонои ман, всем добро пожаловать. Всем добро пожаловать на канал Азиз Тринкатиҷи. Ҳама каса хушомадед Шерпаланго. Ку акаҷонои ман кида ҳамиҷаи соҳибои рақамҳо. Ку акаҷонои ман кида ҳамиҷаи соҳибои рақамҳо. Мерим. Акай Тоҷиддин, акай Тоҷиддин. Рақами 7300 карта да бозӣ акаҷонои тозагай загзаронии шуктотон карагии матиёя. Акай Мустафо рақами 5. Акай Мустафо 400 гал карта да бозӣ. 500 карта да бозӣ бахшиш. 500 карта да бозӣ. Мен дарши. Акай рекордни акай Аминҷон. Акай Амин рақами 6. 700 дора карта да бозӣ. Мен дарши. Тамом. Дигар иш нест. Ҳана ка рақамои холӣ. Мерем Шерпаланго медонам акаҷоно мерем. Рақамои холӣ 7-5 ҳаст. 3 4 1 2. Акаҷоно медонам шерои на. Ау! چهار رقم خلاص Шерпаланго медонем соҳибои рақамҳо ау мегем. Акаҷоно соҳибои рақамҳо медонем акаҷонои ма. Рақамҳои 3 4 1 2 хolaи ширина аз ма одамон фаҳмидам пери кардам акаҷоно. Ау! Акай Мустафо. Ҳама қисақ шуна ширина ҳама қисақ шумадем. Чораги тамом акай сафар рақами 4 яхдил мерем дарши. Оли бачаҳои хайр мекунем медонам бозӣ сар мекунем. Акай сафар рақами 4 мерем. Акай сафар рақами 4. 3 1 2 холия мерем. Ау! Накода силкои партон да бачаҳои бозигаромон. Нерем акай Мустафо, акай Мустафои беман ҷа. Ау! Ҳама қисақ шума ширина ҳама қисақ шумадем. На томилмей. Акай рекет меган сар биги мери дарши. Акай рекет рақами 3. Акай рекет рақами 3. 3 холи акай рекет яхдил мерем. 1 2 холимон. Акай Муҳаммад рақами 1 2 холаи ширина ма соҳибои картаи фарои кумудиям на. Акай Мустафо кучода буди билин номуш. Акай Мустафо омаде акай Мустафо акай Аминҷон соҳибои рақамҳо омаде ширина. Соҳибои рақамҳо омаде акаҷоно. Мерем акай Тоҷиддин, акай Мустафо, акай Аминҷон, акай Сафар акай амиҷада нав рақам гирифт. Акай Тоҷиддин омадай мерем. Акай Тоҷиддин омадай мерем. Акай Мустафо омадай мерем. Мерем акай Аминҷон, акай Сафар амиҷаин. Акай Сафар омади. Насомака. Омад акай Мирсома 800 гад мунам мерем дарши. Рақами 1 2 холия Шерпаланго рақами 1 2. Акои рақамги марҳама медон рақамиге ширина. Боки партов. 200 акай Сафарбек 100 гад шумонам мерем дарши. Акай Муҳаммад мерем дарши. Акай Муҳаммад рақами 2 рақта мекунем мерем Шерпаланго. Мерем ман силкои партов акои хина меша Шерпаланго я силкои партов нака ширина. Я силкои партов накурай. Мерем ҳама қисақ шума акаҷоно ҳама қисақ шумадем. Зиндаву сарбаланду хонаобод бошед ширина. Зиндаву сарбаланду хонаобод бошед. Ау мегем мерем. Гилда булед реза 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 реза. Кас саймон осна хош миҷош буреза. Ау! Мерем акор рақта мегам бузда сар кунем ширина. Мерем ҳама қисақ шумадем.
او یه بچه میگن رستov نداره شکلو خیر اکای شهره رقم یک خوله اکا جون آدمای رقمگی باشه میتونی رقم یکا میریم اکو با رقم بازی میکنیم میریم اکای شهره رقم یک خوله میگیش اکا اکو اکای محمد اکتر کشه نه نه بازی پرستو اکو نه ایفیا ساردو شی پلنگو بازی ای بعد پیری فشیری نمیدونیم او اکای محمد 400 پاور 300 گرد اونا میریم رقم یک اکو خسبه اکای محمد باشه پلنگو رقم یکا شیرون رقم یک خوله شی پلنگو رقم یک مون خوله آمد میریم اکای محمد اومد میریم یا اکای افیر پدری سکم سه چور آدم دیگه در خطابی التماس بخشیده همین 10 رو اوشن سرش میتشیرن شتو بدم همین روز ورمشن خولی نمونیم میریم او یکی از سرکن شما میبینه bu هر خورده شیرینه میریم درش او گل در برای تراکتور گل در او تار کردیم که فوتوفون سر کرد اکای شوره 7 زن تشیرینه بریم سر بکنه اکو و وقت شون دومدن میگه مایده میریم درشی یا سرکن شما بیان میریم درشی اکو کارتر اشو سرمش رو پیش من همین دیزه بدم آره سرش میکشه پلانگو هم اکسر شما اکو ما زنده و سربرند خونه آباد باشه اما میگه میره پیش بالا رقم میزده اکو داموی نه آمده کارتر نگه سیپه بد نشوا میریم درشی او هم اکسر شما کدوم هم اکسر شما دیم اوه انا اکا این هونجو شما شیر نه سوز کلا کجوری ما سلامتی سوز سینجا من است دو زبا اخمی سمیریم هم از برد بوری شیری نه او شما کجوری بزنه میریم دانش او اینا من چند داشتم پدلی سکردی زنده و شکر اکای تجی رقم 700 اکای انا الهام رقم اکای الهام رقم یک خوله بتون تکجوم میریم اکای مصطفی رقم 500 اکای امین رقم 6700 انا اکای سفر رقم 400 رقم 4 چی بود نه همین 4 که گیر شی پلنگو رقم 4 که گیر سبب اکای سفر چند سفر تکجوم خدود نه اکای سفر رقم 4 چند سفر تکجوم من اکا بله اکای رقم 4 ختی کو چند سفر تکجوم ها 200 پارس 100 میگه پراوینا میمونن کارت داوزی اکای ره که رقم 800 اکای نوما رقم 2 300 اکای الهونجو اکای شورا دو قطی اسمه کمگی قطی 7 تا تکجوم اکای الهام رقم که شیرنا رقم 1 اکای الهونجو رقم که میکفون شی پلان کارتم کجی تا اکای الهام پلان اکای الهونجو رقم اخر شیرنا اوکی اکادو کفودا این خط پارتو میرسه که تو را کا میره دارشی
رقم 3 22 4 21 5 بله اکای محمد جون رقم 10 اختر شیره و یک گفته سرکارون یک رقم 1 اکای ابراهیم الهام شد رقم 5 22 6 3 دمار 7 11 هم اکثر شد پناهگاه رقم 1 20 رقم 2 20 سه پناهگاه بود رقم 6 او شاگرد رقم 7 اون میگم هم اکثر شما شده هم اکثر شما این گلاد او تا کردن کفون تا کردیم اونها شما قضیه شما چیزی اخذ کردی که زمین زده ای او گلاد او تا کردن کفون تا کردن گلاد بوله ترزا کس همون نوسه خوش می جوش برزا او این نار تو میلا خجبه با تا تاونه دوستان رو گمه کنید دوستانی مهربان گمه کنید در جهان به دوست بودن مشکل است بریم رقم 6 رقم 7 بریم بریم اکای تاجیدین جون دو سال دیگر اکای رقم 5 اکای مصطفی 400 دیگر اکای امی جون 1200 دیگر اکای سفر شیپلان او اکای رکید 700 دیگر اکای محمد رقم 200 روبل دیگر اکای الهام جون 800 روبل دیگر 1500 جون بریم انا اکای الهام جون اومد اکای الهام اکای الهام شیدا رقم 7 11 رقم اختا کجون 1500 او بریم دویمش رقم 1 اکای الهام 23 رقم 2 10 رقم 3 11 رقم 4 او 21 بریم رقم 5 30 رقم 6 10 میون 26 کتان بود رقم 6 بود رقم 5 او شامگه من رقم 6 زینده باشه شیرینان گل لبوله ترزا کس همون نوسنا خوش میجاز برده شیرینان هر کی ما رو یادتر از عمر وفادار بود تا توانه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید او میگه میری درچی تمام اکای سفر بیجون بوم یوز دکتر کشه نه اکای سفر بیجون دکتر کشه نه میری درچی هم اکثر شد اکو اکای 15 اکای 6 میری اکای مصطفی رو او شامگه شده نه میری درچی اکای تجدید شیپلان 100 روبل دیگر دونا اکای مصطفی شیپلان 900 یا 400 داشتی اکای میجون 1100 دیگر اکای سفر اکای رکید شیپلان 600 دیگر اکای محمد جون 100 روبل دیگر اکای الهام جون 700 میون 28 کسانم بریم اکای سفر اکای کشیدن اکای سفر 200 پارسه با 100 روبل دیگر سونا بریم درچی رقم چقدر شدیم رقم 6 11 رقم 7 شیرینان 20 او اکای مالجون شو شیرینان رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 اکای سفر رقم 4 اختم چون اکای سفر 20 رقم 5 بوسی اومدش او شبکه شیرینان او شبا بریم درچی او میگه شیپناهی او شبا 22 با دوباره میونش بشکن اکای سفر اکای مصطفی کلابر اکای مصطفی کلابر میگن اکای دبوزی من اکادمی من هم اکثر شان شیرینان زنده باشین او شبال او شیرینان اکای مالدون دیگه چور دو شیرینان سلامتی و خوب پیدا منم من درچی او میگه
زینا و شکر ما هم اکثر شد پلنگو دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست یا همخل دوست نیفتیم دا میریم اکای تجیجی شیپلنگ او اکای مصطفی 1400 اکای امینجون شیپلنگ 1000 اکای سفر شیپلنگ او اکای رکت 500 اکای محمد او اکای الهام 600 میوشکنه برای حفظم چند سون دارم 200 اکجون رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 بو رقم 3 بو 22 بالله 4 31 5 20 بدو رقم 14 اکای سفر او شاشه نه بدو با 31 او شاکا میرند هر چی اکای معروف خود سال دوشه نه هم اکساق شما اکادون و هم اکساق شما دی میرین تمام اکای سوجینجون پاسپورت کلام میشینن میرین درشی اون نگی او که او شاکا بگی هم اکساق شما اکادون زنده و سربالا و شوین گل از آوت فاکر کنیم کفون اصلا کنیم گل دا بوله ترزا که سایمونو که خوش میجاشون بوله دا او هرتا دارو نه اکای معروضو شیفانجو هرتا شبوزه ده سال دوشه نه میرین درشی دیگه دا خنای بوزه که بده همون میرین درشی رقمی 14 رقم فهمیدیم 700 رقم تا نزدیک موندگی بدون من خیال تو باید شوم دومانی بوزی که اگه همونجا من تا بگوش رقم معروف باید شوم دومانی بدی بعد تو من گفتی نه من گفتم داشت رقم 100 دوری بگم کردیم تا میریم اکای تاجیدین 400 دیگه اونا اکای مصطفی 1300 دیگه اونا اکای امیجون 900 دیگه اونا اکای سفرجون 500 دیگه اونا اکای رکت 400 دیگه اونا اکای محمد پافتوری اکای هنجون 500 روی دیگه اونا نه درشی اکای محمد شیپالا پافتوری رقم 2 پافتو اکای رقم که شیرونا بریم اکای ادمی رقمش موزه سال میکنه او هم اکساق شما دین زنده و سربلند و خانه آباد و شیرونا گل لابوله ترزا بلا دستون دار کسی بکای لایکی زمین شیپالانگو یک لایکی رو زیر کنه شیرونا یک لایکی چیز که شما یک لایک چی گناه دوست که شما یک وار نزدید اکای شکلات کارتان تازه بشن شینا بریم اکای محمدو کجا شینا اکای 5 بریم 5 20 6 20 اکای شکلات دو چند است اکای ختم اکای شورا توی اکای 7 11 رقم 1 22 رقم 2 20 3 20 4 10 بو رقمی 1 اکای اوشان اکای الهام اکای الهامجا اوشان شینا او هم اکساق شون اکادیون ما سیم добро пожаловать شدن سیم добро пожаловать на канал Азиз Тринкапиджи سیم надеюсь что это канал вам будет понравиться او هم اکساق شون اکادیون هم اکساق شون شیپالانگو زنده و سربلند و شین اوشه او من همین اکای ریکی تکه کدام کانال که بیه حدیثو دیگه مشتبه دو کانال کشته بود من بیه حدیثو بدوشم رقم نده رقم دو میریم زنده و شکدون ما هم اکساق شون شیپالانگو گل دا بوله تراکتور تر اکای تاجیدین جون 300 دیگر اکای مصطفی 1200 دیگر اکای امین جون 800 دیگر اکای سفر 400 دیگر اکای ریکت 300 دیگر اکای محمد آمد 200 دیگر اونا اکای الهام شیپالان 1000 روبل دیگر اونا که جون در شهر رقم 2 اکای محمد رقم 2 اکتا یافتیم هر شهر کانال علیش میکنم هر شهر کانال نشکن رقم 2 10
رقم 3 20 رقم 4 هم اکثر شدن 20 رقم 5 21 6 21 7 20 1 22 اکای اونجا نبود که او شاشینن توی مبارک شد در این خاندان بریم هم اکثر شدن گل شب خواب و دو سری دیوالی پسته سهر میخزم گوساله خوردن علفا هی درشید زنده و شکوی ما زنده و سربلند خانه آباد و شیم بریم در شکجانی ما بریم درشید زنده و شکوی ما زنده و سربلند و شیم هم اکثر شکو هم اکثر شمالی بریم درشید گل در بوله تریزه کس حیوان روز خوش میدوش تریزه الهام خویمان بره اکنی ده اکادیون رقمگیرو بده او چه برسیم رقم گیر شیپالانگو رقم گیر بریم اکای تاجیدین شیپالانگ 200 اکای مصطفی 1100 اکای امین جون 700 اکای سفر 300 اکای رکل 200 اکای محمد اکای الهام 1500 بریم در اصل رقم 2 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 22 اکای برادر مرحمت ستاوری برام دو شروع اکای برادر مرحمت رقم 3 و رقم 6 برکم رقم 3 و رقم 6 بریم درشی اکای توجیه 7 اکای مصطفی 5 بریم اکای توجیه رقم 7 اکای مصطفی رقم 5 اکای الهام رقم 1 2 4 بگی والا اکای سفر 4 یک خلیمون 1 اکای محمد یک کمیدور اکای محمد بریم درشی یک دو پاسگاه نیست دو خلیه توز بخشیش دو خلیمون شرینه دو دواره چه سرولله خلیمون اکای معروف 2 میرین درشی گپ تمام اکای معروف جون گپ تمام اکای گپ تمام مگه میرین در اکای معروف بتین اکای رکی جون اکای معروف گفت شرینه گلی کتاگی دختمک کتاگی دایی کتاگی کرگی دستیم شامل در کتاگی من درش چورشی چورم گیریم اکای رکی جون اکای رکی هم گیریم شینا بچه رقم 3 نشونه رقم 4 میریم او شما 1800 رو بود میریم اکای محمد در پولی پس کرده جون میریم اکای توجیدین شیپران 100 نپس کرده جون ما میریم رقم 5 اکای مصطفی 800 گرم 1200 رقم اکای الهام جون 1200 گرم اونا رقم 4 اکای سفر او میشیم اکای محل رقم 2 100 نپس من داشتی یک کفان وقتی تجربه پرداشتینا از یک کفانشا میریم همه در بورد بوله همه در پیش روی میریم گلا دا او تا کنیم کفان سر کنیم اکای تو جمعیجا که توجیدین اکای توجیدین همجا که ای پول پرسد اومد پولش اکای گفتو گمبه کفان باید پرسد میریم اکای توجیدین 400 گردون نخواهیم میریم همه در بورد بوله همه در پیش روی رفتن رقم 4 رقم 4 10 5 31 6 11 7 20 1 12
2 11 3 20 او رقم 5 میگم رقم 6 فهمیده داری راستو جان شد او میگه من شهر هم وقتشون شه پلنگو هم وقتشون دیم او میگه شه پلنگو گلا دا او تا کنه کفون سر کردیم زنده باش کدوم زنده و سربلند خانه آباد باشه شهر نه هم وقتش شمادیم این نه تومنون او میگه من دارشی تو تاونه دوستان رو گم نکنی دوستانی مهربان رو گم نکنی او بسیار اکی هم با پیش میریم اکم انا شاهین همینجا اکم شاهین ما خودم شاهین بود اکم شورا همینجا اکم شورا میریم اکم تجدید شی پلان اکم ما شما دی اکم تجدید شی سال گرم اکم اکم مصطفی 2500 دیگه دونا اکای همینجا 600 دیگه دونا اکای سفر پافتورا کجا وا اکای شورا رقم دو خوله میگیره که اوچات خیلی بود کجا اکای معروف میریم اکای سفر 100 دیگه دونا اکای ریکت 100 دیگه اکای محمد پاس کار بریم بگی تمام اکای شورا رقم دو راکت میکن شینا میریم اکای ایرهام جون 1100 دیگه دونا بر دالشی بریم اکای شورا جون تیز رقم میکن مجرد میشه نه بریم او هم اکساق شما کدنو زنده و سربلند و شکو او میگه میریم گلا دا او تا کردن کفون را سر کردن زنده و شکوی ما هم اکساق شما کو هم اکساق شما دیم زنده و سربلند و خانه آباد باشیم بریم دالچی شیر پلنگا روستا میگه در راستو جنگ رفتی سای اکر واگنا خیلی خوب بود اما اکر شورا دوز که میشه اکر جو صبر میکنیم اکر جو صبر میکنیم میشه در اکر هستا او میگه میریم او بلا بخدو نیست این کورس هده چخدش دار اکی شورا 400 پاوی 300 گرد اونا میریم دارچی آمد اکر 300 گرد رقم میده اکتا شیدن میریم رقم 6 بیشتر بخدو و فرد و دامه که با 50-60 هزار کور میکنم رقم 7 پاکیرات شما میکنم این کورس وزی را 11 رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 5 20 و رقم 1 او شاکنی من رقم 2 خیلی اکا روستانی دو مرده گوری همه او داده که 50-60 همه گرفت نیو کتا 5 پلوبه در حقمو مرسد از یک بیبتر اکو او داده که بکوارتر زنگ میگه پلوبه برمیدو من 7,000 میخیره کم رفول بشا 7,000 میخیره 7,000 پولی کوارتر میکنه 14,000 هر مفتر میشه پشه پلوانگه میشه 20,000 خطی رفت پولیش 25-28,000 بپره چیوده همین 4,000 داده تجیسان بری کار میکنی قبل میدن جبه کشو بخی دو او میگه میشه پلنگو هم اکسا شدیم میریم رقم 1 رقم 2 میریم زنده و شکوی ما زنده و سربلند و شین میریم دالشی این بعدی اصل پارسادون میشه پلنگو اکر تو جدی شه پلنگ 100 روبل دیگه دونه شینا میریم دالشی انا
شما کجا پارت سیمه پارتون پارتون شما بریم اکای تجدید 200 گرد اونا اکای 5 اکای 10400 گرد اونا کجا ما اکای یعنی امینجا اکای 6500 گرد اونا اکای سفر اکای 4 آود نمونا اکای ریکی چرپلنگ آود نمونا اکای شورا چرپلنگ انا 200 گرد اکای